mattina mi sto svegliato. Oh bella ciao, bella ciao, bella ciao, ciao, ciao. Una mattina mi sto svegliato e ho trovato l'invaso. Oh partigiano, portami via. Oh bella ciao, bella ciao, bella ciao, ciao, ciao. Partigiano, portami via, perché mi sento di morire. E se io muoio da partigiano, oh bella ciao, bella ciao, bella ciao, ciao, ciao. E se io muoio da partigiano, e tu mi devi seppellire lassù in montagna. Oh bella ciao, bella ciao, bella ciao, ciao, ciao. Seppellire lassù in montagna e sotto l'ombra di un bel fiore. E le genti che passeranno, oh bella ciao, bella ciao, bella ciao, ciao, ciao. E le genti che passeranno e mi diranno che bel fiore, e questo è il fiore del partigiano. Oh bella ciao, bella ciao, bella ciao, ciao, ciao. E questo è il fiore del partigiano, è morto per la libertà. E questo è il fiore del partigiano, è morto per la libertà. Ti faccio vedere una cosa. Fammi vedere. Sulle mani, su bella ciao! Siete bellissimi! وسندم يسعن ذاك جنين يفنو روحي نسيت هوني ولا ضاضو يسمي تيكي رف كان في ماس خمسة في يمين ذاك سندك ريلان دا قبيلي كل نفلاس رفيغلي لما ينقر فيني الدولة عنايا وجدرني كاسكيط يوم سندي ثمن نسدور عريت السرسن خدمن الفيلم كثيرات انتي تولين دير برافان تيكين ديك سيم سجارنا وذيف كان ثيتي يمشو من لحباس ذا القبيل تشورن السنين هي وتفرجون ثالو في مقرب اشتو ويسي مقرب نادي الزعفرون نعطى المولاشي يستسهلو شو كان يلا الشيخ لولو يا الفكر فكر دي فتو ارسانك وما نشفو نقار كان نبوي ذاوسو نغوي موش نرى الناس يعفو انوا كان سي جوج دورو يقصر غني قبيلية اي غرقاني كيزلي نغني لان كان دي قبيلية الجوج يحكم فثيرة الراوس دي الحبسة رمثا 38 في المصيل وكان السيادة سوا وريد سيلي ودي نطفر صغلين درهبة في يمذنن سيتو كثي خاضني ماون الكوك منو لا تثمثا يوغال يدم التليفون يساد لا مرة كنا تفرون يضان سدرار درزون سوا شوثو محفوظ الفلون يد السورار مسكون الناس اللي مذعبون إلا قادت فهم المعونة ذي خضوني وذي يتسرقون وين يوت
كينا زقلو فيري ويني بغا نثوذر في فلي راسي ستارس نسمي الحبس ذاك يخفي زياد بوني القار كان تحيا لنجيري شنو شكرا انا عن سيدي يثمر فيك غاس تقلب دي نفكي احمد ربي هياكي هيا راكا غاسي جوج دورو ورتحكي مضى في كاسكي هاي راكا ذيك يسلكي مرو نغيمور اللي ندق باليا باقي مازال يكفى وغاست الرئاسة الموسيقى الوزارة الثقافة يديها كان في مغربي يون الجرح مازال يحلى ويضير ولد الغرفة ينفى يون ماشي داغو في السوايا وريش اللي عضك من الطين وشولي ويدس كفر النور تنيد تسدى سوس مطفيني كارن وحذر أرجو ويض في الأسنة تزقر أتعدي 300 زريكا زحمو ذاك ما تسوف ندايا استغرثينا وطار سكر الفولكلور يسقد اليفر لحكم ماذي يطس إلي سار يباس كان الفيلم هذيك فوق غارتو دارين في ذات تدرزو استفري وينا مفرطو غافيا لا جي قاز شنو غافيا الفيغيل ديال سكلو غافلا حيوضني قلنا تارو غارتا مكيطي جاد جبو وين ديلو للناس يشفو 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 وفالك ذبايني وفضع وسيسبي با حكو ديك سلام يا صريح حملان دنا ظهرا أكل كورف لا فيثيا عن شتاف في ثوارثا ثغرات سيدي فغاني سي الحبس تشول خضاري تبوي تبوي دير بضنا انتي تاني بس تفرا في زين عشي نتي خراهي لس فوق لسان صيدا مليني سنسلكو كلمة تقص تتراجو شرعار مالني محبوس وسنار مالني وسنك على شوخ الماء أثاري ووضي ما صفى راسي ما طاول
تلقى العشاها متساوي دي جرحها تساوي دي جرحها في ناس الصفاي في الوفا يفهم الطور في واسيسنا ثروة وين تجي غادينا ورس عين حسي واشا محفوظ وصنار مولمين وسنكا نشوخ الماء وفغال فضلي ثمولين الظرفان لسكونا وفالي كذب لايني وفالي عوسة بيبا حكوني كسلامي يا صغير حملة عندنا بابا أكل كور بدلا كثير عشتا في ثوارتها عشتا في ثوارتها عشتا في ثوارتها أرغانك وبس ننسن بنتي كم ينسس الجيمس هم بعد لنا كيف كنت أنا نابور وكذا البطلة بسارية الجمزيلة وين السال أبقى تلحف والحيفان زرادوك من زرادوك الجسمي ولا شكل العبالي تيرت واتاكوين يما كتناري يجيسيش ذاك كمية أرضو بكذا الأمانة أبطو تكذا الأمانة واتاكوين ذمية كنت اللان أي رجل روح ندير فاتان أقدر يدوان أرغانك وبس ننسن بنتي كم ينسس الجيمس هم بعد لنا كيف كنت أنا نابور وكذا البطلة بسارية الجمزيلة وين السال أبقى تلحف والحيفان زرادوك من زرادوك الجسمي ولا شكل العبالي تيرت واتاكوين يما كتناري يجيسيش ذاك كمية أرضو بكذا الأمانة أبطو تكذا الأمانة واتاكوين ذمية كنت اللان أي رجل روح ندير فاتان أقدر يدوان رحنا السيمتيمس بنت نصدقها بنت أرغانك وكسوم نسن أرغانك وبس ننسن بنت كم ينسس الجيمس هم بعد لنا كيف كنت أنا نابور وكذا البطلة بسارية الجمزيلة وين السال أبقى تلحف والحيفان زرادوك من زرادوك الجسمي ولا شكل العبالي تيرت واتاكوين يما كتناري يجيسيش ذاك كمية أرضو بكذا الأمانة أبطو تكذا الأمانة واتاكوين ذمية كنت اللان أي رجل روح ندير فاتان أقدر يدوان الزوف لون ثروة عيشت ما يثما نشوف يسوني الكل المثنى توسو لا كابيلي والتمثنى جوستيس فورال المثنى ماري والتمثنى ثموسني المثنى مازيغ ولكن ساقي ساعين في السرحة صفر ماذا كما كذا الساقي ثنا مي تي باس أزول فلاوان
Si, c'est ça. Je le c'est ça, mais c'est soit. Mais toujours, Yaakov, تطاب لي يعقوب ثاني يعقوب وكسر Yaakov, Et quoi? Yacoub, c'est lui qui toujours te dit Azulaïsme. Ah oui, Azul à Yaakov. Oui, c'est ça, mais soit. Mais c'est l'Allemagne, t'as là où tu me sais ce que t'as Zulf là où on a soumis le coulis. أما كنا ودو دي ماركة كسنت بس قلت والله برمي بارتي ولا ست مثلا ثموري زيرين نورمال دير حق دي مينيت لوطر دو 20 22 ثلا قلت مثلا في زيري ثموري بارابور على طب سيكولوجيك إن كان فينا وكتواشولي نسن ومن بعد 22 يا une deuxième partie اللي نبقي الحرمة مثلا رامي مسيو رامي كي مومبر دي كوليكتيف أتصات راه كان تموالي تيجي وزار واش يجي مكلمي الصورة أزولو ثموري الصبا ثمورة من جام كل داكور ثنتخدم تما أزول في لما تما نشوف يسون أكون من كل خميس أما كانت تزرم السرير الكوليكتيف ناسي لا تصب فاطمة استفرغات ثم بعد لا ما حدك لا مزماك حد عمي ما تصب فاطمة استفرغات أنا ديك 16 فطوطة تصب فاطمة استفرغات ماشي أزول ثم ورينا غنشوف يسن لوين أتمنى ثم ورينا قلت سني نساج أزول Azul. تصدق مسمي ذاك ولا ساغي نبقي ساقي الحرب عوف غادي نبقي الحرب هذا هو خام أنا كاكي داك وخامية ديف كان بلي بري عنده بوردوت يصوني داري تافك نو أي الناس نداي vas-y. Vive la Kabylie, les otages kabyles. Et vive l'indépendance. Et vive l'indépendance, ça مياه ثاني مرتي. حسنا ولا الموت ما ثمور زارا ثاني كما قلت كنت نقالوث. نورمال ما تشيل دقيت سمجوت من بعدش بالك تفك مشغول ولا شوالف. أهدا حنو فلان. أهدا حنو فلان مثله أنا. كنت حرست قبيلي شي. ومن بعد مي كني راه هضرت قبيلي معنا أبيش أمي كوري هضرت قبيلي هضر مش طالماني تشغل ديجا الفتي تمسايش تاقي كسنا نوري 2015 2017 2020 واش يما سنتك غير تمسانا من بضاك غير تمتي شمال اللي دي طايول تما ثورة تصوم فاطمة تنسي ولا فاطمة ما تصوم الصفر غتعطي هذاك فينا ربي الله يباقي كني شوف هذاك وي كي دون لا رياليتي دون لا فري في شوي ترو تيميد صحيح بصح سي دو كوراج تستحير مليح حيت جي با لابيتود تقبيلي سي وسطوصة تقبيلي تجديه انا نفس كنساو راسو دا ريبون ديالي انا ماشي كيسي ساو غاسا تلساكي غادي مشي ميم كميني ميم فاضل غادي مشي افيك تو الموند يفرحي لي كل الناس ساكي يفا بارتيسيبي صراحه فاطمه يا توتوريزي فاطمه Ah bah oui. فوالا وقرات صوص دراغاتني Il faut des kilomètres pour que tu t'en prennes une. شقايا با دي كلمات فوق جو بروين كانت دي ما اتصفر اوفا اثنا اول تما موري ولا رورما اطونك مني اتشين بقيت لا بريميرا كيتي نقول بون اتشين بقيت الحرمه دو فانتورا كاينات واخا كاينات واخا والله هذا جمال هذا جمال بنتي كلا نتاعي قبلي كارثه نو يمكن واخا نكون واجي مني تسوخا ثمير الساقي تشين بقيت ليميسيون فوالا تسوخا بيان سور تسوخا وي ناس وخام تسوخا بيان سور تسوخا كذا on va participer à 4 خطاش
Je voulais vraiment parler sur le traumatisme. أين السعادة مرتقبيليس. Le traumatisme, genre, je veux les généraliser, parce que أين السعادة كويس انتي تولي خصي un traumatisme ومن بعديك تعيش beaucoup de stress. أين كويس السعادة. Qu'est-ce que ça veut dire شنو اللي فهمنا شو التروماتيزم. التروماتيزم يتسد ابري على سمع السعادة تسويع فريمون وتقبل على العقلي فريمون ودولا بوينين تخميم. نكوني دونا بسيكولوجيا نقرس اسميري سعدي لا بيرسون نورمالمون لاكسيدون غير حاجه وكزمير راه تقبل العقليس إلاق نورمالمون غادي يسعود ديريكتومون ان سوتيان بسيكولوجيك سورتو افون 3 جور بيسكا شغل قتلت يمني اديري وريت في قاره داش راس ديضرون اديري اون ديري تعيش دون دي نواج شغل تعيش كاع حوايج ولي زميرانه اديا من اسكو صحي تعيشي ست نغي عاشي ست ابري 3 جور ادي يفيق ذا شو كاعش يزمر ادي يكشم دون دي ديبرسيون يزمر ادي يكشم دون دي تروماتيزم يزمر ادي يكشم دون بوكو دو شوز. سي بور سا سورتو تمثلت بيني ضران اسمه استقبالي سون 2001 اون 2021 جو غد نهضر على 2020 خاطرش ثم استقبالي قسمي إذا نشفى نتعيش حاشا لي تروماتيزم نتعيش حاشا لي غير نتعيش جو اوني ان بوبل ديجا فيولون puisque نكرت لا فيولونس نكرت لي غير نكرت بوكو دو شوز بلا ما انتو خاطرش دي برومي ميم لي زانسترناريو ورطا ماسينيسا اكسيتيرا دنوغال نتعيش توجور سلي غير. Ça veut dire qu'on est la 3e génération après les années 80 mais بصح نكوني حسن مليح على خاطرش نعشد 2001 surtout notre génération نعشد 2001 نعشد 2021 أين دي ضرانا كويس نعشيتيت باش كادو غالا غضرني أين دي ضران en 2021 غلا كابيلي surtout غلا ريجيون الأربعة نثيرة دي سيزي وزو سيتي فريمون أينوري قبل على العقل خاطرش اندرس وليظة سوا شولتيش صارغا ومن بعد أدروح أيديني نبريك صنغيضة زينا دي فوا سوار ميم المخنسن ورتي قبلارا أيني تساعدنا كويس فريمون سي دي كاتاستروف. كني بغو سيديني إلا فريمون العفزني أغدي يحكم باش كنا أتي دوالي ميم نكوني ثورة وإذا كي ولا كان بيسك نكوني وإذا كي قزد غندير الغرفة وإذا كي ولا كان لي زيماج ديجا لي زيماج ني وتنقفيلارا إيماجين وإذا كي تيعاشن ذا شو زمرن هاد حسن ذا شو زمرن سواع ثلاث تقولون تورا صافي دير إلا فريمون أسعونا ان سوتيان psychologique un soutien de tout. C'est pour ça que je demande toujours surtout si واشولي ننسن surtout إذا كي ديوغراني تو normalement غتسعوني une prise en charge totale dans cela. ومن بعد نوغال أري محبسنا عاشند إميرني عاشند ماشي يوستي ثنا خسنات عاشند فريمون زمر ضدي تيثي ويناطاس أمك يون يماس تموت باباس يرغى أديا في مانيس سنين تنغيض سنين تكونداني سوينو خديمارا فريمون من بعد كاد يسرع كان كاكينيا اسيني خاطئ يخزم لي بروف لا تبليكو خدمنا راه دابا دوني لا بارول ا كالكان باسكو تيفون كيما تهضر في سمساتك سام توش فريمون تقبيليت عزول في اللون لا بارول غير ما تقبيليت علاش كذا
سي سا ديوري ولتماثنا جيست فور اول. جو بونس فوالا زوارني يدوي اظني ماتش كنت نقارو زوار سيدوي دونك كبير. ازول في الاول كلمة مدينة et je laisse la parole à Justice for All et كي au moins دن الحوسة كي نقارن l'un derrière l'autre كي ندير مزوار تنمير ثنون. تنمرتي ما فاطمه لنا زلف لك انا صلا الميرادور نشوف يفكر باش تجيض جامع. والله شدنا عمي الله ثلاثة شكدت والله شكدنا. عزول. عزول. ولتما جيستيس فورال نسقسي كان قصر كنا نسقسي ولتما فاطمه هي مش فاطمه السوالة دونك ما يبان ميشوز كساك وراو اللي كيني سوي غاكو غوش droite avec des surnoms t'inquiète كساغول عزول Justice for All. Zulu Flowen, Zulu Flowen. تزوروا دينير ديجا جو سالو فوتر كوراج تاني مرتو لكم مثل الامزاكيه كم ديال الوقت نوان سي با ريان سي فريمون تاني مرتو نوان تصطاس جو سالو سي لو كوراج كنتي مثلني محبس طاسي قاعد فلاسن طاسي عباد سويا نسنت يعار البطل يعار ماده غادي فلاش نانجوستيس باغاي دونك ولا مثلا نهضر هذا هو البوتي دغا في لا بسيكولوجي في النفسيس نتي مثيناكيا كاستينير سوغمس عقضمس اكواذمت تزرف كنت ليبيري بوزيموسيون خاطر نكوني كني تزرام نكوني القبايل نا لافريك دو نور اون جينيرال ان توكا تي قبايليين ساعات نكون قاد غالا دو سو كوتي لا شو غار باسكو تي قبايليين سي دي بسيكولوج دو ناتور ساعات ان دون ساعات ليكسبيريونس تي مثلا نسنت elles savent déjà s'auto-guérir, c'est-à-dire elles savent déjà l'expression corporelle, savent l'expression orale. Malheureusement, quand tu dis poira, la génération une ونساعد فينا مثلا النار جو با تنتعرف داك مثلا ساعدنتك مساكيت الحيف ساعدنت استرون تجفزو تعقدت اي بيس كان دو غالين شوي دي بيبي سي با ريان ميدني راكي خاطر جي ديجا في اون فورماسيون افيك ان كوتش اما ثي صار بيان فكري دريمني وبوغيان خاطر انا كنت يدحفظ غير غورس ولا بلين ساعات هي كاينه غورنا دي لا كولتورنا ناس نشتاقي كنا ميد بولا جينيراسيوننا يوغالي ديمودي اساكي تيقشيشين امن كتيا ونزمير انا نمجد نعقد نتفار سي بور سا كوني تو طون ستريسي دونك تي مثلا مثلا الاربعه تي مثلا نهار الكليه ساعات cette culture d'expression corporelle ساعات d'expression c'est-à-dire physiquement elle s'exprime physiquement ساعات اوال تقبلي سنا et c'est une langue très très riche ça un langage إلا إمسلايت بغير تفوض دونك مالوغوزمون دنا نكوني ودن بوالا نوير ثم تقبلي ثقي أمام فروحة كني شي طوح تغاث ديمودي دايوغ سي دوماج ميم لا جينيراسيون يا كيسورا كما سي ما هضرون لاكسون شاك chaque génération غادي يروح نسالو لاكسون نسالو نوال روحني ووالن مي في مثلا قال الاربعه مازالت انت سات جينيراسيون يكسعان سات اكسبرسيون اورال اي كوربورال دونك و قاد غير طاس دو سو كوتي لا فكيوس في سنة ساعات دارني ياكل جو بونس les nord-africains mais en tout cas les familles kabyles سمير القرانية زماني القرا ما يمث يون يتمث ذا مجاهد تسليلي وانت خاطر لا بلاص وين يمثل يموت غا في الجزائر يموت ذا مجاهد يموت لا فيارتي القيمة l'importance les valeurs de la famille أتسعون un poids les valeurs plus que toutes les familles إقلان en Kabylie donc c'est واشو لينا قال الأربعة أديني غاساقيا c'est une fierté là une certaine fierté ذي قول لا وننسد وقي نزارات هكاكي باسكو كان مازال غادي ناس il nous a transmis une mémoire collective مازال سيغنا ويجي سي اون فيرتي لا كابيلي زرا بلي نكوني ديجا نزرا ولا شي خمن زرا بلي سي دي غوبيل زرا بلي مولانسن اطفر حنيسن اثنين دي حبس غاف قبايليس لي فامي كي محبس
c'est des familles où c'est ماشي غير من كونيا c'est des familles ça a un autre poids un autre des valeurs خيرك وياض القبايل donc ثقي نساعد صارولنا c'est ce qui soulage un petit peu c'est une sorte de thérapie aussi hein وفان داز دمشي يسخدمني مولانا راكو زيك الناس ميلاني الكرانيا وفان بلي ومنن يس c'est-à-dire ثوال c'est un soulagement pour eux تلاقيو ثلاثة d'ailleurs je vais dire ثقي امي ثواشولين الاربعة اما وذي لان يحبس c'est-à-dire ما تروح نتاري نكون ذا شو لي لغة افريكان يكون ساعات ما نفرح ما نولي في مولانا فرحن دونك ما روح انت ما روح انت دوالينتي راون سنت او يوفانا روح انت بيك سوغير روح انت ذا وين تصاف ذ ماون سنت اكني وتتقلق انت راه شاكي لاندي حبس خاطر نوثني ما دوحنا دوالين مولانا سنت سي لا ميم فاساد يخدمن اكني وتتقلقنا لي مولانا سنت خاطر ما بوينت ثينا تقلقني ياك ما دافني ما نسن واحد سن عزيني ما نسن دي خامس تسرى نحاشر وعدي مطاونه on a tous vécu شتاقيا دونك سي تري امبورطون يلي ولاد ديالك شي طوحه كاكيا غير هي شطوحه ليمانيس ودي في كان اسبوع ثلاث تمساتني غنفا كانت مسلا سورفيه ديرني براون جراول les familles qui توشولين الأربعة شو استعاون نطاس ديرني c'est ça la solidarité اللي نيرسنت avec le temps oral ils ont créé les liens d'amitié donc خدمت une sorte de thérapie de groupe تنجمع عند بريسك يالاس تهضرون يبارطاج كلش ماذا لي افوكا ماذا l'actualité ils parlent tout le temps et ça c'est vraiment c'est quelque chose qui soulage تاعكم يخففن في اللسن فوالا ثاني ميرسن وين جراول وي شغل ديجا ميم اسماس نحس دا شو تقارا تيتو نتحسس لو كوراج ني ديك السن d'ailleurs il y avait cette vidéo ماس رحنا سنتيمس كنت نسطوها كنت انا كوكسوم نسن انا كيفاش نسن كنت كاميونات سنتيمس هم عندنا لك دي حبس كنت اني نابو وكذا بغا نساري تشتي لابو نسال الباقي تسلحف والحيفان نكري دي المسن الياس سوزان دي المسن الياس لو كان ديرني واش يخدم المقار خاص اطفال من الفلاس قالت ما طب الونا زي الخدمه فلاس كنت غاينو الخدمه غير شو ذو بخي حكيم بزاف حكيم انا نقشش كوخي غاضه غولات الكليه لو كان ذمت معاك هيك فرنسيه كان ذمت معاك قوت غاضه وما نعرف بزاف زرانوكم الجلاس مي ولا شي ديال الارغانيتيرات زران تاسني كواكي مو جمال من سماعين وغير في الحال ديك خليجن الا لا يتحموا قال يتقاسني سخوين ابري مي روح تسينا الا تقولنا لا بومبيسوس نيتو مالو لا تعسنا دوط مسار دينا الارغانيتير شادوك فلاس بلي كل شي دينا الا تقولنا لا تعسى ما دوط مس اما انت كخدم لنا لا بيسين لا شحال نارنا تيرات يتشوري زمان ذكرت في ناس مي لا يساوى دي فيسبوك يساوى تسقى حتى وين امان الله تسختم في ناس يساولو كي الموند يرك لي زرعان هادشي هذا الوقت ما يساوى ذاك انا ندعك في كيمس امي غير دابا مي دار دار ورقص يتساوى نادمن دير قاسنا شي دار بان امي يسينا بكره ديال مساكيا مي لا يساوى ولا يستخدم كيمس فينا المهم مي كيقرا الاتمس عرشك ياسين واتقعد يما كتنار يدي فيك ذاك كمير عرفوا فيك الامانه ضبطوا فيك الامانه وارتقد همير كنت اللان ايا راه نروح ندير فاطر اقرا يدوان النهار والليل ما نداكين شخص ندير لي غمير تقعد فلات كريست فلاك وارتقد همير ذاك تشوف ياك ما تشيخك اسم النشاك يسكر يدحو يا رب واحد جوزي جايبين لي 6 سنين انت 16 شهر دور السواد الدزوه وندا الا كان غاسي كذا وي غزوه ويدي يدي فهم هذيك ربك وراشنا وخذي مناره راه عند الله زدت ربي زدت العبد نبدا ندوث ونبدا كان نخدم شري بردان كاربتي وراونا غير كان نخدم ورخدي لو كان النساء اللي تيروريست لو كان الا واش يخدموا زوال اسينا غير بيتي ديال خرويس هذا اللي
خيرك خدم انا وين هادي شاهدن فلاس. اي فوالا زريغة من هادي يهضرون عند جمال. جو بونس مثلا مزيغا من ما مولش غير في الدنسان ونروفا ما الدنسان دول مثلا ثموسني لمدة جو 10 دوموند ساعات ما دي درناش زيكسكيز الماك. كان على المغبلك نتروتي ولاش ولاش نحوسي غير في تحسونا كيس فريمون مي بغي غنساعدك في لي مومون نحس فريمون غيني تحسونا باش بوتيت غادي ندخولس اكثر نخدمس اكثر خاطر شيني نبغو نخدم الا كنخدم اكثر بزيادة جمال. ثاني مولت مثلا نورمالمون نوفا مثلا مازيغ في بارتي بخمية بروبليم نزورتي ولك مثلا ثموسني الا موديراتيس ونروفا ميم طون صالا كالونتري كل سنة قبيل مالغرو تشد نسمع انا من صالا كالونتري بعد النهار مثلا مازيغ ومريضة اللي تيلا ازرو كما ثموسني زولا مثلا جمال زولي وثمثلنا تيش تمثلنا ليلة في الجاست تاخذ وثمثلنا أسئلة ترسموسي ننك ثموسني ماشي سي با مقامين كان الله يشقى ولا شغلي فيك ما ماجي دازو لك فلاون وذا دي تبع السري دوك السار سلام غا زوز راني وكنا ديال وضع سطاس قمدانن أدسنا سجان ساعين في جيل قحلي شوي سين نتذويل تحريش من زون ثاني لا دعن وسيهار دعنا كذا في سمثين نعاد يوم مسلينا مش ما كان في نفسي كان بنادم يعني نركو أني تديروا عرفا قبيلية. J'espère que vous allez être d'accord avec moi avec une عرفا قبيلية سجى تدير un génocide تدير un ethnocide تدير un écocide donc j'espère que vous êtes d'accord avec moi. On ne vit pas un génocide. Ce n'est pas un génocide de chasse. C'est un accompagnement. في واش ولين يمحبسكي قنطار دانتري تزولا نفتحوج تاع اكومبانيومون خاصة فيرتويال زرير دينا دي وين اطس كان اطس الفروي خاصة ديستانس يا دي كوتش كي ترافاي ا ديستانس ولا شغل الكوان شتاقيا في سماتنا عطاسي دنات فغاد كملا دكوال نسيت معنا ولا شغل اللي فهمت عاوله ثمثنا غتسالجون فغير على نعطل فلاسن اقري ذاكيد وانا نتحسيس غا كيما جمال تنمير نونا طاس زوزات ما ولا شغل اللي on est là toujours avec vous pour vous supporter pour vous assister pour marquer notre présence notre soutien notre solidarité نسلم ذيني الهنا ديالي وكرا واقيا نسلم هاد يمغور هاد يمغور ودلالني كرا ونحس نظن سكو كرا واقيا سدو كل يوم ستيغمات يا كل يرانا ثاني كيما جمال ولا كدار غاول ولا زمو سا لاسيستونس ساكا كوتينا كيقري راك الميكرو كتمسى ديال الفيد تنمرتي مولت ما ثموسني وزار وكلا ثورة وكلا ذو مارينا هذا ما جاوش فارو ديزون من كيف ذات وخمير كنا ولي مسالي قلنا أثنا ورا ورود وسولفتي كانوا شفار انو ديزوان وايض تولوا من يفكس ازو فلاور زلو ما نسند مسلاي نورمال ما فات مسلاي نورمال خاف زوال ما فات زوال pas de ça de fait, il n'y a pas de souci. أيو مري خاص نعيد ما فات زوال خاف زوال نورمال. سلميد. ألو سلميد كي. ناس ومري ناس فضل كوماسيون كيني. Vas-y, vas-y. D'accord, ok. C'est un numéro TG. Donc, en cas de commencer, سواشولين الكوليكتيف هكي تو سا تي مثلا ذا يتمثل مبارش هكي روحنا كي دون لانجستيس هكي احسن بلي لا نلعب هذا بارتو الموند تحسون هيك تعيش مكا خاصك كني
وشون زعما هذا حوسي انا نكون مي نتحوسو خفاكيك نتحوسو نسعى يتمثلنا نسعى يتمثلنا نسعى غير مولا نزرا شو ذا القرح نزرا شو تو سا دونك اون بارطاج لا دولور كي اي سي اون دولور ديالنا شيت مي لا العباد يدونيس سمر ساعدين الحيف سمر تيمورون سمر زيطا ديرها تغريضه تكرر يان سو دو سويت ابري كي غادي كان اجا مثلا نهضر خطر يومين نهضر كنا في لي لارجيسمون تو سا ابري اثن كوماسي دايور خدم الشغل هادي كي فغا ساعه يستقسيين وزاني غير اسكو كوسميت هذا كني تمسيت هذا وغيثني اسكو كما مشهور مي تشتي والله كنا ديسيبل شويه تشتيكتينيك مي معليش ودسا كاع مي مالي با كلاف سي با ترو طار قال فرونسي سي با ترو طار بور بيان فير ما ما مي لو شي لا يدار اجور سيتو هادي مي لو شي لا لو شي نخدم ما يتفهم هذيك روشي يا با بروبليم ينزمرو ماشي دوكو ابري واحد السي غالاس كيتمورت ديجا كوما نسعى العباد رانا بسيكولوجي نسعى دي زونيفرسيتير نسعى ميم دي بسيكولوج كي اكزيرسا ستادير خدمنا اسكو لا انت كي دي زينيسياتيف رحنا كي كات واش ولينا كي هضرنا نيز باغ اكزومبل جمعه تنهيد كابار كا نوزاري غالا اسكو لو سا ديجا كونتاكت جام ايوا سي غالا اسكو سامي كي لانفورماسيون اسكو وي روحنا وي نزرق لاتيليا ولا ندي بينيفولايت وي روحنا فينا هضر نديتو مي شغل تاع ديت مسرتني كان نتا دون لا رياليتي لا خاصنا نسويفي اكزاكتومون دايما الا خاصنا راش نسنا سميكش منا ليكول الا خاصنا نخدم دابا غنسويفي راش سورتو زاد واش تبوزي على كيستيون هاكي باسكو تخمم انا بوتيتر هات وزالي غالا هذا شتي اون بون ايدي لا ديجا كي فرنسا لا ثاني تمثلت كما فضيله زالي غالا ياسين الدريسي اون تو لي كا حساب بلي يا بون بارتي كوم مرزق بالعادين غير سمي ليسونسيال خلي قال انا سي دي كا لي ديريكتومون سا كوت ترو شير ماشي داش نابرانو انولي كو سا كوت اسكو زعما لا نشوف سيتادير فغي انو غالا نسعو ميم الحوايج نسعو دي دوسي فهم نسعو دي دوسي كاريمون دي دوسي اما لي ثيرابي دو جروب نوزري غالا اون تو لي كا اون دو شارشي دي اسوسياسيون اون دو شارشي دي كوليكتيف هكاكي ابري ما داري من الواجهه شحال غد الصغا شحال لي سيونس كي انسي دو سويت مي ليسونسيال ما تحضر لنا تصاوب دوسي تيريني ايفالواسيون تيري تو سا خدمه دي لي كونستا سي امبورطون الشغل هادي لكن اساسكا بوتيتر ديالنا نسيو هذا كونستيتيون كوليكتيف امبورطون and on va impliquer العباد en premier lieu with ثاني مثلت اما لا فامي اما لي بروش لي بلو بروش دو لا فامي لا فامي elle-même اما ذو داك ني بدات توشي لانجستيس ني ما صون نخدم الشغل هاكي بوتيتر افيك لي دوسيي لي افيك تو سا نزمر هذا ندوموندي الحاجه هذا ندوموندي كلي اسميس اون كوميسيون اروح ندوري لي كاياكي جو نو سي با مي اون تو لي كا سا بو ديبوشي سور كالكو شوز سيتادير دون كهضره دون لو سونس او اون فا اكتي اين خدمه كي اون فا لاكتي سيتادير ونت غير مالك كي بويا انا نهضر هاد زعما بسيكولوج سور ان لايف نعيشو زعما نخدم نقرب واتساب نو دي كونفيرونس فيزيو سميتي يخدم يزو من هاشو هذا هو ردينا مي اسكو زعما اون فا اكتي كاريمون شغل اللي كنا نخدم ندير نسعو دي دوسيي نسعو دي تروك سي تري تري امبورطون يوا سازكا ابرا هاث ان اغد فالنت مام تيكتي وين نظن هاث كاديني تيكتي هاث دي سوايض نظن ديني تيكتي هاث جمال هاث فضيله هاث ونو سي جامي ادي لي تيكتي نخدم اون بون اكسيون اخترت الشغل دي سي لومانيتير سي ماشي لا بوليتيك ماشي ابري لا بوليتيك ما وين يخدم لا بوليتيك الشغل اللي ما لا اون غاني اون باتاي يبقى كيل سوا بوليتيك اوسي يا با بروبليم سيتادير ذي الحاجه راه ديا وين اين الهان اما محبس اما تو سا زمر افيك سا نزمر بوتيتر زمر هذا دونك نادي كلونشين اون بريسيون باسكو لونو ديجا lui même plusieurs fois
تسعوين بوتيتر دي ديفيكولتي كي نضاح نردينا واحد السنه كي بوتيتر مي ماذا قلت تحرص اون براشيه ان يا موتيف بالبابل ذي اللعيبه ذوي ذوي نيارغان ذوي مولان سون اشحال لي بارتي ايكونوميك يضران دينا شحال لعيبه ذي موت نكنف تيلاوين ني غوردانيه سو دو سويت سا بو الشغله ما كاين تو بو اوفرير اون براش الشغله تفكر لو كيتوس ديال لورغانيزاسيون اللي يخدم الدومين دي دارواز هومان دو تورتور دو اختار لين سا اكزيست. Peut-être avec ça, on peut arriver à déclencher. Mais en tous les cas, on doit acter, on doit travailler dans ce sens. On doit une démarche pragmatique. ندير لي دوسي ندير نكتب من بيتيسيون مي الى نسيوض الحاجه يعني نو ريسك اون اي سي ابري سا نا با مارشي فوالا مي اون اي سي هذا شو غير دينا بور لو مومون ابري يعني حمد هذا السيلو باسكو مثل بوكو بلوس يتسم في لي زيدي سي اون فونكسيون دو ديبا تنمرتن ولا جم. مثل كيما أما زعما مني وكان ذو مري ما يستفاد دي سادة تيكتينس ما يستفاد راكم ضبط دو مري تزام ذا خدام مازال هذا ذا روس ذي أمريكان ويستفاد سادة تيكتي هاي مثلا بسطة زارو مري سيتو ديسبو تقليدي جمال أزول في الأول أزول الكوليكتيف هذا في الأشياء مري روح من الصحة ده هنو مري روح أنا سيد ده مري هذا هلا مري يا سيد أزول في الأشياء أزول يزم أزول اكتحارزي لو الجمال يجمع كدينا غزول حماين سورتو يتواشولين محباس داراون سنيق لنا الساقي دي سيس سنيق لنا الساقي دي الحباس أزول مقرحان خطرا إمداناقي عدا فلسنا تصن البطل ماشي ذكرى اختارنا تقيم تصرد جوض ميك يلاس ميكا يروح ايتوركس نجري فاسنيك ذا شحال ذا سكواس ماشي ذاني سهل ها كان كونين الدار كان وين يسان الداريا وين يسان ثرواس تقيمو ثوار ذا ميكنا يلي كهات اكورت تخاقل خلاه تمالا يانا ثقي مالا كان هنا ثالور خلاه تمالا يروح على الحبس بوينتي الفاطول امشي تحصل يبس دقيقه ذا سكواس لور اشتاقي قلا عرفت واش ولينا كاين نحس وطس نحس اطس الفطريقي تاع دين فلاسن الى قاسن نفدا كان مان لا ستين تمدانيث خاطر يا لقبيلي لقى ذي حسوا اشتاقي ماشي كان خير مدانان خاطر الفطل يوارو كف مدن ما يلحقنا عطو كلي باش كانوا يتشريار الفطل ذاك إلا قنفد ما يلي الفطرة في مدان خاصة كنا مداني مخالف في الله خاصة كنا تمسها مضايدس إلا قتفدو مقانا كني سي اون كيسيون دومانيتي إلا قد نفد سات مثلا قلنا وخلالنا راسك ديالنا الحباس وخلالنا ديالنا تواشو الانسان وخلالنا دوغان سيخا من نسن وخلالنا كنا كمن لك ولا نسن ما غرباز نسن ناو قاد يخدم في تواشو الانسان ادفدني تواشو الانسان ماشي وخلالنا راسك ديالنا الحباس وقي إلا قالوا كذا دي فلاسن الور السلام ما كني سكر بقفايلي دي سلنا كيسري ذاكي اكنا دي زوز خاطرا كاكي انا كا ايتعدينا في واش ولينا كاساكي البطل ذا مقرحان البطل ذا المحال يسعى ثلاث ميلس دي دار ثلاث ذنوكني ياسي كنتي لاس البطلاكي باش كانوا تحزراتي مثل النظام تحزراتي واش ولي النظام خاطر تشريين ولون تواشولي تحزنتن اكني عندكني قريحه كناطاس هي نغ زياده بانشتاقي تواشولي ناقاساقي وزمان ثلاث مسلاين تو قاثنتي صوت يسون مقانا كني يسون تيروريزي ساعدن الفطل فلاسن إلا قد نفد فلاسن باش نجي حباس ثلاث الفطر اكن من لا
يقارنا منو أنا ثقيت مدانيت نا لومانيتي ذا منو نيلس خاطر المسر صت حسو كان وين كان يخدم الفطلة ديال زرزات الوغ شكرا بقبايلي ديسلن إلا قد يحسو كاين أكن ما تفدو اليوم ممذان يتكاس الزرفة كنا ديالي ذا مذاني ساغي زرفان أكن كتشيني يزكى غمذان النية دي في دار كذا يعني ثقين ساعات نكون يسلق قبايل دايني دنبوي سي الجدودنا نكره الفطل ونحمل انا غادي يدي الفطل فات مثلنا سورتو اون جينيرال يتغاضى على الحاله خاص دي برانيين كي غاض الحال هتوا تصيق لان لي زورغانيزاسيون هومانيتير ذا فراني ما تفطي في سقفيلي اورتيسين اورتيزا دي دونيتيس ماشي تفضل دي فدا خاطر نزرا الفطلاكي يخدم كني جوستومون سي اون كونتر بالونس في الفطل فوالا ستادير الميزان هكني وتشيريا الفطلاكي سينو خاطر لو كنا سمرو كمثلا هذه هو من الفطل مدار سيكواش تاكي الا قد نفدو كلي ماثيليا كيكي ما يلي لا مثلا يتوظف في الحبس ما يلي مثلا يروح على الحبس هكا ديال الفطل الا قد نفدرت واشولين سنه تفدلها غورسن لكن زكا وين يخدم لكن ثم هرسنا على الفطلني هادي زرما لا شو يخدم ادفدني مثلا اكن درزن الفطلني اثن شوف غادينا كاين تصوضا تيغري قبايليين ويدي تحسن هكا استمداني ثاقيس لومانيتي الى قد اظن ارثواشولين قال ربنا ثيرثن وخلال انت كنا نفدر ثواشولين سنه خاطر لو كنا وندي حكو تواشولت كنا وندي حكو غاني ساعدين دكواس يعني تحسن دكواس وسمع غرا هاد تقيم مدينه وتسرو مرا اكون غاضن ماشي ذكرها الوغ قلا غار ثم تواشوليناكي قلا غار ثم يمحفها ساكي توطفنا ساكي ذي البطل هاد نعاود خاطر نبار البطل ما يضرب لك لكن تزرمو كل شيء يضرن ديال العربانة ثيرثن البطل سنيق البطل يعدل اي البطل كينا ثاني ميرثن وانا والي ورده تنمرتي كاو مريكم دابيتو داحو نفلك مساني يعرف باش كنقرب العباد ارثواشوليني بور لي سوتونير اكسيتيرا باسكو ديجا ليتا ليزا انتردي normalement je dirais parce que c'est tout ce qu'on entend داينين سلكان ça veut dire يعرف باش يعرف باش نقرب غورسن جوغ ميم دوكنيا كاثن فريمون غادي جبدني ما ننسن خاطرش توغازن داغن في ما ننسن سي بور سا je crois depuis que il y a une affaire à Kenya qui les a interdits d'aller en contact avec العباد النظامي ça veut dire يزمع الحال ذا كان يغد سلن قلي لايف ذا كان يسني توضن تخبيرين انا سنيف كان لو كوراج باش كافونسين باش كملين دي دونيشن ذا صح تلا تمعاون ذينا كثدار ثانيه جالسني تو ويتفوا كني خاطرش نكون يسرق فاي ديجا كني نموق لت لي فامي فريمون باش كدا غنيا كملت الحياه نسات باش سوبير لور بوزوان d'ailleurs comme je savais أطاسي أدم تبيت لشفن جيتو زنوزيت باش كذا وتر وانشتني مي نكوني ذا شو إن زمرا نخدم فريمون إلا سيزيلي عشتاقيني يقدرونا كيرا ونقلي لايف انشتاقيتو ذواني العجرة دقار ماكنيا ذلو كوراجنيا كي ثراس تصوض ماكنيا ذا نشتني إكزمرا إنزمر لو طون que on va trouver des solutions باش أنا وضع غورسن وزغام نهدي هضرنا دا جمال زلف لو تقبيلي تقبيلي وراح تقبيلي الزلف لو كما راضينا يساون وياك سرو قد اسم حسني سري ذاكيا ثم زواروس فراسني ناق بارطاجيو ماكسيموم كن مثلا مدينه باش كني غادي يا وطاو تيغرين
largement à Rouyadanine, qui n'a droit à la live guia, qui n'a dit le live guia, mon choïf. C'est la moindre des choses qu'il faut faire. سي ستنايين نظرايركم بلي يبطي ضران دي ثمورث الأربع سيارتين ذي محبس الأربع سيارتين ذي ثيماتين نسان ذي توشوين نسان أما الدريا نسان أما تياوين نسان أما ذا ثماثنا نسان تيستماتين نسان أقيان كوني ذي فارون تخيز أفكتي باسكي سباس الدنيا وكاداكين يقلان دي فراير كلي enfin les traumatismes qu'ils subissent on va dire ils sont considérables et très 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 dangereux mais ils les on les soigne pas au plus profond mais les كاين شي كاين اثنيا affectés trop surtout si مثلا كنسن تياوين نسن الدريا نسن aussi parce que quand même les traumatismes psychiques on peut les dire des psychotraumatiques qui est un ensemble de mécanismes psychologiques ou neurobiologiques et physiologiques. C'est une suite à plusieurs traumatismes, événements, enfin je veux dire plusieurs événements qu'ils subissent, qui fait que ça crée une surcharge émotionnelle post-traumatique et le pire c'est que si il n'est pas contrôlé, il n'est pas soigné, malheureusement ça peut engendrer l'étiologie traumatique, les symptômes de répétition, l'altération de la personnalité, etc. malheureusement. Donc, et le pire, c'est que les trois gangs sont très dangereux. Il faut vraiment les combattre à la source. Pour ça, déjà, les familles, il faut qu'elles soient tout le temps suivies, tout le temps avec des gens, sinon on a moyesh à penser seulement à les traumatismes qu'elles ont subis, elles vont développer d'autres maladies psychotiques, elles vont vraiment sombrer dans la dépression, voire même devenir insensibles à tout ce qui les entoure. C'est pour ça qu'il faut vraiment qu'elles soient vraiment assistées à plusieurs nombres parce que je connais un peu la psychologie, je suis pas psychologue du tout, je connais juste on va dire. Donc, il faut vraiment faire un travail là-dessus. C'est très, très, très important parce que ça peut affecter leur quotidien. Et si ça arrive à ce que les traumatismes elles s'accumulent et qu'on les soigne pas, malheureusement, ça peut affecter leur vie quotidienne. Ça peut mener à une dépression, ça peut engendrer des maladies psychotiques, énormément de facteurs qui peuvent engendrer. Et d'ailleurs la peur ni la terreur ni ça engendre énormément de la culpabilité, ça affecte énormément, ça peut déclencher énormément de symptômes qui peuvent se déclencher sur un narcissisme subconscient et qui affectera la personne à ce qu'elle ait une vie normale ou voilà. Donc il faut vraiment surtout se baser là-dessus à ce que vraiment régler au moins faire des thérapies de groupe avec ces femmes-là, ces hommes-là ou il faut vraiment faire des thérapies de groupe. Même les psychologues ils peuvent faire quand même du bénévolat au moins 2 fois par mois le week-end le comité du village تجمعنا الكل نسفهمن يدسنا تجمعنا الكل العباد نيا القيمان كل يوم ندي هضار parce qu'il faut qu'elles extériorisent tout ce qui leur fait mal, il faut vraiment qu'elles extériorisent parce que plus elles تجمع تارضخي plus elles développent des
des répercussions considérables dans leur mode de vie, même dans leur façon d'être, même dans leur vie quotidienne. Il n'y a pas que seulement un narcissisme de la nervosité, énormément de choses à développer. C'est que une société, elle juge, elle ne comprend pas. Donc, par exemple, il est froid, il a peur, il douce tout le temps, il est devenu muet, il est complètement affaibli. نعم كيسقارن مو شغل في سيد كان تبغى تقشيش تاكي اسميس أرجو كان خاطر ثنايد اللي نسالي ثيد اسميس سميرة أوليفييه elle voulait monter ولت ما تبغي تخدم لا دوموند دينوم دونك كما كيدني عايس مثلا يفو فريمون مال لي بسيكولوج دي تمورثي مازاي ils peuvent organiser des séances كي de bénévolat اما كنا نخدم لك دي تمورا مدنا الكليه pour vraiment combattre le fléau يجي ناسي سميس à la source نعموياش اتويض داير دينو كي جانو كسكيت واش وين تقبايين وتكتريا من جالست الباريفير سسمان الباريفير يعني ils ont semé l'horreur et l'horreur né à Seguin Hassan, il fait un travail considérable et dangereux sur la société kabyle. Je ne dis pas que seulement sur mais c'est à prendre en considération en premier lieu. Mais plus ça تعدي نويض plus إن كيدي تغاي ووي plus ça دغاي دير نورسي كسينو سنمير سنونا وي وياضنين ما بغانا تعدي سنميرسي ما ولت ما سنميرسي ما حد حنا فلما كنت حاجت قبيلت شوفي الدعم انا ثاني ولد الدعم مشكل وزارة ولت ما ثموسنا ثقارض السريد طوال ولت مثلا انا ثقبيلي ثقار السريد سميرة اوليفيش دي راس 200 فيولش ثاني قبل يستعمل طوال ما جمعش بها بوين زاد الصباع عاود خدمة لانفيتاسيون خاطر ما كانش شكري جو في ديسوندر يا في البلاصه قبل ديال السلام دعما الا مكان مي زون با جزرا سي زون با اكسبتينا وزرا ولت مثلا مسني Non, l'étoile, parce qu'elle a écrit un message, les commentaires, ils ne passent pas, donc, mais devra d'aller, de toute façon, il devra d'aller. ودوفنا ليطوال لومي ليبر خاطر يلاقي لا روتاسيون كي ثلاث صباع ديال مثلا هذا مسلم كان كيصوب لانه كدا خدام مصطفى كدا خدام وثاسن كان الكلاس صومي كيلبسني عاود على الخدمه جمال عاود على الخدمه ان كيف الصنيه كم يذنا كدنا راه بعد باتش سيميستو فوق ويا تفهم كان يصدق لي با بروبليم سنمرتي لك يا جميل فرد فكر كان اول ما تبغي كي نعقد ومن بعد ما غير الصباع كتشغل فضل لي فواياجورين نكون حاجه يحبس يومين الزول فلاونا وكيف اش دينار ثاني يناديني محسوس نمتي ذا وكيف مي الدنيا كان اقلع ذاك هما ماركي لا بريزونس هاكني خانيه كان الدن فكيت يتواشوا لنا كي يحبس يتوحب سنك الباطل وذابو كي محقرانيا لا نكون قانيا كان قلان تعيش لا ليبرتي nous faire assembler l'imagine-toi priver quelqu'un de sa liberté حاجة كانوا نكزران فهمت كي زريعة ببري ذا شيء المعنى مي لا دولار نثني كان هي سني حسن تواشوري نسن جيسبر تشانس وان وتوحقرنا راهم قاعد البطل في داخل داي كيز ما غادي يا السلام غاسن تفونس العجلان نوثنيا وذا بويكي كتسمى كاس ربي جيسبر تجوجي ربي نسن هكا فوالا بويس داينيك لنا دابا نعقد مع ماجينير ما زاد الصباغ كي خدام تفهم كان بوريا
كان هاد تسمح سي صحيح كسال سي لو فوا تشكيما إلا دون كان سي لو فوا نقول تعمر نكيا تمسلايا على طاس دون كان جا يوي ذاك هيك تمسلايا يوي هيك سنا الهضران تنمرسيك اجمعين تنمرسيك نكيا ما الصرف ديال بغا عاد فكا غاثي غير دعني هي القبايله وكيف وين حسني ما سند القبايل وين كسان قبايل كوليس هذه وثال جيفيس سي تري امبورطون باسكو ويكيا وحوايجنا فما اذا لي مني صحاب كيف نقاني كان سيدي لي مني تخمض ابريد بلوحه جو سي لا كاع اكزاكتومون تنمرسي يا رفاق Maintenant? Oui. T'es sûr? Ah oui. Vas-y. تفهمير في دافو ديالك. تنمشي قال تنمرسي شي بسطة. C'est pas grave, il t'a entendu. Je l'ai, t'inquiète pas. Azul dans le spé. Azul alias. Azul فلونو كاكا كندير كان بارطاجي انا ونطبطي ثلاث مثلا بارطاجي طبطي ثلث مثلا عاد غير مثلا ثم غري جو بونس غري جيسبر دوغ زعما ودي صافي Kabylie, après l'homme libre. اللي يسطن ولا روح اللي سنسوفيس كثر ديك اللي سنساجل يسديك ليش عزول دا يقرياس. الزولك فلاون الزولا جمال الزولي ميكا تعقرت الدليل باوي عقي يلا كوني كروب ما تكثر في السبت elle a grandi ouais elle a grandi الزول الكوليكتيف الأربعة ثلاثة الزول يقيلاني الجاست الزول كوي يقيلاني وكسرايني كذا شاد دينا انا دينا كنت ناوي السيد غا كدر نوع شطوح بارابور على مخافة كيني قلان ديال الحبس نا لي زوطاج كي قلان ساكيني ديال الحبس نكاوي يوفانا او يوفانا يقثر مرتق بهليث الى قند داكال باش غنخدم كالكو شوز باش هذا تفون باسكو خاطر اكيد سوالي هكا كيني مرتق بهليث aujourd'hui ودكيرارا certes il a الخوف il a le 87 bis mais croyez-moi لو كان أذكر كنت مرتق بهليث ça veut dire نداي لو قبيلي غادي كارا on 24 heures يمحبس كي غادي ينبرا ذاين تزرع ماكو القبيل ولا ما بلاد البطل اللي يخدم وذا مهرسان تمرت الجزائر اللي مرتق بهليث يمارث وليما 38 condamnés à mort que ils ont rien fait ولاش دا شو خدمان لان مام اطاسي قلان نيكسون سنسوين ثيمس داين ثوالام مي غيان كومباش سطعنا سنة الموت كيوان دين بيرسون مي par contre nous tenir ils ont oublié il y a plus de 500 morts des مرتق بهليث الجوع كان 4 ثلاثة peut-être عدان 300 يقموثن sans oublier aussi اشحال يقلان لي بليسي الساكيني تيواشولي نسن اكو تيواشولي نما بوذاك يموثن نما بوذاك ينادي الحبس الساكيني جون سوي سور سيرتان تسروني ذمن تسروت اذا ما تواشولي نسن جون سوي سور سيرتان والسنه لا ميم با وقالنا راه دونك هي ثما سوي لوجيك الا ثمرت قبيليث يدي بو الحارث نكوني كناتي الصوفيين ولاش هضره ستينين باللي يوغا نوتر بيي باش هذا دي روحه غي حارب ثمرت قبيليث نو ثمرت قبيليث نكوني كان ذلواش وليس كان اراسي الصوفيين اراسي منعنا خيذا ساكيك خدمو ذا فوا مهرسان تمرت الجزائر نا البوفوار كي كريمينال الجيريان دونك هي ثما الى كان سعاث النيف كان سعاث الحنان قوياوننا ديجا خاطر الساكينه لا تواشولين حزنت مي لا تواشولين فرحت نكينيا يشوف هذا قبيلي ذا اشحال يجيني جامي فرحه وفي غير ميم با فرحه جلي با بوزوان الفرحه لا ديكن ذا كويني
المذنب امهرسان يتمر تقبيليت moi je l'ai pas besoin وفو غير كتفرحها خاص يعني الحاله الديفيه باش يفرح غارة خاطر الساكينه عقلها نحزن الساكينه عقلها دون ان ايتا كريتيك القبايل الا قد داكويما الا قد كرم الا قد نخمت كالكو شوز خاطر عقلها نهضر دي تيك توك ويدي عايا يلها باش يغاد بوتيتر وين يتصونا دياكويا ناون يكسلا نارا هذي سول مي ثما نوبلي با الشهور تاع الداين لي زاني تاع الدايت طاسي كسوفرين ساكيني ديال الحبس فو دا لا فيريتي طاسي كايركن ديك سن يا دي مالاد يا دي بريزوني كي سون مالاد إن كان تفكر كان يوان كي جو تري بيان المولود جاب الله مولود جاب الله سي كيلكان كي مالاد et ça a la tension et ça a score اي ثما مي كومام مي امبوسيبل صافي اشحال ثوري قلان اشحال اسكوسنا كينا يلاني الحبس مي جوسكا كون راه نكال جوسكا كون يعرفني نسوفر إلا il faut qu'on fasse quelque chose تيك توك كيلها دلعي لي ريزو سوسيو ادي هضر يوان مي إلا لي زاكسيون سي لي زاكسيون يحوجن يمحبس كينيا ماشي وي les soutenir oui mais il faut les soutenir vraiment avec des actions نكينا كي سواليا سامولينو سولفتي ما الا كوش كي دالطا دو توت فاصون قليل وانا ابقي معايا ذوان ثنمرنو سمحي كانت جماعة تنميرتك الياس ايمانو وكذا كيكلانو كسر بارطاجي لو لايف سوا 49 بيرسون بارطاجي او ماكسيموم لو لايف يتمثل السلي تدلو لايف تخيلوات بارطاجي-le au maximum et tapotez. تنميرتي نون. تنميرتي باولتنا. دهنو فليكي ماليس أكثر قباليت ولا شي دهنو فليكي قديشني كي ماليس. مثلا ليس تاعي وظهرتي دينا مثلا ليس يطلبي بولومبر. ماشي تقول قال لي دزوح نسقا كان قال لي رازو سوسي قداش قباليت الناس يقدش أكني وثن الحال. Exactement, je le confirme جماعة. نكوني مسؤول نتمسار نحمل كان أنا نخدم سيطان دوما. Exactement. هذا قال لي وأنا خدم تيجي قلت أصلا قرأ أصلا دائما رحت نكمل ما تيك توك ما كنا نقراوش الكواليس أو إني ونص تيك توك هذا اللي تجي رحت نكمل نفكر على الحب أسكن مطروكي كذا فهمت كواليس ما تقدش النظرات تنمرت على كل حال. Je pense que c'est l'homme libre qui le prochain c'est l'homme libre. زولك ودي ايم سفريدي نكتم سفريدي نكتم ودي دي تحسيسنا ودي قلان ذاك سوران جاست كي بروبوزي غير صوج بروبوزي غير الحاجه كان كي قالت لي تمشطوا خواتي لي توزاليس كي غوي وفان ديون كان قبايلي غنكون ويا هذه لا كان قراوان اوي وفان غاد نتورغانيزي تا كاينين لي روسومبلومون غاد نتورغانيزي ايني انا تيبو غاديين ايني مين زمان نعاون راشنا جوست كان يعني راشنا يتوكون دانينا مور يقوا هذا بغا مهرسان الجزائري البطل دونك اوي وفان قلاق لا دياسبورا نكون تيليا ميون ذنك يكتديرن داكيا كتمنات لونجلتير او يوفان داغن او يوفان ان كانت كاتي كثير كاتي قين تكثين داكلاو او تفكا كان يولو مذيا كان اشحال موضاني وجمان اشحال ذا موضيني قاعدين دينا كتمور قبايليت بلا ما ما ديسماون دونك اساكيني وبدل نكون وبدل لي قبايليين كي قارنا كنيا ازن ديفكا ربي غاك الشفا ان شاء الله هذا هو كل واش الانسان هذا حلول وماذا نكون تيكون تعرق لي الهضور داشي بغا دينير اديرا فموت ويديك تاتي لا دياسبورا وما نكوني ما نزمر هاد نتورغانيزي وثيكل باركين جورنا بار موا هاد الخمسين تيرو سومبلومون كويكرانا ذي قبايليين اونسي غنعاون تي واش ورينا كاينين هاد نسلس لي فوطون داك الانسان اثن نفيشيثي اثيد نفيشيث
وشاكي ما فاك روسومبلومون هاد الخمار لايف ديالنا وهاد الجماعين من زبر وانا عاون تيواشوا لي لاكيا محبوسه وكذا محبوسه ونسيو تيغارينا عند النظر دونك داش تاكي يزمر هاد ليا و جو سوي بري الخمار تاكيا اي جو سوي فولونتير او ميم طون او يوفان داغ ماشي اللايف هادي تيلي الشكل الخميس ميم تيلي لك دير لايف دي بارتيكوليير اللاعب هذا كيرزن اللاعب هذاك السنه اللي هضران اثني تيتبدل ونسيو دوك كثير نسيو كثيرنا اكلي توافا ذا يزمرا دينا عليك ذا يكون زمرا دينا ماذا قلنا مثلا القبائل تاعشين داك كلون تيرا كويت او يوفان هاد نتورغانيزي لو كان سولاش هاد نورغانيزي امتي تروسومبلومون شاكي مريفك روسومبلومون اين ديف كايوان ومن طوق نصوت كثير اول دايز مراد دينا ثلميرثنو نوكو راه تيشتي ديالي هادشي اللي كثرت كوميتي مقرن ولا شي نحن في كيقضي شي جنا ديال لونغلتير سلمت لي كيجمعوا يتيكتيني الدامر وكندزور ديال الدامر وكنديو هذا ديال اليوم ما خصيتش في لا كونيكسيون ولا الدامر روحي نشوف اش كندوز في الدامر ما استوفى ولا روحي نسلط الدامر وقال الدامر اللي un peu occupé. Oui, il est occupé. Ah, Majid, j'ai une question en fait. Est-ce que c'est dans le collectif A4 كاين c'est là le collectif dommage tu en fait c'est l'action des chrétiens pour l'abolition de la torture. Leur but justement de combattre partout dans le monde. Nous جانوم دي رابور ناول كما ذاكي كان مثلا ما جامنا نتسلم دي رابور Voilà, donc oui, il y a 53 personnes d'ailleurs. Peut-être là où il y a donc il y a c'est l'action des chrétiens pour l'abolition de la torture. Leur but c'est de combattre partout dans le monde la torture, les exécutions, la disparition, les crimes de guerre, les crimes contre l'humanité et les génocides. Dernier, il s'occupe de défendre les droits d'asile, protection des victimes, a pour objectif de protéger, accompagner et soutenir les victimes sans distinction. Ça a plus de 26 000 adhérents entre donateurs, bénévoles et professionnels de secrétariat national qui agissent au quotidien pour défendre les droits humains. D'après le site, ils ont plus de 50 000 sympathisants engagés. Donc c'est pas rien, c'est leur collectif, il est vraiment actif. D'après Chouela sur leur site, ils ont réussi à libérer 70 personnes en 2020, juste l'année. Ils ont accompagné presque 400 personnes. C'est-à-dire dans tout, dans le monde, Michigan des Français. Moi je pense que c'est un collectif qui est très intéressant et c'est dommage. C'est un collectif ما تسنيت هادشي في un commentaire, mais en tout cas c'est très intéressant. اللي كيبغينا تخدم كيدير une action en tout cas on doit être en contact ici. Je t'ai répondu deux fois, c'est la troisième fois que je me répondu. Ah d'accord, c'est bon, j'ai pas vu. Elle connaît le collectif. Enfin la jaquette comme c'est que je connais pas le Kenya. مي مثلا قلنا كاين ناس ما بدا رابوندي قلت ما هذاك يسنجا هو الدايره لازم رابوندي مثلا مزيغه من هنايا قلت تحفظ في هذا ميكرو تسلم ذاك كي امبيكابل 5 sur 5 هذا طريب يعني دونك وقبل كان دا ريبوندي في طارت ديجا الانترفون اللي عندنا كي دينا سمورتي تو سا
لا ثمورث جوستمون يفو اوبليي كتخدم à la limite peut-être راه هات ملي انا كيقول القبايل فولونتيرمون سي دي بسيكولوج دي سداويين تيكزارسين الميتي كي تروحوا نخدموا دي فولونتاريا زارين العباد هذه ربي ما يواش دولار اللي ما كاين سا بو سفيرمي اي نظام justement on ne peut pas derrière الحوايج لا الكوا لا لي دوسي لا ريان دو تو باسكو لو بوفوار il les a sur la loupe tu vois donc sincèrement كنت نهضر في ثمورث نهضر كان كومباتي نتحوسوا ونتوزقوا راينا ذاكي يلغوا باك qu'il faut se casser la tête. Et ce n'est pas, c'est pas sorcier, hein. C'est pas sorcier. Il suffit juste de chercher. Sur Google et tout ça, sur Google, tu peux chercher. Sur les organisations, sur l'ONU, la torture et tout ça, les victimes des génocides, tout ça. Effectivement, il y a après l'intervenant اسمه رز دي صاب الواقع 30 جو كرو رز دي صاب انا خاطي بون بريف ابري سي ايفيكتيفمون لا شميني نو Rose des neiges, pas des sables. فوالا روز باسكو لا تلي روز دو صاب اللي حقا لا روز Alors, je vais laisser الصحراء ليس بودرير. ok, je me suis trompé, Donc, c'est l'avocat que j'ai reconnu. Effectivement, là, même au sein du Vatican, je crois. En tous les cas, l'association de Dardakini, l'organisation de Dardakini, effectivement, c'est libérant. Même il a Wanda, il a Wanda vraiment réussi, ils ont libéré l'Aïvad et ainsi de suite. Mais il faut prendre en compte tout ça. Il y a des au sein de l'ONU déjà, il y a des commissions qui traitent les dossiers. Ils étudient, c'est-à-dire ils reçoivent les dossiers individuellement déjà, une requête individuelle. J'ai subi des tortures par exemple, ils déposent un dossier, il est recevable, ils vont le prendre. Donc, c'est pour cela il faut que le collectif il devient quelque chose, un date mégan l'Aïvad, un de l'Aïvad dans le Métictéon et ainsi de suite. Qui j'ai pas cité d'ailleurs, il est cité dans parce que je peux pas citer à côté les données. Plutôt, je me regarde à Dina quoi à chaud. خدمة toute une recherche, j'ai pris une note et ainsi de suite. ماشي الحاجة تسمى الفارنا juste j'ai fait une recherche pour faire des qui c'est faisable. شي لان faisable شو زعما اليوم هذا يخدم. Cela reste ادنا لو انكور اللي دياكي ابري نبغى ممكن يا مون افي اون فوا نروسونسي داك ان نزمر ان ديبوزي ان تروك ان نزمر ان اورغانيزي مام الحاجه ما يلوامش اون فوا نخدم كني سا فا اتر اون ريفليكسيون دنجمع لي ريسي دي زان اي دي زوتر سي دي كا ابري فو سو بازي سور دي كا كونكري ويدي عايشين زينا والعيفه تدارتني ويد كي سون فيكتيم يا سو نجمع على ماكسيموم سي دي ريسي سي اون هيستوار التنشيعات ابري سي دي كوبي كل سنه نشيع مي ابسوليومون كل سنه نشيع ابري سي نتساوند بوتيتر ماذا قال لا تمام دي زاكسيون فيزيكين زعما نخدم باغ اكزومبل دورغانيزي دينا الحاجه هذا تسيلي سا اكزيست تسيلي انت لما تجمع تسوي داك ديكا داخل لي كوميسيون اي تو سا هضروني تو سا قارن داين لي ثنيوغ بوتيتر انا في داخل يا دي كوليكتيف ان دا اي فون اورينتي العباد كي ميم افون كا باركا هضرني اي انسي دو سويت دونك تو سا va venir. Tout ça va venir. C'est-à-dire qu'il faut enclencher d'abord cette dynamique, acter, et ainsi de suite. C'est au-delà de la solidarité, de l'affectivité, tout ça, solidariser financièrement, et ainsi de suite. Mais peut-être, je dis bien, peut-être on peut réussir un travail, mais vraiment du concret. On peut le faire. On peut le faire. En tous les cas, un commencer. كاين اين زمرات يداويكم ان فورماسيون يداوي اين زمرات يداويكم دينيشكم ان دراسناكم ان تروك كان كونتاكتي جو نو سي با اين يدبوا او انت تداوي ويغني انا يسلاد كي نهضر يسعد الحاج يفد انت دياوي اي انسي دو سويت اونسومبل
on va faire quelque chose. Ensemble, on va décider de faire après le résultat, le fameux. Il y a des idées à abandonner, il y a des idées, on va les adopter, il y a des idées, on va les réajuster, et ainsi de suite. Et de le faire avec une conclusion, on va directement à le terrain, on va faire. On va faire, mais il y a possibilité de participer, participer, et ainsi de suite, et ainsi de suite. Mais seulement, à mon avis, c'est une condition sine qua non. Il a que le noyau dur, le noyau صح, c'est vraiment les gens d'abord, les victimes directes, et après même après. La Kabylie, au fait, elle a perdu beaucoup de valeurs. Peut-être je me trompe, mais ça les valeurs. Pourquoi je dis ça? السميت ظهر ثالوف ثني يمكن تظهر الحاجه ثالوف ثني المخي وارثوري قمت سا نباس با ميت بلاردين تبلو كي المخي امش اروح نلعب هذا خلصن لا ديا باسكو سي اون لوا اسلاميك ما تخلص الديا شغل صافا مقرد اسكو الاربعه اسكو يمول العيب هذا كي لا كروح تخلص تمقرد يا سيدي واكي جو با رونتري ريموي دون لو ديتاي كي واكي جوست ناد كانوا يدوير راه دلالة الحوايج دوير انت داخل المخ مي نكون يا كاين لا الى دياسبورا كروايا موا ماذا قال لها تصاوض تبوي تخمم دو نوايو ديالني تامبليكي ما بوتيتر il va y avoir même un travail de forme يمكن ما زمر ما كوا دي زمر شي تروح الكونجي ناشو وثقوا لهم ادنا نروح ادنا ما قشيش مشوش الاربعه اللي ثلاثه دلاني فرنسيين سو دو سويت انا نروح هذا التشكيه كاين هذا الدو هذا هضروا سي انايا راه هضروا سي انايا تقبيلي راه هضروا اهاف العباد وحسينا ما باش راه خدمن قيمه كان كني ورزاني راه خدمن وربرونشيني شغل كاين سي peut-être donc on est سباغ ainsi de suite on va élargir on va former le noyau yaki mais il est vraiment crédible il est vraiment légitime parce que des moulins les victimes et ainsi de suite des moulins les proches les alliés et ainsi de suite et derrière tout ça on peut enclencher toute une dynamique parce que il ne s'agit pas de politique il s'agit de la vie des à petit feu c'est ça la question à mon avis on peut enclencher quelque chose mais هذا الحاجه تنكماسي تترجت ايتاب بار ايتاب دابور اون غا الحوايج اللي دايرين واحد النادي الحوايج اللي دايرين وتما كاين دينا انا في السوسيتي دو كاثوليسيزم تو الحوايج اللي دايرين لا ديني شي سا لا شيرشي تسعى اون اكسبيريونس اي انسي دو سويت ouvrons un petit peu laissons les gens parler laissons les gens proposer dire شو سنن et ainsi de suite ادنا فقط الواحد ونتعطي له دون ما هو يوم دو سومان ما هو يوم 3 سومان الا قالنا نكلونشي ديجا نكوماسي نخدم الحاجه نتبرودوي الحاجه نو ساليس كو دنا ودي لي زادريس لي تيليفون لي سيت انترنت انولي اسكو نزمر ديجا نخدم ندوسيار دينا بلا ما الى كوليكتيف جوست انديفيدوال ممكن هذا يخدم ريسين شي لا قنادي يخدم هذا شي يعني سو دو سويت دونك نزمر نكوماسي dans peu de temps, nous allons commencer à faire. Après toutes les initiatives, à mon avis, qui contribuent, il y a une live de la classe d'année qui est par exemple, la série des mais apparemment, donc il y a non خاطي il y a des dîners خاطر les dîners peut-être qui qui ou là peut-être qui va germer qui va donner quelque chose de magnifique donc oser parler c'est une solidarité aussi parce que les gens qui proposent, les gens et des ça va donner ça, c'est déjà une forme de solidarité, c'est déjà un travail, c'est un combat. Voilà, ça fait pour le moment après. Jamel, mais ce que je voulais dire, il est très primordial, juste oui, je vais juste après une Kenya Soba. Il n'y a pas de problème, c'est juste après une Kenya Soba, parce que je peux pas. Alors,
Je veux intervenir, dire que il est primordial de faire un travail en profondeur sur la psychologie de Yokulian Sabiarvat Yeresen. Nikini, je propose à ce que Meila ou yesh les psychologues qui peuvent faire du bénévolat, puisque les Faransa, pourquoi on n'organise pas des séances par exemple par WhatsApp? Par exemple, on organise un TikTok et on dédie ça. Pourquoi on n'organise pas des séances par visioconférence avec, peu importe, quand on voit une personne, elle est en poste critique, tu vas organiser des séances avec elle, 1 heure de temps. On peut tous se consacrer 1 heure de temps. C'est à Morna, c'est 3 fois rien. Ça demande pas de l'argent, ça. Ça a les téléphones, les téléphones, les applications, visioconférence. On peut faire ça, on peut organiser des séances avec des psychologues et anonymement derrière l'écran aisément sans qu'elles sont persécutées. Je pense qu'il y a énormément de choses qu'on peut faire. Mais c'est l'économie, par exemple aller vers une association, on peut faire énormément de choses. On peut organiser des séances derrière l'écran, dans les réseaux. Je veux dire, dans les réseaux, il y a les applications, il y a les téléphoniques, en visioconférence. Il y a énormément de gens qui font ça. Il y a des applications de psychologie qui se créent déjà. Il y en a beaucoup qui sont adhérés. Pourquoi on ne crée pas sur le WhatsApp un groupe avec Sahab Yarvat Yeresen et essayer de régler le problème dans le fond. نكيني de toute façon اسمي ساكن تقشيشتني les psychologues سويدهم بعد الصوب. Sina, elle peut, voilà, c'est Morlier, elle peut, par exemple, le collectif Narvatier, elles peuvent organiser ça avec des gens qui voient que ils ont vraiment besoin de ça. C'est surtout ils ont besoin d'un travail psychologique. On peut faire ça à Yasmasen. Je suis pas psychologue, mais je sais que je peux aider à ma manière. Mon numéro de téléphone ils peuvent monter à je peux consacrer plus d'1 heure de la journée. Je peux consacrer des heures de ma journée. Je peux quand on fait une prise de conscience sur son problème, il est à moitié résolu. Donc il y a énormément de choses à faire. Mais chicken aller frapper dans des associations, et généralement il y a des associations on a énormément de choses à faire. Si on trouvera toujours une solution pour résoudre les problèmes dans la profondeur. Je suis solidaire et indéfectiblement avec avec tous les détenus d'opinion, avec les mères, les familles, tout le monde. Je suis solidaire avec vous et je suis là. Si on peut organiser quelque chose et faire un travail à ce que ces familles se soulagent de leur souffrance et prennent conscience que, au lieu de se culpabiliser des choses qui n'ont pas de sens, parce qu'elles croient qu'elles sont coupables de quelque chose, parce que c'est ce qu'on leur fait croire et c'est ce qu'on leur fait montrer, c'est le moment de faire un travail sur ça en profondeur, déjà pour les soulager consciemment et inconsciemment de ce qui se passe, de ce que les entoure. Je serai toujours là à chaque fois. Partagez au maximum de live. أنا ميرسي ما فاطمة سخلو ثلاث ما يسمع أو تيدي لا بورين ديرنيير فوا ينس قراود تسدر ترى فاضينا الكوليكتيف الكيني أدرس الجمل على الناس الكوليكتيف وتسدر ترى اسمها ديال فاضينا تسخلوات آخر ذي الكيني أدرس يدي الكيني قرا اسمه سود بوقت سمساو نادرس الكوليكتيف زمر من الكوليكتيف
راه شاهدنا في تولينا تسمع سنة تخير وفي تصدر ثاني سمونا الكولكتيف ذي الكيني شويه انترميديا فوالا ماشي كي الكولكتيف مولا شغل في تخير وفي تصدر ثاني سمونا كي باسكو يا ناس قرا في ولا شغل في سي نورمال سي غادا ما كاينش كاع فين كاع ناس كيصوم ميكرونيك نورمالمون زوالي كيدبو على بيس كتصوم لا تشين ما كاينش كاع فين كاع ثاني كيصوم ميكرونيك هدا مصبر تمسير أزو فلاون ثاني مرتاك هدا راه سوفيس كده إذا الفكاك زعما ميكرو ياكي خاطر السوالي غارو ميكرو ياكي أزو فلاون صاري غدا ما دي فوا تيك توك يغلقيت ماشي نكني نمشي كاع كنتي نجلس كصدر لو كان الناس قلنا كيكسر ميكرو سيدي ولا شغل في الدار مثلا ولا روحي داني سهل داني سهل تنمرت دبر في القديس كاين تنمرت سيناد ونينا تنمرت ونيالي ونتكتينس مشيت شويه تيدينا في ثلاثه تمثال تيمشطح لو كوليكتيف كي محسوب غيكي نبغى هاد السكيره كيكي ستيدت إما ولاني محبس ils peuvent se constituer en collectif dégager un membre deux membres ما إلا كنخدم حاجة une organisation ثم قران ريفدن ريسيوضن تمثلت اللي كونداني امورنا ثيرثن ارثمورثي وراني لكن كمالنت اني ذا نحوس تفرث كنا ندن السوفا وري لا قرن نج إما ولاني محبس وحدسن غادو غنذلاسي بلاتني اسن دونيتي وارنو غارتين ساعه كثوره خاطر ويدي سرغن الاربعني ثيرثن وتسرغنا راه كان الاربعني ثيرثنا كيجي اختار ند الاربعني ثيرثن باسكو سي لا سيمبوليك لكن يتخدم فرنسا اسمي رزان الاربعني ثيرثن يغرزان سينا كنا نقصدو كونيك تمورت الجزائر ذي الفيلم كي تبغى تعاود الجزائر تعرف ثم هرسنت دونك كوني الى ستيلت إما ولاني محبس مال البغي كيول نخدم من تذوكلي جالسن يناجين هذا شا خدمن الديليغين يون ومذان السيني مذانن لو كوليكتيف راه ديران اكنا ذي السيوض ثمثل تاكير رواقرا على نرث مورثي وراني نوكلي ولي لقرا ديالي ثيراثن كان خاطر مولاش ثيراثن داغن هذا رنونا ثنكيتوايزين كاس نخدم انايا قاعد الا قد بان ثمورث قبايلي طون بلوك اورغانيزي مير هذه لي زاسوسياسيون ما يواسن ميم لي بارتي بوليتيك زعما اللي كاين داخل ميم الماكنه لي موفمون نو كي كاتنا في قبايليت ادفكنو كلي مونبرانسن اكن تسيدي ادف ديوث الحاجه راه تسدو كل انت مور قبايليت كي يبغوا لانت لي طوندونس تاكيد سي مون بوين دو فيو اف سدسنا لورغانيزاسيون يذكرنا كتسيكتي ثورا باش نسيوض الثالوث اللي كونداني امور وندي قلق الحال فايض ايني انا سنة غاوسيون تمثلت تدريمت تمثلت بوذ يتوالينا كاسير ثموالي كان كنيس القبايل محسوب نريمان ثورا كيف كان جيبان غنكون يوني لاش وني دي بورو تروح انا لا دينيتي روح انت انا لي فالور روح انا وين وكي سي كونستروي بار لامبرياليزم لي كولونياليزم يتموراتي فراني نوكلي بول لي مينوريتي سي سكيل فون كارناس اللي بومبي ذي المستنسن سكراين لي كاشيريستيك ذو مقارنة كوني لي كاد دي اس لي زاسوسياسيون لي تيك توكور اكينتورا وكيوك سي با انودان سي كونستروي دونك يقبايلين لا ميليتونس كابيل تجهد امزيك اما ساكي ورجين تكريف تاكشيريت سوف كو الي ان بو بيردو باسكو قد غنجمو دون ان ماغما ما كنمثلش من غير ارثم ذاني تشورن الوفاء لي كروكوديلز الاخر سي كوال وانا كنا تحسب يعاون اكيد يعاون وانا راه كيتشد مزوالو دونك سي لا كاين لا كابيل كثورا ان سو شيرش بي انا جامي بيردو ني سي روبير ني سي فالور يبوس تزيد قديس اتذكروا كغبارا قد سيقروا يخشى لو انا قد ديكارني من سنكا يكفغان بور دو لوبورتونيزم دا وانا مكانيت مرتد زايريت ناكل يوم ولا شو لا موتيفاسيون ايا قدر زنيت مثلا سنيك تستمثين السنه الشمس نتا مرتق قبيلت لكن نثني دي ساحهم كان ويا فايض تمثلت سورفتي خاطر الوقت انت مثل لي بوين كيف غاد مسراف الناس شحال هيجي
ثمسلت كذريمن aussi il y a eu beaucoup de problèmes يونا كاينين يوكوريون وين فيهن مي الى قرا يفغ العقل باسكو كان اذا لانو كذريمن تسيرين لي بروبليم هاكي اي بي هذا ون تمرت قبايليت شكون توظني تيذاك هذا خمنين ريمور تيدفنو النوثني تيتسمي النوثني ومن بعد ترى سي ان سوجي برينسيبال ابري القبايلي كاين سينال وانا سويني طفيني جلد ديال في سبيغيمي وانا كني ساعتي غير ذماوني الجيفانيس وانا كنورجيني يعاوني محبس كاين اسمو دودي من نروحو نتاكل انت وين عرفتي دونك يفو تروفي دي سوليسيون امشي قلاق يدري من لقن نتمويت واشورين سورتو كدنا ماراش لي كونداني امور سي فريك لاني محبس نقي نطر مليح لان ويدي تعاوننا دينا ثان ميرتنسن كيما غام كيتوالي على الاورغانيزاسيون وذو كيما يوارث مسلت كيما انا قلت ما تزريض تدرتيك نثاغيوانتيك ولاش ثاغيوانت نتدرت تمرت قبايليت ونسعى محبوسين غسين اخم دارو سونسمون كدو راش تقول تدرتيك كنت ميوسانه ما كانت لا كونفيونس دابا دارو سونسيم اثنتي السينما نويثني محبساكي من ميت نبوينا شحال نحكمن اكن الناس نخدمه هذه شوف الناس نو مزروي يمير اتوالي باروردر دو بريوريتي كنا نطرني مذابا بويكارا وانا تعاون ديما حبس تدرتي هو انت كارا بورو كاين اسوسياسيون شي كاع سنين ما سنه مطوطي سنه وراو محبوسني اكنو موا اكتشيني وتسقوا الضريم تسقوا الضحك ورناك روح ندير منيك يوم ما مطاق داك تخدم تو بوزي ان جيست دو سوليداريتي تعاونوا ولا كاين لا دون لو بوزوي مرن داي ساعه دينا ثان ميرتنون غلقيا ميكرو مي لو نسال اون كيستيون هذا شو خاطر دون لي زورغانيزاسيون اللي كاينين اتاس تواشورين اتاس كمذانا لي زيميغري كامل كوني الطفل ايمان نسن طفني محباسيه اللي ون تفتاوى شو انت محبوس يستوى سيدي من وحدس ودي تفغ البروي ورتنساكرون ورتروحو نوريلي دونك تشيني ناكمينا ولتما يدسلني الميساجي الدواري ضراش نثول لا ستدرتيك نتغي وانتي كيقلاني الحبس وما تسقسيت في اللسن مزمر دار سيدي من تزرد فوسي كتزهر تزرد يما تزرد ثمطوط يسرى ويسبب بس تسقسي ميلا كرا خصن ادسيو ترضن كنا كي نعاونا تنتعاونا ثاني مرثنون ايزم فيها ميكرو ثورة يربح الدعم ثلاث الاسم ايث ما يسمع وتشوتنا راني سيري ذاكي لي ديفيزيون سي سور فيسبوك اقرانا اون بارل كو فيسبوك تيك توك بارطاجي ذاكي بارطاجي فيسبوك تيك توك اتسلن سي فيسبوك تي واشونا تسلن سي ثمرتي مثلا اما دي تيك توك اما دي فيسبوك كل وان ديك زمر ويزمر كونيكتي دا تيك توك دي تابا ويزمر دي تابا دي فيسبوك ما تسلنا كاين كتمشي بور فو راسيورا ونسلني الكلين اما دي تيك توك اما دي فيسبوك ثنمير ثنونا دا مرة ثانية على زولا بوهلا ما يهمنش في شكاك ما نسولف انا كنا نعطر فلك ولا شي دينا حنا فلك الى قد يشيلك نشوف فيش الناس مس جمال ازول فلون سومثا ولا شو نخدم يعني ربق لنا كتقارض الدنيا نهدر كان البطل يتعدي ناس سميس تسمي ثوغي من نارنا كنقارن ند كما تنعرفوا امشي يعني ثاني الحق السواع ثمثكي اميش قبايلي سكي يسوس ماشي كان في محباس يسوس ما في زرفانيس عند مام نتوالي مام وكذا قال نكوني ذا موسو نكوني ذا بارتي ذي ثمورث زمن ويشنفال ننسن زمن يمون ننسن وهندي تالي على وول نشتدينا هذا انا نفهم بلي هذا فوياكي من قبلي من بوسا هذا فو البطل هذا فو نتمح قرانيث مي اسكان شتكا داينا هنياوين انا نساس الكمان لا هذا قمنواكي نتولي كان داينا يتعديني كثمور تقبيلي تقبيلين سمثا داينا هنيا وين نخمم بلي منو غاكي ذوين ايلاق اي طف طاس كحريشن مالوروزمون خطر نوغات سيال ثما ذي ثمورت يبود الحاله كندنا كان ايلاق اما تيواشولني محبس اما ذي قبيليين تمطوث ذركاز ايلاق ازرن اسكي مذوي كذا كي فوق في دغلي يزكار غورسنا دلحو ما وبند الخبار سونشتكا هاث أذكرن
وادينين بلي إلا قد يحبس الفاطلاكي أطاسي دنام لان لي زافوكا دي ثموت ايفيكتيفمون تناغن سنار تجميلت اسكو يوندن كيني الوكاد وهضر كان كاين وزرغالا لان اطاس قبايلين دي ثموت تعاونن سوين وميزمرن اما تيواشولين تناغن سوين هثدني وميسنن ناغين وميزمرن داغيش سنار تجميلت ينثني اطاسيك تعاون تيواشولينكي اي مزروي يشوفو فلاسن كايني وسيت وين يتامنن بلي سورتو تيواشوليني محباس او يوفان تستيموانيين دون مانيير انونيم اللي حالاكوي لا ياكا يوكنا دي قيم ذا مذيا يويرنين مي يوكنا دي فاوال نسوفا الفاطلاكي لا قد نفتح الفاطلاكي سيال تسوي ليلان لي ريزو سوكي كندنا مثلا ماشي ضربي انتي دي جان مي داراو عيسى داراو نتمورا يغران اللي فهمن الا قا نسقدش اكني واثا وإلا قا نحبس اليوم دينا يزمرن اديويا ولا كي تديو ما كاكون ويثاكي اليوم بود ممنوع إلا قرا سنكسازل يوين تخدم مكا لو فيت دون بارلي ديجا كا هي اليوم يتمحسيس دي تاويتي كتيوين يونا دي روح ديالو ان ارتيكل يونا دي بوبلي ان تيموانياج كل يوم شو مكزمر مي جامي الا قنت وكلا ان ولينا ندينينا كي تقارن كرا تقارن خنوي ذوال كان لقديش تيخدم ما تيخدمونا تيخدمن السناروك تجميل تفوذي كارزن تشوفو قبايلي فلاسن نيض منواكي طاس هذا يحريشني قلان ديس زوير عدد هضره في ثمورث إلاق انا نو نسجل هذا منو لي زافوكا يتخدم لنا كندنا القضيش دا مقرن ميم نيثني هاد نسميكتي كان اي سون فيكتيم ميم نيثني وقعن يارثو الشار وذابو ياكي عندها تلاحق انت لي مناس ديال الكازنتي لا وين يقلان لي زافوكا تيكوال ميم تافناسند اميش هنا كوزين يوكناه نسوسمن خاطر زران بلي اين تقارنا كن لان هذه خدمن ذين يحزن الفطر وذاف وياكي انشتا وحملنا راه اشتكى لان كيدني خاص ولاش لي ميديا يثمورث كنا كامل لان شرا نتواليثن سورتو كذي لان دي بلاتفورم نيميريكي كي لان القسطاي كي الانترنت تقدشن دينونسيند سوفو انا كان ميم نيثني سهل تجميل تلاق ويكاد حوزه مساتنا وكاد يسعني السن في شغلكي اما ذي محبس اما تيواشولين سن الى قاس مدن ما سعنا كان يسلن هنشيعا ما بيبلين تند عرف حتى ثمون بيبلين راه فين نخدمن اين الى قنفلاسن الى قرا نستهزسني يو كان نمود لانفورماسيون كي هاث ولا شواسي مود نزل اين الى قات نخدم ابري اين ادياسن سي القديشني وين يكملن هاث نكوني اين الا نفلنا دني نخدميت مدنا ضرورا في لي زاسوسياسيون يثمورث ولاش ولم لي زاسوسياسيون كي خشمن يمخشم هذيك السن خشمن يحركين ديك السن مي هات ذي ثدات كومان مازال شط لا كونفيونس يزمر يا لمذان هذه خدمه كان يولا قديش يوكنا هذا ديال اما تجمع ثم كنا الدخول قبيلين وكنا خدمن تسلحقن هذا السلالن ناس دارن ذو ذرث يتجمتني اللي لم دي ثمور تقبيليت باسكو السكي نولا خدمنا سي غيسان غيسانكي خدمتن يوكن جوستمون اتسلحو ارما يهود ناخذ في متني الا دي ثمور تقبيليت لقديش اي تدو إلا قرا نصحي سفنا إلا قرا اني لي بريسي تو سويت إلا قد دي ظروف اخرى هي القديش يتساويد صافاينس شو ودي تسوينا راه تسوسمي نا تورزا ناقشمي كاروازي لي براك نقارنا كان تصاصدي مانيك وتحوس دار تفهمض وكعني راه تمثلت مي تمثلتكي نجور اكيد الحق داينا توالي القديش اما وكادي لان دي السارفيف تملالن مضبرن ديك موراتي فارانيين هدرنا سنا في محبسكي القديش يسعى نزل دم قران او يوفان
تجاه القضيه الشمكيه خطر سي مضبرا نتمورا يزمل الحال هذا يلحق ووال او ذا كما هرسنه الجزائري عندها سخم لا بريسيون دايني ثولم اطاس اللي كومونيكي دي تفان اطاس اللي رابور كافن تسلق صح افو ذا كي تقدرنا ريزر فن بومذان ذي ثمورث يعني دي وين ما كان كون دينا سكسو حكا تسلا وين تقارن سي كتولي ثما كان تخدمم دي فورماسيون اي القبايل ينكونين يلي ينادي المذ مش هذا يقدش كل ينادي مدلي تكني دينا مثلا مزير اهاث يون تيكتينس اتي رغف ناسيني والسعي لازال ميتي دينا انا في بلي بوتيتر نسات كود يوفرارن قال تيكتي وينكي يدمود نوات مثلا تيثمثين صباح الور يلاق قبيلي يتفاول يلاق اديني رئيس اي ماتين يشدن ولا شامنو كني دنا ما كنت وركا ويشدنا لا عرس دريم جانتي دو غوال لارجون سي لو نير دو لا غير وزميلار تقدش وزميلار تحارك وزميلار اتيدير بلا تسوي لكي تدريمت وفرارن دي من غان ذو ماضال ذو مزروي سويلات ولا شو دي تروحون كانكا إلاق ديلي لقديش ثما يكيب ناس تدريم ثميش تخلصن لي زافوكا انا داخل نتمور ثما دي فارا اي انشتا دايني ساعه نزال تدريم كي تروح وسي ثواشولين دايني دنام بليزيور فوا تعاود ماست عطاس سيقلان يقولوا بين الحفسه كذي الفاطل لان ذنيثني دنيني ذي مضبرن تواشولين نثني خدمان نثني دي تاوين معاش يتواشولين ساكي وفان ديمانسن هنا يندي الحفس تواشوليني وفان ديمانسن ولاش وين اي خدمنا وين سنتي دياوين ايني وثاني ثوذارت هاث واش ولينا كي ضاعك سهلنت ثم معاون في ويزي داين الا ني في مور تقبيليت الى قرا لا عده ثمثيكين لي زاكسيون ثيكي انت نساس انت نتسو الى قنعاون جوستمون في واش ولينا كي خدمة شرا لي مسحف ولام كاثن لي قبيلين كاينين ولا شي محبس روحني محبس كي الحبس صغيره وكي قارناس لا سبيكولاسيون قارناس تيكلاخ اي الى قارن نخشم جوستمون لي خزافين مثاكي نزرا سيدي كالفاطل نزرا نواتي خدمن نزرا فورفي تعدي الفاطل تروحو تشكدا ولا فويا كما هرسنه الجزائري اي تعديها في قبيلين ايواشو ايوا هنيارز اي نكوني لا نقابل ماشي ذويكاد اكني تنقرا كان يتن اي نزن كانكا داو الفاطلكي الى قصد خمس ظرف الى اذي روح هذه توكس سي ثمور تقبيلي ثم في المرسل وان هكا افوس الكفوس تاعكم الزينه تيفسوس اكيد نقرا دي قبيلي ثاني في كل قضيه شي كنخدم هكا تي اللي محبس تي الكوراج واش ولي نسن اولا غرون الميرسي كيما نبال ما هاد في اكثر قبيليت ايث ما وقالوا السينارا ايث ما يسمو قالوا السينارا ممكن يسالي غلط شوف فيك انا surtout sur la chaîne pseudo Le contraire, il vaut des nouveaux visages, des nouvelles voix, peut-être une السنة كني داولت ما كاين هذا قاصر اذا قال صبان كاين ولت c'est juste جا انت واش نسمع سنا ولت ما واش لا غاوج بروم با دريس كولت ما السيري ذا ثنا ولا شغل فولت ما مي لا قيش بروم با دريس كولت ما سول فيك انا لا في سينارا صغيره دينا وال صوبيت لا يقلن ديك سابري بون سي طون لايف تورا نو ماشي لايف نو لايف نثير ثنا ولت ما الكوليكتيف ولت ما هذه ضوارق وراه هني تسرع فرا فخرني الكل تسرع فخرني الكل انا راك غادي سي با لو بيت ريشيرش ولت ما سول فيك انا كشوي طريني رفوح من غير السلغيه وني تقرا الدوالي البومبا لا يمكن خاطئ ولت ما قرا جات واش ولتي وقرا جات واش ولت كنت واش ولتي وسي أيما جمال بلاضي مولا شغل اللي فات يوضحها فين في قلنا غادي كان دقايق نسعى الدوالي وذي ديوليني بغانا دانون مالك رسان ذوال ثن أكي وكنا خطرات ذي العضلة ديال السين في دونك نسالم هاد مسلينك وذي مذاني ديولي ناس نفكاك خاصو لما ما بغانا تقيمنا ما هو يسنا تفكني سقسيني نفكينا ولا شغل
سادا ولا كما جمالي وثمثلنا مثلا صاد ولا ولد ما ثموسي صاد زري غادا نوديو لينا كذا ما ينوثنا كيا في الماك مثلا وزغرا ما الدرافح مو غالي طغارا ما غلطا سولفيا واقي ما تشد الدربح خاطر الدربح الماركة ما تشد الدربح واقي اللي مثلا نظن واقي سناثي سوليت يعقوب ما دي سالي ونسك ذرا ذيك السن يعقوب ما دي سالي تفلترين كيني مودي سولي يعقوب وتسالي غير سيرتو المقرض ورا سام صدوق كوني با ولت ما سولفيا ولت ما ولا شو غيلي فجمال ولا شو غيلي فاليلها الحذر ذاغني غنفكر انت قولي حتى هذا اللي وجديد وثماوني ما ينوثن نبغاتني دنا لاني نسال مالوريزمون برو لو ريسك بور سي بو اون برو لو ريسك بور سي بو شفتي كان دايقين مساكيت مسلمين مساكيت مورينو ولا شو غيلي فايما جمال ما هو يسي فيف لو ماكا دي مسلاي نساي مثلا كسيلو كسان ومن بعد نعاودي وثمثنا غير نيا كان ديال الكاست يربح هذا لما كثنوا ولا روك يما نص فيش يندوزن زول في اللون كله سي والله سي ان بليزير صافي لونطون كيني تخمم باقي نقراس كومون سا سفيك تروح انا داون كان كيدير 30 مدن 40 مدن 32 35 سي با تروح انا الدويات روح ثني الدم نتكوندانيها مورا كي كان ماشي هكذا جامي فيوك دون لو موند اونتيي سوا ما كاين لا بينوشي وكثر فاتني وكلا السولف غير ما نقول ما كاين خدين في قلنا فانا اكيد سالا وزار والصب ما هو كتصب كاركاس لا يا با بروبليم انا الصباغ كي نخدم على روتاسيون ولا شو غير داكور اكيد سالا غير ثاني مثلا نوردنا الى حقد السولف انا قلت مثلا مسيت ولا الدوار أكيد سراها صب ميسين سيناجي صب نفتكر أورده ولت مثلا مسنيها جد سراج مثلا نور ديني نفقينا الحرمة سولفنا كان دايلا نور ديني نداز في الأول إلي لا سي بون يسولي في الحاج يعقوب ثنمرتي كي يعقوب أزولا هما نور ديني نسوفيسي أزول في الأول شو مثلا كان يما نور ديني ندار مثلا ثموسنا تيدارا أيوا زولا كوي وثمثنا نعطي كل سناتي دي قرمنا كاع الميسورة ما تسواش ولين ناغد اسم حسن سيتمور ثم هذا الكوليكتيف ماذا ثمثنا غادي قام ندير الكاس تنمرت نسنر كلي مي دانا كايدنا غا 100 ساعه تاكيا الزول ذا غندم قراني مثلا مسلامي نور الدين تنمرتي كتصطاسي ميت قبلتي نوف كاع دوا كنا دار صودا غورنا الكوليكتيف زول في لاك دي تزواره أزول في الأول دفع هذا مقرن ميرسي بور لافيتاسيون ما هوايك مس نور الدين دنيني ذا شو كذا قال جيون ومزدايو ما قالنا مزدايو صحفي فرا في محبس نتكتي وين تسرثيتنا لو كوليكتيف de solidarité, de défense des détenus politiques et d'opinion. Et je vais à Poké Guimorle Drara. هكا غنكنسري من الجيريا وي ثاني مرة تصميمات tu as validé اسماكيا كتشني ذا قال زغا ما ذاك ذا قال نا ممبر فونداتور نا مسلاي دا ماشي ما في مانيك ايوا كنا دنوغال دنمسلايا فما زدايا كيسو مثلا كحبش وسي بون نور دي درامي دونك هذا مع الناس نتوكدوث اللي هذا مع الناس دو ار سي دي سي لي زاني 90 دونك 90 اكزاكتومون مع الار سي دي dans 2009 خرج aussi قطست تسوين قطست دوكليوين نوطامون موفمون اسوسياتيف خدم على الطامن في الدرتيو et puis بيد الحقار ديال غرفه دي مونريال on a créé une autre association قناص لافان la fédération des Amazirs d'Amérique du Nord ومازال كاين كارو on a créé صافي سكوسيكي ثلا دونك سكوسيكي كاش من نخدم مازال كاين كارو فوالا دونك منو يسكمل Les aussi du mouvement citoyen sur cette année. Elle a délégué du mouvement citoyen les années 2001. Donc, en 2005, pratiquement, il a fait le mouvement. Il a eu des problèmes à partir de... أنا ولا عارف شكون أنا ولا عارف. لكن ناس زمزان. voilà, سنغار شنو تزمن d'accord ok. Voilà, donc, on a eu des problèmes à partir de la fin 2003. مي كاين كمل المسؤول العرش يبدا في 30 11 سنه
ويدي يروح على الديالوج، ويدي يروح على الفوت، ويدي نروح على ويدي لا يترمس. دوك لا كار ويدي لا يترمس نساولي تيماس بوندون دي زاني. مي واكي ماشي بس كي شكرا نهضر بس هسه كنهضر خير في محبسنا. تنمرت نون. تلميذ مس نور الدين زريغا كذا كني كتش دياليونا قالت تمسلاين سيسمو مازداياكيا تيدير دايوغ ذاكي دي ثمورت الكندا تمسلاي هذا مش مع في ماني كد نورمالمون هو كد نمسلاي مش مع فو مازداياكيا في الكوليكتيفاكيا ما هو كذا تخدم ذاك يوث تزوار تاودزلانت عندها هذا ضحكو ذا مش مع فو مزروي ومازداياكيا اثغناثين ذي ديلول ومازداياكيا اكو ذا السباث ناغ ذا اشو كني صوضن يوكن السلالمد مازداياكيا ناغ لو كوليكتيفاكيا دو سوليداريتي دو ديفونس لي دوتونو بوليتيك اي دوبينيون تقبايلي مازدايوس حبيبه في محبس نتكثيوين تسترثيث فالبرث السقسيس وزاري خاطر افيكتيفمون لا وذا ديالنا في عرض دارنا مما زدايا ويس النظام باسكو افيكتيفمون لا سورتو تزواراني اسمي قلنا عطس الحرص في مغنسن عطس ديك سورتو نوطامون مي ثلاث وايف اللي تمر في القبايل دونك نهضر في تمس اسونسيالمون اي بوي لا ريبركسيون لي كوندانيمون اكسيتيرا دونك نكون فاش وزيد درنا الموقل سميت ندار تسرتيث ندار روسي زرفان بمدان لو فات ذاكن et c'est sûr que la foudille d'Arna, on n'a aucune prétention de n'ibdin bouda maïlous là que ce soit n'a fait des que ce qui est cadran donc on a là dans mazdaïgina da foud يودي جلان et puis ما كانت مثلا موت السمايس donc règlement plutôt le collectif pour la défense des détenus politiques et d'opinion incarcérés en Algérie. دونك ننات انكاسي اون الجيري خاطر نكونين وذ يومنا ذاك محبسنا لكن مالان دونك كما ويد تمر في القبيله ما وياد سا نزرف سا ليون بزرف سي كو اي سون ديتوني اربيتيرمون بور لا بيبار دونترو نهضر في محبس سرسي اكتيكتا نكونين نقول مازداينا الناس او العراق شراو شراو ونقلن ذا الشرا في التسرسيث يكرر في القضاء يكرر سميت أدب دراورس أياكي سنقصر هذه الشان مع الجزر يويدي سنغنا في محبس لا ثلاثة في محبس تمورت القبيلة سمثا يلي ولدينا أي اللي مويزمر يكون هذا في دون سونس تاكي ديوث في السنث اللي يرثموث جوستومون بارابور او كوليكتيف اكو يلان دو باسون جينيرال نو فاد اماكن الا شطوح إلا وشطح وميريد لاني بدا نيك تمارن حد دونسن بارابور او ديتونيوغي نفاد كان اسمس انحراف اقباليا امزونا كنت توازن ثمورت القبايل ويديك نعرف لسن اكس الحرس ديال الماك ديال الكوليكتيف كينا ثيرافن ديال الكوليكتيف ديال فام كابيل ايتترا دونك ويديا انا تمثل امزونا كان ويد يومنا نهضر باسكو ثاكي تسرتيت نكوني نقول مازداينا اون في با بوليتيك بارتيزان مي اون في دا بوليتيك كذا مع ناس خدمنا على سيرتيز اوسي دون الباسي دونك جو لاسوم جي با كاشي اي بوي لو فات ذاك لن اتص تمناضين اتص ميم توت سيوين ريكونو هضر لا ليغاجين ديفونس دروا د لوم يتكراين اموال مقرن ديك السن القبائل سعيد سعدي فرحات بهديه ايتترا يحيى عبد النور دويا لو فات ساكي ثوار يري فاسن ايني مون زمان سمي لا غوش لا ديكستريم غوش يكتسون احريشاكي يمحبس يقربن على موفونساكي كابيليست انديبوندونتيست اوتونوميست بو امبورت نكوني جي دينونسي ديجا كاعدن جو لو دينونسي ساكي اي بوي ما هو يون سي لون دي ريزون اوسي لو فات ما كنا راشنا اما كاين ناس دارت مور القبائل فاسون جلوبال سي كوم سي سون ايزولي كدينا سيامون اي بوي بور دي ريزون ايديولوجيك دونك تسرتيث بويا حنا جدا القران خاص الويد يخدم من نيكس نغال في زرفان بومدان سكي تي ناكسبتابل نكوني دونك دون نوتر كوليكتيف مي هو يون بويد سو كوتي كونسونسيال دادنا راشنا تمورت القبائل ذي محبس السرتيث امنيثني امي توطفن ندير باتروسي تمورت الجزائر لان زاربوفون اون دوا با نيي دونك مي هو يون سي بور سا ايتي دارنا الناس
ما إلا وفراج يقلان يورشنا إلا واش يخصنا كل هيد نرنو. Et puis c'est bien d'inclure, que j'insiste sur ça, je l'ai dit plusieurs fois, c'est bien d'inclure nos détenus dans le... Il a pas sur اسم يسمي يتعرف إسرثيا. أما الويد يتوظفن pour leurs opinions، أما الويد يقلان خدم من تسرثيث. خاطر ساقي أما كون دنا راه ثما ثمور في الجزائر ما تشطاسيك حسبن أرشنا ثيرثن ذي محبس نتسرثيث. Donc, on a fait plusieurs fois dans les TQ5 qui intervenant souvent, on a fait plusieurs fois. Ce sont donc le procès nathirathon qui se met au semar, procès Jamal Besmer, parce que réellement le procès nathirathon, c'est un procès politique, c'est un procès injuste, et que soit de régime algérien, pour s'attaquer au MAC, pour s'attaquer à la Kabylie de façon générale. Donc, à je pense que la voie c'est une voie de plus par rapport à Fidilal. Mais aussi نخدم سي ديكسبريس بور دير بلي سميتي إمذانا يخدم لنا في إكسنا في زرفال بومذان إلا قال أخدم تسرفيث يكافر الناس. Il ne faut pas qu'ils introduisent de l'idéologique dans du concept idéologique dans la défense des droits de l'homme. Voilà. تنمرت كان كتاب قران تماس نور الدين اكيد فكايونا كان باش تقصي يساع ثلاثه يحريشن ما هو يكدار فلاسنا كيونا يون مولا شغيليف من بعد نلدي الكاست هاتو لازم مثلا نعسى نزل فذاك تفكين ولازم مثلا 100 ليون سنو باس ديريكتيف كاس تقصي القصي كينو الى جي دوردر جينيرال من بعد لي ديتاي ثني تفكين مثلا نلقاو لنا غيلان ديال الكاس نعاود ديالنا كتيشكي ذا شو غادي القضيشات نونا كي تخدم ذوك النار السا ذا شو ملي كرا سام بوساغن اكتو سيوان النظام جو با بريسيزي هات ديك شي زران تو ميو بلاسي كو موا دي نظام ساغني سام اكتو سيوان النظام ماذا قلالان اكو ذي سنفارن يسامى كثوره سيا عزدات ثاني مرتيك كما تنعرف مي غدار صواب فالمرث دونك أبدينا في كان لا تشوف نخدمي في باش إذا كان دارت دينيا ستادير زرام الحرس كذا في مورد القضية ساقي ونبغيا الإمدان ديال الحرس دا خاطر لو كان يثلاث لو كان أن السرثيث نغدا إذا في المدن في مورد الجزائر شو قدر نكا دينيا جي أوكان بروبلام j'ai rien à foutre, j'ai rien à cacher par rapport à mes actions pour les régime algérien, j'assume tout ce que je fais. أشو وفيغالا دابا إمدانا ديال الحرس ما يليش لنا par rapport à nos actions. نخدم des actions mais je vais pas tout dire. أيني نخدم قلنا نسا une page Facebook donc on le partage on a fait des déclarations et puis نخدم des portraits pour nos détenus. نخدم toujours ils sont en cours. نخدم des actions que je pourrais pas dire parce que pour les raisons que j'ai évoquées et puis ça aussi d'autres projets. Donc اسميس ما يون وفيغالا صدير ديالي وفيغالا ادينيا وكذا شنو نخدم pour des raisons sécuritaires parce que ça qui mène شنو نخدم publiquement il y aura des répercussions à Fimdanen, donc je ne voudrais pas porter atteinte à la sécurité des personnes. Comme il y a malheureusement, et puis à Sagui, pour un like, pour une déclaration sur Facebook, à David Malik del Hers, nous ne voudrait pas ونفغارا ان ريمدانا en danger par rapport à tout ça. زعما بلي ثمور الجزائر سيدير دي مومون اكسبسيونال. Les 70 je n'ai jamais vécu ça. Jamais vécu, c'est du jamais vu. Et il y a des gens qui sont القبائل, et il y a des gens qui sont الجزائر de façon générale. Donc mais oui, فاش تاقي. Mais sinon vous allez voir nos actions. كيف يقرا sur un projet اي كاد نخدم الى واش نخدم ايني قلان يفاند on a fait des déclarations نخدم parce que Amenor aussi c'est un combat de Khalsoum, c'est une guerre de communication avec les régime algérien essentiellement. Ça il a lié tout ce qu'il a fait contre
contre l'Algérie de façon générale mais تما القبائل de façon particulière انت يشديت الحرس صافي دير عورس نتسمى حرسي مدانا هذا يوضع الفغيس اما سي الحبس اما سي لي كونفوكاسيون اما سي لي زي اس تي ان اما سي نكوني يقرا اون اكزيلي اون بو بلو رونتر للجزائر ايتترا دونك c'est-à-dire نكوني امنو ان غادي يجي دا غزفان سي سور كو ça va s'échelonner dans le temps mais اين نخدم le plus important pour nous c'est une guerre de communication le régime algérien تفاصيل مكارت parce qu'il a les moyens de répression de موت الجزائر mais ce qu'on a de le plus نكوني c'est de dénoncer ce qu'il fait et puis de porter les voix plusieurs fois اساكي ينشرف في ديال موت الجزائر ما الا وين يبغى يوصل فاش نهار يوصل لكاين aux instances internationales نعطي تيكلت لهدان ما الا وين يبغى باغ اكزومبل في كلام ديال ما الا وين يبغى انا يخدم donc une requête au groupe de travail des Nations Unies sur la détention arbitraire نكون زعما نزل في كفوز وكذا مزيان مي وكي يقيم سميس او كونسيرني سي نشرف دونك داش تاكي ايني نخدم on a fait des déclarations on a fait des communications ادي دويو نصنفر كي جي نخدم والسنه enfin السنه كاين dans quelques semaines peut-être maximum quelques mois اسواريمث ايني نخدم ديال فالنا جو بوري با الدير اي بي فاش غادي نساعه كذويه نخدم avec le collectif justement des familles de l'organisation les représentants du mois et puis on est ouvert à activer avec toute الناس اللي جايه قاعدين avec toute سيلان مع collectif وين يبغى يقدر شي لنا نكون on est ouvert on n'a pas de limite les seules limites ça c'est que les gens ont ça deux limites fondamentales. On ne peut pas travailler avec tout ce qui est régime algérien, c'est-à-dire les consulats, les représentations officielles du régime algérien, le régime algérien, donc les militants qui s'affichent proches du régime algérien, les partis politiques, donc tout ce qui est en lien avec le régime algérien, on ne peut pas travailler. C'est un fossé de sanglin Galana. Et puis, c'est une crise aussi de confiance. On ne fait pas confiance au régime algérien. Ce sont des gens qui prennent le racisme, qui prennent la violence comme moyen de lutte. C'est comme limite. Mais sinon, وين غادي يقصدن نكون نوجد نقدر شي سلمى غادي وشخصيه ثاني ميرسي كاطاس في ثيريتينيك الساغ ماذا ما هو يكدر نوض كانت تنقطع جيثان جاروث الساغ يعني ثمور ثقي عندك الكيباك نال كندا يلهذا عن مثل مسلايض ماذا قلا سامكا الساغ كويسن تدسي وين سو مثلا je veux pas préciser. Honnêtement, de façon officielle, ça veut dire avec les structures Igelandagi ou Nqdishara. J'ai essayé de contacter il y a eu beaucoup de mal à ce moment-là. On a essayé de contacter les chanceliers occidentales par rapport au dépassement. Saïd Ben Sdira publiquement, dans sa pensée profonde, on l'a dénoncé, puis on a fait des écrits pour s'interpeller l'ambassadrice du Royaume-Uni d'Agui. On a eu des contacts. Mais parce que le collectif ça fait une année là. Donc on n'a pas de contact officiel avec Agui, mais avec des représentations officielles de Moldavie. ثنميرثي كثيرين الكليت في كالسي تزوارا وزرغارا مثلا جمال كوليكتيف ماذا قلا يهوا ياون انا لدي الكاستي وثمثلنا تفكنا يسقسي نسن ولاد نوثنيا اسقاش انت مسالك ودين لقينا بوسيغي لايفيغي بوسيغي ثنميرثي ساطاسي كلتي سناتي مي ديال زاغورنا ذي ساعه مقراني مثل الدقيه رانا غنفرح في طاسه ميد اللي كيدنا يما جمال ما هو ياك ميالي ونسيس ميس ما هو يون ان الدي هكا وثمثنا غيلان ديال الكاست هاد مسلاينا كوثين فينا يا ربحول مثلا مرسينم
وزرقا وقت هاد الزوج مثلا جوستيس ما بغاش اسفك اسقسي مثلا نور الدين مثلا ولا روما والكما. Oui, désolé, oui. Donc, non, les questions elles se posent déjà. Ça me peut-être بعد إنه أصل القضية قلت game دوينا دي سفراني حبسنا juste des actions نتيجي نخدم gauche droite. تلمير. مالوروزمون تفاي محبس ماشي كيفاش نعرف لا نكون كيفاش نعرف لا كادي نسوفا دونك ما كثير دنيا تزويره إن كراف تسرتي في ثمورة الجزائر دين كراف سو سون دي زوتاج سورتو ويد تمورة القبائل ويد نثيرة سومثا وطبعا مسرا ما يكعدن وسنة قاعدن il était question de libérer Boualem Sansal en échange d'un action بلا باسيك تكرا إمانس الماك تكرا إمانس de façon générale donc ثمورة الجزائر c'est une voyoucratie c'est-à-dire وإذا حكمن ثمورة الجزائر اللي كنا plusieurs fois c'est des voyous اللي يحكمن donc on ne peut pas نزمير هاد النية ساقي باللي أمنو نكوني أدي سوفري محبس de façon automatique نكوني ذا سيربي الإنسان et puis نزرى باللي on doit dealer avec ça donc نخدميني ملزمر et puis on a malheureusement pas de garantie. Mais une chose, c'est que en face تسوسمي قلال تسوسمي يتسويرا ونتكلم فيا خدمن دو بروسي donc les 2 rounds du procès اللي نرفعنا ثلاثا donc il a le premier procès on a eu 49 condamnés à mort un بعد il a un pourvoi en cassation sont montés à 38 وقال لي condamné à mort parce que l'un des condamnés 10 ans l'un 5 ans l'un 20 ans etc ou ici les pires condamnations à mort ça veut dire que il n'y a pas eu de pourvoi en cassation. C'est possible, les premières condamnations, c'est parce que là, nous, il y a ils sont 38, 38 bien sûr, mais vraiment, on dit c'est-à-dire nous connaissons Sagi, ما نخدم في الجوث أكل من لا أكل يموت أكل يثلا أكل يتيزمر ومذن أي كنيس هو تيري سايزاريس زعما نهضروا en détail par rapport aux actions à ne pas faire parce qu'il faut pas parce que c'est un combat de longue haleine donc quand tu as quelqu'un de par rapport à ce que je voudrais dire c'est un combat de longue haleine donc il y aura un reste à 100 mètres de vitesse le régime algérien comment il fonctionne il a toujours fonctionné par la répression et par l'usure. Nous connaissons c'est-à-dire c'est ce que j'ai vécu en 2001 des actions quotidiennes des actions hebdomadaires après et le régime algérien ils sont payés les services de renseignement les services de sécurité ce sont des gens qui sont payés, ils sont gracieusement payés par le contribuable algérien, par les ressources minières et pétrolières de Algérie. Donc, ils ne ça veut dire qu'ils s'en foutent des années, des décennies. Enfin, je dis vraiment, ça veut dire أمنو يتكمل أسيو تكمل سلحذر يمدني لقد يجين أدخل من السزمات نسني وكل قونا parce que ça il casse l'usure. Donc, pour résumer ma pensée par rapport à l'Sqsinem, Chirati Djaouthara Swakhdman, dans le sens de libérer les détenus. Mais la Qatidinini, les détenus politiques et d'opinion ce sont des otages politiques. Un otage politique, il se fera par une décision de justice, à des fois par une décision politique. Ça veut dire la Cour suprême Magui Garzan Shra, une troisième fois, donc le Shara pour une troisième fois, c'est parce qu'il y a eu un coup de téléphone, il dit Nanbeli, là on peut négocier. On a été loin, on a écrasé tout le monde, il me donne nous connaissons là, on peut négocier. Donc le juge de la Cour suprême, parce qu'il est libre et indépendant, il خدم parce que oui, il حكم تموت الجزائر
لي جينيرو كحمد موت الجزائر الناس داودي ثورة باين اين إن بغات نخدم نخدميت نصرح تموت نرى شحال اي بي نرى ثاك هما مثيل مدانا الساكي ثورة زعما دون لا كاس ديبار دونك on pourrait avoir je ne suis pas dans les cercles de reproche du régime algérien, je ne l'ai jamais été, mais le prochain procès, on va avoir des détenus à défense. C'est M. Hafs. Mais les détenus politiques, ce sont des otages. Des otages politiques, tout simplement. Voilà. Ayagi aurait été là, donc ça ne nous donne pas le droit de nous taire. Voilà. تنميرت aṭas tanemmirt-ik i tiririyin-agi tefkiḍ zaɣra ma dagi law tmathna justice asteqsi-nniḍen neɣ ad tefki nɛeddi s atmaten-nneɣ kul yiwen s nnuba-s daɣen ad yesqerdec tamsalt-nneɣ ad yefki asteqsi-nniḍen. Tessusem donc je pense. D'accord. نوغالا s atmaten-nneɣ nniḍen akken i d-myezwaren Yemma Ǧamal Uẓaɣar anwa ma nefk awal. Tigmat-nneɣ هو شوكا ولتما تفسد شوكا ثموس شوكا ذو مري ومن بعد النوال فوالا arrive le cabine خطر مكسس هو سكلينا سولف مع سولف كاب ما اللي كانوا سخصيص هذا مثلا وما ثنا ولا روح ازول في انكم يتفكر هو يرقز لي ثنا ولا يما فيفا لما كثنا ولا صحيت كيازر رامي je te félicite déjà parce que ton combat il est toujours continu. C'est les années 90 déjà t'as pas arrêté parce que c'est pas facile de te battre contre les sauvages amphicadnedakagi. En plus t'as émigré d'une manière précipitée et t'as continué le combat encore. Et honnêtement, déjà personnellement, je te fais un énorme félicitation parce que il y a Winnisan et courage Swatas et il y a l'usure dans le temps. Tu te combats, tu etc. Et que tu as toujours maintenu cette flamme de combattant, et ben, je te félicite et bravo pour toi. Je dis ça parce que on est presque de la même génération et on a fréquenté les mêmes choses. Donc passons parce que le plus important c'est les détenus à Guiglandem. J'ai bien compris que tu as créé une association, un mouvement dans lequel où tu as intégré un certain nombre de défense des détenus politiques. Mais si on peut, par exemple, chez tu es au Canada, si tu as des conseils à donner, par exemple, aux gens qui habitent Paris, dont je fais partie, je suis à Paris, donc je peux donner de mon temps pour cette cause parce que c'est une cause importante. Si tu peux donner des conseils, comment, par exemple, est-ce qu'il faut passer par créer une association? Est-ce que cette association doit avoir, qu'est-ce qu'on va dire dans l'association? Comment on va, quelles sont la manière dont on va lutter pour les faire sortir, au moins pour les faire connaître à l'échelle internationale. Et n'oublie pas peut-être que dans le guest, nous avons des amis qui habitent à New York, dans d'autres pays, on peut faire une multinationale. J'exagère dans le terme multinational, mais un combat international pour cette cause qui peut donner un blason, une lourdeur à cette manière d'apporter le combat. Même aux instances internationales, quand on va se présenter avec une association à Paris, France, une association au Québec, etc., une association, le même combat pour l'injustice, et on peut réveiller, parce que dans tous les procès dans le monde entier, quand on peut réveiller les institutions internationales, à chaque procès, on peut déléguer un avocat, et ça se fait, hein. Il faut aller les chercher. Ça se fait qu'un délégué d'une organisation internationale peut assister au procès. Parce que condamner à mort quelqu'un, lui ôter la vie, l'enlever de la terre, de ne plus exister parce qu'il y a eu un feu quelque part, il faut quand même des arguments.
Il faut des trucs. Donc, باش هاد نغير الصح pour ne pas partir ça dans tous les sens. L'objectif actuel, c'est comment essayer au moins نهني وقاد قلنا ندير حبس قلنا هاد الشيء نبلي باريس او كندا اكسيتيرا ça va leur donner un peu اسن فكن شي فكشت الروح غادي يغير الروح هذه حبس هذه فرح ما يسي خاصك يكشمها الحبس مي ونزمر هذه خمي حاجه ماتيريالمون بوركوا با مي ما يسي خاطر ان ميليتون بوليتيك شو كحمي سي كونت لا بريس بارل دو لوي كونت il a été considéré ou tsunera etc etc c'est ça le plus important est-ce que Chini tu peux par exemple nous sommes à Paris qu'il faut passer par une association de la défense on va juste limiter le combat ou condamner à mort. On ne peut pas aller sur tous les termes et tous les sujets. C'est-à-dire on peut créer le collectif qui va devenir collectif international avec des représentants chinois. Si tu acceptes, tu es au Canada. Un autre qui va être à Los Angeles, l'autre à New York, il y en a en Suisse, il y en a en Belgique, il y en a en Italie. Un peu partout. Et c'est des gens, c'est pas ou d'une kirara, quel que soit, on connaît le pouvoir arabo-satanique qui gouverne l'Algérie. C'était ça, c'est pas des musulmans, c'est pas des arabes, mais je les appelle un pouvoir arabo-satanique. Donc, on sait que la discussion a coûté mais le point faible de l'arabo-satanique, ils aiment pas la presse. Dès qu'il y a quelqu'un qui parle d'eux dans la presse, il court partout, etc. Et on a la possibilité, on est tout prêt. C'est-à-dire, on peut s'organiser parce que dans l'imaginaire, c'est pas facile parce que il faut se mettre d'accord sur une ligne de conduite, un seul discours qui va être lu et relu dans tout le monde. C'est pas parce que je connais bien le combat, je sais que pour une virgule, ça va exploser. Donc, le combat, c'est les gens qui sont condamnés à mort. Comment les aider et comment informer la presse et comment informer les institutions internationales. Et surtout la presse. Chini, tu peux nous donner, tu as déjà une expérience dans l'organisation d'une association, tu peux nous motiver ici en France, à Paris, où il y a l'un des Lyon, on est l'un des Marseille. Nous connaissons, ça va, on peut se déplacer à notre guise, on peut se réunir à Paris, comme à Lyon, comme à Marseille. يحون لي تيران 24 باتشي 24 ما يحون on peut il suffit de entre nous غادي يسمح حسن ندير نقص نعاود لا ندير نقص والله مثلا il suffit de 3-4 personnes qui ont une bonne volonté pour faire bouger les choses parce qu'on peut pas demander à tout le monde de 3 personnes qui sont convaincus du truc, on peut faire bouger les choses à Paris. Et c'est juste que est-ce que tu peux nous donner quelques conseils dans comment on peut se comporter ici, faire une union et comment interpeller la presse. Quelles sont les méthodes, quel est le plan média à tracer, qu'est-ce qu'on va dire, comment convaincre la presse pour qu'elle puisse. Ça se discute en aparté, ça se discute pas dans un guest. Comment on peut créer ce collectif international pour libérer ces gens moins anciens, un collectif international formé par des Kabyles et d'autres personnes, les gens qui aiment la vie, les gens qui veulent, qui trouvent injuste de mettre quelqu'un en condamné à mort. C'est l'essentiel. Si tu as des trucs à nous dire, comment nous motiver pour qu'on puisse s'organiser en France et à Paris, on dira ouais, لما ثانوا انا راكي ما نوردي راكي ديال حقوش شخصيه يعني مثلا الماك ثاني سقسيك دونك نكوني الكوليكتيف لان كرب ولاش ديالنا فرنسا ديال سان كوليكتيف في قلنا ماشي كان دي كندا نسا ميم دي ميليتون دي نمبر 1 دي فرنسا c'est-à-dire mais si vous êtes intéressé par le collectif Aguinan Nukuni, vous êtes le bienvenu. Après le règlement intérieur, vous pouvez nous joindre. Mais des conseils de façon générale. Mais je peux me permettre, puisque ça dit, modestement, donc il y a un film métissé avec Goumeno.
اسمو قرض اين يكفون فلاس autant que vision. C'est-à-dire, c'est un premier critère. Est-ce que, dans la mouvance syndicaliste, dans le mouvement algérianiste, dans l'africaniste, peu importe, dans lequel il faisait la fin de Boumdan, donc, c'est quoi la vision globale de شو السنة اللي تخدمت ما إلا في مورث القبيلات نغض قلنا تسرثيث إلا الماك لان d'autres organisations que vous pouvez intégrer تخدموا donc ما قلنا تسرثيث ما إلا قلنا Excuse-moi, c'est juste, non, excuse-moi, c'est pour ceux qui sont condamnés à mort, là, ma question. Après, pour les autres idées politiques, c'est pas ça. Qu'est-ce qu'on peut faire ensemble pour mettre la presse internationale, mettre au courant, faire des trucs matchés pour mon combat personnel, mon combat d'idées, etc. C'est juste quelles sont les méthodes la plus adéquates pour qu'on puisse faire sortir, faire connaître le combat des gens qui sont en prison injustement par le pouvoir arabo-satanique. C'est ça. Mon idée, c'est pas intégrer une organisation. Je suis désolé, je me suis mal exprimé. C'est juste quelles sont les idées que tu peux mettre en avant, avec lesquelles on peut aider ou mettre en lumière cette injustice faite par le pouvoir. On peut pas parce que c'est des voyous, c'est des sataniques, donc on est d'accord qu'on peut pas discuter, mais ils ont la cheville fragile contre la presse internationale par le dos. Donc comment nous allons arriver à ce qu'on touche leur cheville? Comment on va faire essayer de faire un combat juste pour qu'on fasse entendre la voix de ces condamnés à mort et les autres condamnés? Voilà ma question, et je suis désolé à Rami Ismaïl. ولا شغل دونك صدير كاين خاطر إن كرفت سرتي ثلاث ديون دون لو ميم لوج ميكسكوز بور لو مو يلو باسكو كاين صفرا entendre leur voix ما إلا كان إن كرفت سرتي جانسيست سور سا باسكو راش ناس يرثن سريغ ميم دي جون كوني في مول الجزائر qui les considèrent comme des détenus de droit commun. C'est des criminels. Donc, Wagi, c'est pas acquis. Même Wadi Khadman a fait le cas de la Ligue algérienne des droits de l'homme, de défense des droits de l'homme. C'est le régime algérien, mais il n'y a que l'opposition. Il y a des crédits d'Aleh, Yavnour, Farhat Mahni, etc. Donc, y compris Wadi Tfnasagi, il les considère parmi eux, il y a ceux qui les considèrent comme des criminels. Wagi, c'est inacceptable. Donc, nous connaissons, mais on a des l'une des raisons c'est pour dire belli oui c'est des détenus politiques adilin ça nazrf amia dak الملان oui c'est essentiel pour moi c'est capital sinon je suis pas d'accord à ce qu'on fasse partition entre les détenus. Ça a toujours été ma conception de la politique, enfin c'est la politique de la défense des droits humains il y a eu 20 ans, il y a eu 25, il y a eu 10, il y a eu un mort. Oui, un mort, c'est sûr que c'est cruel, c'est plus cruel, mais même où il y a, c'est cruel aussi. J'ai la conception, c'est la conception, ça, et puis c'est toujours en faveur, mais il aide à donc il faut qu'on leur attribue, parce que, parce que ce sont des condamnés à mort, ce sont plutôt des otages politiques, ce n'est pas des criminels. Vous voyez, c'est extrêmement important ce que les gens le savent. Donc, Kini, mais oui, je ne souhaite pas que les détenus nationaux, les condamnés à mort, soient mis à part dans un cercle et qu'on devrait les défendre. Il ne faut pas les isoler. يقيم دوسي الوفود النساء الكوني اما كدنيا ديما غنسن on n'a pas assez d'énergie pour la dispatcher sur des centaines de collectifs etc. فاش كنا كي نروح directement j'ai été droit au but باش كنا pour moi ما لنا ومذان الى قضينا en fonction de ses convictions. Donc Smith la première raison c'est ça. La deuxième raison c'est que Arachagi Smith il a le plus d'énergie possible l'INSA. INSA on ne devrait pas la dispatcher. C'est ce que je me suis bien fait comprendre. Par contre, dans l'absolu,
Qu'est-ce qui fait fonctionner le monde? Cela, on va extrapoler. Une fois, c'est moi le Qabaïl, une fois, c'est moi le Zaïre. نروح على سما هذا المرة. Donc, ce qui fait fonctionner les sociétés puissantes aquí, c'est les lobbies. Même si l'exemple du lobby sioniste, c'est l'un des lobbies les plus puissants au monde de Sagi. Ou d'ailleurs, ما شاطش يلسن. À tout casser, il y a oui des d'Israël, oui des éparpillés, une trentaine de millions à peu près. Il gouverne le monde par la science et par l'argent. Donc, qu'est-ce que le Qabaïl? Le lobby, يسال هو داين يمكن je ne pense pas نساه تساكي ضراموك les problèmes ينسى et puis si تشكال سدينيني on n'est pas des Rothschild on a des Rockefeller on a des on a Facebook on a je sais pas quoi on n'a pas le poids financier on a le poids économique de l'État d'Israël mais sinon dans l'absolu à qui il y a 5 milliards de dollars tu vas financer une chaîne de Français tu vas acheter une chaîne de Français tu ne parleras juste que des sujets qui te mordent le travail. Tu vas consacrer des chaînes, donc, puisque dans ça, donc la presse, si on veut influencer le monde de la presse, il faut avoir de gros sous. Donc, malheureusement, on sert de gros sous. Donc, mais oui, c'est un frein majeur. Si on veut faire parler de notre cause au niveau international, il faut avoir les moyens de sa politique. Jusqu'en 2024. Le MAC, il y a des centaines d'actions qui sont ça. Vraiment que le blackout est là sur les chaînes françaises. Alors qu'un petit rassemblement contre l'Ukraine, contre la Russie, en faveur d'Israël, les causes communes des Français, mais le MAC, Smith, il a été isolé sciemment par la presse française parce que l'Algérie est un point sensible. Donc, sur le plan de la politique externe française, la politique étrangère française vis-à-vis de l'Algérie, on ne parle pas vraiment des problèmes. Et ça, parce que sinon on va faire fâcher, on va fâcher plutôt l'Algérie. Acho que في الدنيا تاع كراكي c'est le rapprochement de France avec le Maroc. En bas, مكتن ديرو مين باللي oui, effectivement il y a un mouvement de des Français qui peut faire mal à l'Algérie puisque cela pourra نتساعدوا. Donc les enjeux stratégiques donc les stratégies des pays mais باش هادو راه كان راهو نكوني اين كتقرض باش un source théorie mahvas condamné à mort si on spécifie au niveau de la presse internationale je pense qu'il faut avoir de gros sous. Alors je n'ai la marche à Genève fin mars 2040 et elle a eu son impact grâce surtout aux médias pro-kabylistes pour ne pas dire proche du MAC etc. Et ça y est mais le connaît des TF1 des France 24 je ne sais pas qui est des LCI, peu importe les chaînes des Français, des Américains, je ne sais pas qui, ça aura encore plus d'effet. Mais on n'est pas rendu là. Il faut avoir de gros sous. C'est pour ça qu'on dit mais ça ne l'exclut pas. Je termine par rapport à la question à Guy. Mais il y a la communauté, je pense que c'est des Français, mais il y a une يسايب داك اللي يخدم comme journaliste la chroniqueur dans un grand média ça peut être une voix il peut être une voix gratuite عندها سي ما شغلي في شي صاروا ديال الموند tu es journaliste de France 2 هذا شي طحفله ça peut fonctionner mais sinon ce qui va fonctionner de façon pérenne c'est le nerf de la guerre sourdis voilà. Allez, je vais pas monopoliser, mais j'aimerais bien dire un truc, Rami. Je suis d'accord avec toi dans toute l'analyse, mais un plan média, Rami, que j'ai travaillé un petit peu dans la communication. Donc, pourquoi je t'ai dit, par exemple, quand le sujet, c'est les condamnés à mort ou les condamnés d'opinion du pouvoir algérien. L'essentiel, c'est que si l'arbanatière fait le correctif, l'arbanatière avec d'autres,
On se met d'accord sur une déclaration avec laquelle on va communiquer. C'est la même. Elle doit être uniforme. ماشي يونا هذه سي حاجة من بعد سي في دقيقة تسيي وسكن. C'est uniforme. Après, tu fais un dossier, ça s'appelle, tu crées un petit dossier de presse. Le dossier de presse avec les photos, les trucs, les injustices, les trucs. Où là, ça se discute, ça se travaille en amont. Mais ton dossier de presse, Rami, tu vas y aller, toi. Dans toutes les... de la presse écrite, de la presse audio, de la presse télévisuelle. Chini, tu prends rendez-vous. C'est le collectif, un membre du collectif, tu vas prendre rendez-vous avec le directeur de communication de LCI, LTF1, gamme de directeur. Tu vas taper à les portes. C'est-à-dire, voilà, voilà, tu tapes dans les radios. Après, mais il y a quelqu'un qui va être invité, comment il va parler, quelles sont les questions auxquelles il va répondre, comment il va répondre. Wagis travaille en amont, c'est moi qui dis en amont. Mais ماذا ترجو وقاعد تروح هنا موسى رانا نتيرو تروح نرى. Mais مالك راه تبغى tu vas faire connaître ta cause, c'est toi qui vas y aller. C'est facile, tu prends le téléphone, c'est qui le directeur, c'est marqué dans toute la presse, c'est marqué dans n'importe quel journal, là ça fait directeur tel, directeur ou sous-directeur, secrétariat, tu appelles, bonjour monsieur, tu te présentes, voilà, là tu vas, tu prends rendez-vous, ou que tu as rendez-vous, روح على المدينة تكشمو, tu vas te faire les trucs. تروح dans toute la presse. تقيم الجهة تقيم تروح على la presse تدون la télévision. Non. Pour déplacer quelque chose, il faut aller les chercher, il faut aller les contacter, les insister, réinsister. Peut-être il peut y avoir une petite invitation dans un restaurant, un petit truc, je ne sais pas, un petit cadeau, les trucs. C'est comme ça que ça marche dans tout, partout pareil. Donc, il faut y aller. C'est des gens qui disent il faut avoir le temps et le truc. Tu vas, ceux qui, par exemple, le journal de toutes les trucs, la presse en continu, la presse écrite. La presse écrite, c'est nous qui allons faire un écrit, on va le préparer sous forme d'article sur une situation donnée par rapport au pouvoir donné, avec on va être 4, 5, 6, des gens qui sont un peu bien calés, faire un bel article, tu vas le présenter au journal Le Monde, au journal Figaro, tu vas le donner à tous les députés. Je suis capable de à l'Assemblée nationale avec tous les 450 dossiers de presse, à chaque député, l'Assemblée nationale, mais tous les mardats تروحوا ما يسافوا سي ça سينيرتيا ça voilà ce qui se passe, est-ce que tu peux faire quelque chose. Après il va y avoir un rappel, ça ne se fait pas comme ça. Quand tu fais un plan média, un truc, il faut y aller. Et mais les كتهضر d'une fois في لنا TF1 France 2 même France 3 توحشنت. Une France 3 c'est une télé régionale. لو كان يسولف شويه بغا غادا نرشط واحد غادا نكمل سي طادير الفنو غادا نفنو سمي سانسيالمون غادا نخدم بغا تكمل مي لا ما تسولف مي ساغيني ديفا غادا تكمل يعني ماشي البوليتيك جا طول انترفوني ويدبوزي غير مي بغا يدبوزي غير خاطر ما كي بغا يدير هو يدبوزي الانان ولا مزيا عليك ما مزيا ملا يسولفتي كان عاد النشطه باز سولفتي يا طريق مثلا فيف لو ماك سارت يا طر شويه يسقسي الناس خليت رجل يسقسي كل مورو شغل في شاكا سون تو يا مي الانان ولا بريجيت شويه ودندور ثاني كلنا on pose la question direct وندور ثاني كلنا مورا شغولف خاطر جماعتنا يا فاتشو خديب ولا كلنا عيال كل حنا عيال كلنا ما تسقسي ديريكت وتعطر ثرا وتطف ثرا ساكور كاستيون مورا شغولف هي نولي بوزي لا كاستيون مورا شغولف انجويرنا هنيا دي دوموند ترجل وكسر مورا شغولف ما يسمى ما تيتوني ونقات تمسامنا تسقسي مورا شغولف ثنمير ثنون زار ما فريبوند زعما نور الدين يجمعنا في فيلماك خاطر يزواري كيد انا يجمع كمال يزواري كيد مالي ترجل هذا نتا وين يسقسى العنان وين غادي يصب
Juste une parenthèse, Jamal. Le débat est ouvert, mais je n'ai pas la science infuse. C'est-à-dire, Je te comprends, je te comprends. Mais là, il y a des demandes. Donc, je te cache pas, il y a des questions qui sont posées dans les commentaires. J'ai pas fait attention. Moi, je vous posez vos questions. Mais moi, je Donc, jusqu'à là, j'avais une parenthèse نعرف le débat est ouvert. لكن كاين des grands axes عندها ثبوت مسلم par rapport au combat médiatique. كما تنعرفوا لما كما إلا كريك ساعة تكفي نظام أربعة ثفاث il y a pas de problème. زعما نهضروا با ميم ما كنهضروا تطفرات بوكو إيوياد زعما نهضروا سميتو باراليل ما يكفوش تقسيين غازكا كي نسيو فيرا أي مثلا في الماك تنمثلون تنمرتي تنوضل أثناء مريض ولا كيبدا سخسار ولا كيدما إنه ما تستفاد ما اللي كان تسقسر أو مريض تسلف ديك في كاس والو من هي دزي اختان وقاليسا استقسي لا من زوف اللي معليش في كاس هو اللي كد هاد سقسي سقسي ومن بعد ما يفك تنمرتي يربح عمر يربح تنولي عرفت من هي تنمرت جمال تنمرت نور الدين تنمرت les intervenants vive le match tout le monde ثموسني ياك en tous les cas c'est un débat extraordinaire il est vraiment il est Après, il y a des questions mais, que je juge qu'elles sont légitimes de poser les questions ici. Parce que quand je me suis approché à Rowan Jamal à le choix là, on se dit vrai, c'est كان على الدنيا. là qui nous allons après ma chose, peut-être nous allons mais je suis comme ça. تخمم ما في مرتق فيل. تخمم ما في la cabine. En général. Après, l'affaire l'Arvaniti à la fin. Il y a le centre de débat. Où on s'y débat là, اللاعب هذا وكذ نسياد نخدم على الحاجة، نخدم على الحاجة سيفرايو نخدم على الحاجة تحكوا كي خدمة وفات خدمة يوث الحاجة ما يملك كوادراتر ما كنت تحكوا يعني الأربعة ديريكت تو سا. Après il y a des sources peut-être assez dernières. Non importante. Mais après, nous avons créé un comité international justement et نسيا اللي نكلم دوك اليوم مازال لازم عرفني دعوات نتسقسيهم ainsi de suite نسيا تد نخدم ابري سميت الميا كاردينا الميا كار سور دي بلاتفورم يعني وحدنا و تو سا ماشي دون دي جيست كي ابري سا تورني ان بروجي نيرون شغل ولنا كاين لو كوميتي ني Après, la vérité, mais c'était pour la Kabylie. Je vais vous expliquer, mais c'est de la politique. Hein. Je vais vous parler de c'est la sociologie kabyle. Déjà, l'affaire l'arbanité, c'est une affaire l'arbanité. Pourquoi on dit l'affaire l'arbanité? Pourquoi? Parce qu'il y a eu une tentative, un génocide, je le qualifie, c'est un génocide. C'est une tentative d'un génocide. Mais bon, les standards internationaux, peut-être l'ampleur des dégâts. Vous allez au fait classifier nos gens, mais qui n'a pas ما يون لا فيك موثن ما ذاك لا ماشي لا ولا خفض المال ني غنذين لا ناتور ني كو صار كني ان كارولي سي ان جينوسيد سي كوم سا كو جو فوا لي شوز سي فيلوزوفيك سي يمكن كومنا كي كومنا بليك سي ان جينوسيد. Après, maintenant, par exemple, il y a des notions sociologiques parce que peut-être رزقها peut-être كي نهضر كي قادر نوردي نا باسي قادر نويض ainsi de suite انه غادا بري ميم انا نحب بالك الا كنروح سور اون بلاتفورم زوم باغ اكزومبل زوم تخمض دي كود اي تو سا نحضر وذي الا كنحضر ندانفيتي وين شهوان مي ذوذني كان يقلاني الديبا tu vois donc انا حارثنا انا هضرت يمكن زمير غالا ماشي parce que je ne soutiens pas les autres je soutiens les autres ماشي كان يتزاير je soutiens les autres même كي قيثوا على غازا par exemple تلاوني غواردنا كيتمتثلوا لا destruction et tout ça je soutiens parce que le mal insyndiqué je le condamne je suis comme ça mais تخميم sociologique مو ملي كان نزكا par exemple
ادن ديسيدي كاكي اون فا ايشونجي نخدم لي ديبا نعوض نطفي ديسيزيون الواحد كوم كوا نروح ثابورت دو بوش ا لوراي ان ترافاي دو بروكسيميتي ان ترافاي دو فورمي نروح نتوشي ديجا الاربعه كوم العرش كوم تو سا شغل سلانه يعني تقبيليتي انسي دو سويت اسكو ماذا قال نخدم لو كوليكتيف ني au même temps, même c'est humain, c'est noble comme mission, mais est-ce que par exemple, mais est-ce que après nous نروح مولا chaque par exemple يمكن لورانيه تاع لي ريبريزونطاسيون تاع مسعانيه ولا تاع حاجه مي ما تولي ذاك 38 كوندانا مور c'est-à-dire le gros des affaires de l'article 87 bis le gros يغلد في la cabine donc je n'exclus pas sans salle, pourquoi de l'enquête sans salle? Parce que sans salle, c'est quelqu'un qui mène un combat qui se dit, parce que tu n'as exactement le même temps le jaout. ترجعوا داس مشتيا ماشي تسارثي ترجعوا il n'était pas dans un parti, il n'était pas bon, il sympathise et tout ça, mais il n'est pas ماشي تسارثان انت كيعرفي ولا شويه ديسيرالون un projet qui est le projet, c'est la double rupture. La rupture avec l'arabo-islamisme et cette idéologie rétrograde et le pouvoir, le système, l'appareil qui gouverne, le cercle tout ce qui est l'englobe. C'est la double rupture. Boalem Sassal était comme ça aussi. Il faisait ça avant. Après qu'il a question. Donc contre toi, la question, لو كان سازكات ولا ادن ديسيدي نروح النادي كنت تاع 4 ندير النادي واليوم ينسي دو سويت فرنسا اسكو اسنا نقال باللي تعاونا نخدم ناكسيون شو غتنخدم الجزائر نروح نخدم من واحد سنه بعد 100 كاع وفيهم غير هذا يجي وراوندي c'est ma question. Après l'expérience et tout ça, أود كان وفين le noyau numéraire le collectif le noyau dur après إنكني إلى confédération نظام noyau tout vers toi أود كان كل يوم ديال معاون الناس كل ديال l'expérience الناس mais je ne vois pas أمش وحسي غير نهضر نهضر من ريفليكسيون اي انسي دو سويت جو نو سي با سي لا كيستيون داكي بلوكي كاين لا سوسيولوجي مخالف شويه ماشي البوليتيك او فات سي لا سوسيولوجي كاريمون داكي غادي تلميذتك تاسي مزيغه منايا كما تلميذتك تمقران تاع فاش تقصي الا داك شطحو ميارا صغيره مس نور الدين ما تفهم الدم ميارا داكيا إيوا كنا دار تيريريتي مثلا إيوا كنا تفهم السلقة الشغلة كاع. نكيلي سيدي غاز دوك وين ديالنا جوست كان ارتقى استقسي ما إلا فهمها ديقار نروح أسنيني وث الأربعة شو غادي في كافوز غادي نجمع تدريب بو امبورت اسكي سميتي إلي كونداني ا مون إني كرافنا ثيرثن نغير زيار مرة وصغير ما دايش تاكي زمرات فيك تمغوليونيك بارابورتك ما دايش تاكي غادي يا مزيغا مناي اقدر فاش تاكي ما الا دايما نستفهم داش تاكي اون بارتي وي سي داش تاكي مي سوسيولوجيكمون بارلون اسكو سا فا باسي خاطر وسعينا لنا هنا لي كوندانا مور يا با دو كوندانا مور يا با دو فريمون دونك اي بوركوا اي سو كونستيتيو با غنا كي نتسنى كوني باغ اكزومبل يا با ديك غادي اكنك تفهم الطريق اللي راه كي تسوهم يوث الحاجه كونت l'Algérie fut examinée et l'ONU devant 125 nations عندها سنه ناويث لا ديفينيسيون كاين وانت عرفت او تتفز من الزوق ودكالنا راه القبائل ودكالنا لي زالجيريون شو ديكالونا
اسكو تفهم شنو بغا يدير سي كوني تحوز مي فريمون دونك كوني تحوز مليح اللي تقرا 80% 90% كوني تحوز مليح اسكو اون بو assumer à ce que ça ne va pas produire quelque chose de mauvais, un sous-entendu dans la tête des gens, et c'est légitime si les gens pensent comme ça, à mon avis. Je suis à l'aise avec ce concept, il n'y a pas de problème. Donc, il n'y a pas de souci. Donc, oui, l'Algérie est composée de plusieurs nations, et ça veut dire que j'ai vécu à l'ouest algérien, je connais un petit peu la région. Le sud algérien, etc. Donc, c'est une réalité sociologique qui fait en sorte que chaque nation, dans chaque région, mais là où nous voyons les nations, il y a beaucoup de nations de Mouazaïr, c'est un Timouri Winsen. Donc, il y a quand même deux menus. Donc, je peux extrapoler de façon globale par rapport à Timour Al-Qabaïl, Abkharmi, Makatqard, Smith, comme quoi la définition du terrorisme au Sahara, et puis où ils n'ont pas été du côté de la Kabylie qui était indexé, etc. Ouagui, c'est une donnée sociologique. Le régime algérien, il a toujours agi sur cette fibre. Il l'a fait plusieurs fois. Il a mis en 80. Bon, 80, c'était le début. Bon, il a 63 et 76, mais 80, c'était le début du combat pacifique public du Mouj el-Zaïr. Donc, le régime algérien, il a compris une chose, Belli, elle fait exception du Mouj el-Zaïr. Il fait exception sociologiquement. Donc, on défend les valeurs universelles. L'arabisation, l'arabisme, donc l'idéologie arabo-musulmane, donc ils sont en train de regagner du terrain malheureusement, mais c'est ce qui fait de nous un peu des cas différents. J'ai vécu là de l'Ouest, beaucoup de régions montagnardes de l'Ouest algérien, qui est une variante mazigh. Donc, وذيك بغينا لنا في تموت الجزائر هذا اذك نفوذ يبحث تموت الجزائر كاين je les comprends. C'est-à-dire, on peut spécifier à se battre pour une région, pour un groupe de détenus, je ne sais pas. C'est pas ma philosophie qui. Mais oui, les gvran, هذه النار كاينه في الدرتيس في غيوانتيس في العرشيش je n'ai aucun problème avec ça. افوذ يقرزن كذا كافي تما زمره اي بي افوذ يقرزن يقيم ديال الجزائر باش تذكر الجزائر لي زوت ريجون تموت الجزائر ما زعما نسميه كاكي هذا النغط اف لي فالور تموت القبايل ادني كانت تساقي وراه ضبط لي فالور تموت القبايل parce qu'il faut croire à des concepts, il faut les accepter pour se battre pour ces concepts. Les concepts qu'on défend, la laïcité, l'égalité entre l'homme et la femme, le respect des valeurs humaines, l'universalité, ou la chute dans la majorité des régions du Moselle. Donc il ne faut pas vous attendre à ce que les Algériens, dans leur grande majorité, se battent pour nos causes. Et la perception ce sont des détenus de droit commun. Ce sont des criminels qui ont tué un arabophone. La majorité des Algériens, à qui se mais c'est une réalité qu'il faut dire. Je l'ai dénoncé, et puis, mais à qui donc, لا المهم لا كان حسيفن ما سمي ولا كان امكان من سمي كوليكتيفيين ان كاسيون الجيري on n'a pas dit algérien on n'a pas dit le mot algérien mais ند باللي ويديك شي واحد السن اللي لعبوا تموت الجزائر لان دي جون كي نوز اون روبروشي سا مي كدا ونت كي سي بغليوي نكوني كوليكتيفنا لان ياس باللي يثمثنا لا ثيرثن ils auront beaucoup à gagner ما الا داند القحريشه مقراني ينشرف اسو نسم ينكرف تسرفيس
كما نرث الحرج وحسن quelque part on va confirmer le fait que وين نقرا بلي سي devenu dans le commun نكوني donc on s'est dit نزمر نغلط on n'est pas on peut se tromper mais الناس بلي اخير اثرنا ذاك وكراو عندها ارث نوالي يمذن المره بلي دين ثلاث تسرتيث يتموت الجزائر سي دي زوتاج دو ريجيم الجزائرien que de les isoler وحدهم. Voilà notre perception des luttes. Mais qui je respecte les autres perceptions, j'ai pas de leçon à donner à personne. Donc là, ce qui arrive maintenant. Voilà. C'est vrai, je me خاطر juste un petit mot, une petite mise au point. Je n'ai pas parlé غير في الدارت نرا في فيلاج نرا في لا كومينيو هضرت في لا كابيلي نيرد كان خاطر كي جابارتيان لا كابيلي ودايور ودار دماتو فيروت ودار دي تو سا نيرد كان اسكو اسماء باغ اكزومبل ما قال يحتمل الحاله هذا انا نروح القبائل اسنيني باسكو لافير كيس مش لافير لا 43 سي لو كوليكتيف لا 43 دونك تسعة نونكراج ديالنا او تسعة نونكراج عندنا نظن ابري اللي دار ودني غانا كاين جو مو بوز وفي ديتنا في اللي داروا بوياضيا سي دو سويت فارا لا كابيلي اي تقارغ ميم يونيفرسال يا با دو بروبليم ذاك كان اوريلي التريباليزم اوريلي هضر في لا كابيلي ستادين كي قوما فهمهم كي راسومي السنه تاعي كي تنتسدو كل السنه تاعي تغاوسيوين بلا لي ريسك بلا الا هذا تيجي ابري البوليتيك داخل يجي الحاجه سيتادير تبان لا فيرني ا مون افي لي بلي سونترينس زرا 43 داكور لا 43 ضربان لي زانسوندي كريمينال لو بوفوار لوي ميم لي زا كاليفي دي زانسوندي كريمينال يفو ما نخدم تسارت ابري نبغى نخدم انا نخدم سميس نقارب على لي انستونس انترناسيونال اون دوا يوتيليزي تو سا On doit utiliser tout ça, que le pouvoir lui-même, il les a qualifiés il a pris la décision, que c'est des incendies criminels. Donc, la majorité, est-ce que en faisant participer, imagine, en faisant participer les Algériens et tout ça, on peut travailler, on peut réussir une telle entreprise. C'est ce que j'ai dit, c'est par rapport au risque, c'est par rapport, si vous voulez, je suis plus pragmatique, c'est-à-dire je choisis des assises qui vont avec l'ampleur de la cause Nino tout en respectant l'épicentre et tout ça. Le cadre un collectif international, je ne suis pas contre, il n'y a pas de problème pour ça. Mais pourquoi à chaque fois, c'est nous, même dans les initiatives, même pour Smith, où on va proposer de conscientiser les Algériens et tout ça, parce qu'on sait mais jusqu'à quand, c'est ce que je n'arrive pas à comprendre. D'autant plus, donc après زهطني حوز ويا نظن داكور مي زهطني مليح دوك نيت يعني فهم بالك فلان داك وستيم ديت واخدم اطون دوفريون نمشي صغير غالا باسكو زعما حال هذا الخدمه تاعي زعما حال لو كان روسيا نخدم خديم بوتيتر هنا qui va essayer de nous faire découvrir beaucoup de choses. Peut-être ça va des ramifications. C'est une grande affaire. Mais est-ce qu'une telle entreprise, nous pouvons la réussir en associant où il y a notre équin symboliquement réellement, parce que les seuls qui se cassent la tête, les seuls qui travaillent, les seuls qui veillent des nuits et ne dorment pas, je vous le dis. أثناء ولا جمع إنه أكسل أروك مور شوارف أثناء ولا أروك بارك ربي جمالك ما شطه على قدر لها شطه على قدر معنا ما ورا كدير سي طرا بيجي تقدر هاك راه شي ما تيزا كاع داكي ا مومون دو سا سي لي بيسي تا وتسلاطا هذا الدار حاج جوجل او نغرانك دوني تكمل ودعان كفويره ياك أثناء ولا أروك يا ماكسي ناس ديال تكن ما تشيني غير ما تشاشا
ولا شغلي فيك ما جمال يا ولا لا باسونس يا روات ما تناعس. الساقة تصرجو دقاق مانو الساعة تصرجو هذا كان سوالي اكيد دقلي سوالي ولكن هي با ثورة بروبليم. كما صاحب نحن فلاك نحملك نسي تو سكي سون سوي مي ا مومون دوني فو ليسي شقها بور تو طان مثلا تشك بعد نص سيني كما نسلاقلي يا با بروبليم ما مانو ما لا تفضل مرحبا واحد كذا مانو زرا غير انا كان C'est important ce que je te dis, Jam. Tout ce qu'ils disent, c'est important, Jimeno. Tout est important. Vas-y, passe le message, c'est bon. نزل فلاونا كنت لما ماذاكي وإذا غادي يسلن جو في با بروندر بوكو دو طون جو في ليسي لا بارول à Soba juste après le passage à Guino. Je vais laisser Wariwat Mathneo. Le plus important, c'est d'arriver à une solution. Si c'est commercial, si c'est qu'il faut avoir de la solution, mais avant de la solution, il y a quand c'est la prise de conscience. C'est la prise de conscience. N'importe quel sujet, il a une prise de conscience. Après Thierry, juste après la prise de conscience, il y a l'analyse. مثل l'analyse, c'est la conclusion, la solution. Donc, mais il a ووالي عندنا مسري يشعر معقول هذه ذا منه غادي اديوي اطفالي محبسه on va leur ouvrir les clés. C'est tout ce qu'on cherche derrière nos paroles. Donc كنا نسمي امكماد مسريه هضر هذا في ماني وانه شقالي دوات مثلا كل واحد كيتمسري ويصوزف ويزدقنو كيمسري نسن مي كدينا كلام مسري. Donc, dans la prise de conscience, donc justement, il a accepté, merci. Il a dit bien clair et net que c'est des otages. C'est des otages. D'accord, bien clair, on a tous compris que c'est des otages. Les otages, donc, ماشي دي محبس ترلي. ذا كانوا رانو كيرن ولا شي شوخو. دي محبس ترلي. Syrie, après ça, l'analyse qui va, l'analyse, l'analyse, la conclusion, la conclusion, la théorie, et on va, c'est toujours donc l'analyse elle est très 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 importante, on va essayer de tous analyser tout ça, mais l'analyse elle est donc quoi? Donc, premier point, il a la justice. Le combat ne sera jamais, et nous pourrons, quel que soit l'avocat, le nom et tout ça, qu'on va aborder, c'est de l'impossible. Parce que c'est des otages, ils négocient avec Imzanagi pour que l'Algérie vive la Kabylie à Tmith. Donc, Imzanagi, justement, ils attendent notre soutien. Et c'est très très important, ça c'est la première base. La base c'est le soutien, mais le soutien qui va se faire comment? Parce que le soutien c'est basique, ça fait partie de la prise de conscience. Donc, tu les soutiens, il n'y a pas de problème. Tu vas brick de vator, il a قرار قيمة ذكم كانني ذين إلا هذا نصحوش ذلك ذاكي ولاش شي غادي قانون القيمة ذاكي لواناكي أكلنا مسرية نسقش في مسراكي أرمي تبوظ الحديث. Donc c'est une prise de conscience إمذاناكي ثنين داخل الحبس et ils sont pris en otage pour répondre aux besoins de l'Algérie, pas aux besoins de la Kabylie. Donc إمذاناكي ساقي كنا قران تمسري ونا tous en liberté إمذاناكي كثرة داخل الحبس. Dieu seul sait comment ils sont condamnés, comment ils sont torturés, on veut faire passer Choregi à moyen terme, à long terme. Je suis complètement contre de ces idées. Moi, je vais passer maintenant à la solution avec maintenant Nordin, si vous me le permettez. J'ai envie parce que quand il faut taper fort, et on n'a pas le choix. C'est-à-dire, réellement, à Sbouassagui, le combat, il est à l'action. Le combat, il est à l'action, et l'action, donc, il a qu'à faire, il y a des gens rien du tout. Parmi l'action, voilà, c'est juste une petite parenthèse,
ذنك ما غلطان توارد بلي كان سارتان مومون جو فولي ميم ما يتسمسا جو فولي ميم اتر راسيوري جو فو با اتر راسيوري جو نو فو با اتر راسيوري بارابور الى قدي شنون ميم سيك زريغ بليك تقد الشمس واطاس ايغور يتقرا يمسليناكي باسكو تناد بلي كاقشي ترا يا دي شوز كون دوا با ديفولغي جو بونس كو فوز افي tout à fait le mot, tout à fait raison de ne pas divulguer des choses en live, juste le TikTok, mais il y a des choses qui j'ai envie de choisir. Après, dans notre cas, on ce qui apporte à la solution pour que Imdan Nagi être dans le plus bref délai, et c'est notre problème à tous. Pour que Chouragi, Firgayagi, Atsouar, Zainilan, qu'est-ce qu'il faut faire parce que voilà donc un travail qui a été fait tout ça après il y a un truc je ne suis pas d'accord j'espère bien que vous me rapportez la lumière après mais ma dîner بليك يا قديش يلان يمكن جونفي دينير هذا شو لقديش يقراقنا ديالي هذا شو قراقد نرنو شو قراقا في كثيغري ذا شي قراقا كيد نعاون ذا شي قراقا انا مسلي في شي قراقا نافي ذا شي قراق tous les moyens qui peuvent aider justement à abréger de faire passer une nuit de moins par rapport une nuit de moins par rapport à Imrvanagui et sur ça par exemple le 14 juin il est là il est dans 2 semaines. Donc, on doit faire, par exemple, au lieu de faire, qu'il n'y a pas de problème, on vous fait pas complètement confiance, mais il a, au lieu d'entendre toutes les actions à apporter de plus. Par exemple, le 14 juin, on doit mettre devant, dans le génocide, 630 morts, plus les 39 détenus, les chiffres là étaient abrogés, c'était pas le même chiffre, donc le chiffre il a qu'est-ce qu'on doit rapporter sur le nerf de la guerre, qu'il n'y a pas assez de moyens pour quels sont les moyens qu'on doit rajouter. Personnellement, si je dois inciter, si on doit en parler encore, donc réellement, qu'est-ce qu'il faut encore rajouter de supplémentaire par rapport à la par exemple, etc. Ils ont l'argent, ils ont tout ça. Donc qu'est-ce qu'on doit avoir? Tout ça, qu'est-ce qui nous manque réellement pour libérer أثمثنا قلنا سداخل الحبس pour l'ouvrir يعني les cellules تفغن دياليين qu'est-ce qu'il faut encore rajouter mais on l'a pas actuellement. Par exemple, on doit réfléchir individuellement et collectivement et on doit propager, on doit faire justement la lumière sur قديش يقرا دايرين اكن تفاني محبساكي ديري لايف نادي الجورناليزم نادي يقول لك هون c'est-à-dire impossible n'est pas kabyle donc réellement quels sont كاين جون فيك vous parlez à dîner de شو يزمر دنرنو دي شو الزمر دنرنو اواري وردا ورغورون يتما ميرسي جي با بري بوكو طون ميرسي كاكس ميرسي المرث كشي لك دار سميث في الشخصية نكيلي غادي لا لو بلوس براغماتيك بوسيبل سي بار اكسبيريونس دنيا هاشتاكي وحمل غرز اضو جو ميكسكوز بو لو تيرم حمل سينا يمذن باللي نساغ اقراني فكون مدن نجهد اطاس مزمان نخدم اطاس تمثال خاطر ce qui devait, qui ne suis pas du genre, qui j'essaie d'être le plus pragmatique et le plus réaliste possible. فاش كان يدني وباقي اقرا ويشور تكتيوين بارابور واش زمان نخدم مي كنا عقد لارجون سي النير د لا كار تسقسي دراش الماك تجميل تسنتم قران تويلي كلا سورتو ستركتوري نعاود قرب على الديريكسيون ايدينين سي كوا فريمون لي ديفيكولتي اكس زمان دافني معناسن ما تناغنا او نيفو سا فو دير ما تفوس مور تمثال
عندها اثيريض ايغال دو ريجيم الجيريان بارابور مويان ماشي بارابور اثيريض خاطر اثيريض راه نايت لا اون با جوست لي مويان دونك ثاني سميتها دوسي بارابور على التغريب غاسا ديال فات مثلا دونك في واش وين محبس اكلي محبس ديفونسي الحبس وين تشوف نوسي الا قدرن باللي محبس ديفونسي الحبس لان وين تاشين لوميرتا دو ريجيم الجيريان سيتادير تزران موك باللي 87 بيساكي استخدمت اتول دو برا اي بوي ير ان كرا فيك ديفونسي الحبس ساكي لان وين تيديرن امزون الفانسي الوفق دونك ساكي سي اون رياليتي اوسي كون ابورد با سوفون خاطر بون جو كومبرون باسكو نروحو توجور راه وين يخصنا الطاس l'être humain c'est la pyramide de Maslow. L'être humain il agit par nécessité. Donc nous connaissons غادي عطاس محبس كونداني à mort parce que c'est les pires condamnations نساء après الموت بودي يموت bien sûr. Mais نتو ماشي نتو بالك on voit de moindre importance يمحبس يديفانسي الحبس اي وكزمان راه خدمنا ميم با سنا كريم محبس فرنسي الحبس يا ميم إمذان نسنتاكن راه خدمن دونك باسكو وكادن ما إلا يون سا لونتربريز سينين وكذا محبوس يسا سي ان تيروريست ما خدمت تيورا فيرانو ايتترا دونك لان يمحبس ديفانسي الحبس اساكا تيديرن كوم اكس كومونيي لان يمذان ميم إلي زيفيت باش هذا الدنيا السنه خاطر موش سنين هذا وين يتدوا كذفلان دونك كاين جو بونس ثاني ميت ويجي إلا قاس نبدا الطاس دونك إلا قاس نبدو سي وتنفتو يرا دونك أما دي محبس كدا ديال الحبس أما تيواش وين محبس أما دي محبس يديفان أو نتقرا خاصة كان يزون شاتان ليبرتي مي تيديرن دي كوناثين يوارن دونك أفيكي on peut leur apporter un soutien psychologique أما نخدم au début de l'émission نزمر هضره في مجاين باغ اكزومبل ما الا يون سي ان بسيكولوج يزمر غادي يخدم وكي ما نبغى نخدم دو براتيكو براتيك يزمر يخدم دي سيونس غراتويت خاطر هذا اللي مثوسي الا قد زرمتي واش وليني محبس محبس اوسي وليدي يفغنا وليدي كدا ندير الحبس سورتو وليدي يفغن بون وليدي ندير الحبس انا ندير الحبس واش نسني كسبي بنتاعكم بلوس الا قد زرم باللي الا اوسي سات اسبي فينونسي خاصك التصيك تعاونا مي اي انسان تدري مثلا وزميرة تقام الى دوموند دونك الا قدرن بلي دونك وكي تخدم مع تيغري ماشي مع ناس كان تخدم مع تيغري يمذن اندملا وين كفار ربي سا تدري مثلا يسا لوزينات نا يسا لا غريبي كدا بو امبورت 100 اورو دي فرنسا سي 2 مليون كالك ديال الجزائر سا بو شونجي لا شوز دونك تا كتيغري ما هو وين تخدم يوث مثلا ماشي ديما ناس كان جانسيست سور سو مو باسكو مع ناس اللي قدر بلي تاتي فان تودوني دريمان تجنتي واش ولي نسن سيتيرا يمكن تاكي تشيغ تخدم يودون ليا ديما ناس ما يسايي ونميس دارتي زرا ديال الحبسي كلا هذا محبوس يفقد الى قد يسقسي ما تحواج ضيق قريب انا كون الدنيا 100 اورو اللي يباس وخديم ويباس وخديم يتمور سي براتيكمون ان موا دو طرافاي اللي يتمور دونك سي اكستريمون امبورطون دونك ثاني بيرت ميس بيكتر ايمان بارابور سا سينون ادوارا البراغماتيزم ما بيرسيبسيون دي شوز دونك يلزم هذا الغلط ما كاينش قليل كاين شكوى نعاود افيك ديالي نخدم دون لا كومونيكاسيون اسونسيالمون الا وين نخدم نعاود بور دي ريزون دو سيكوريتي جو نبوري با دير دونك نعاود جو نبوري با دير اي بوي هاد الحوايج كيجاوث que je juge importante à Finifirafagi, à Snakhdam. Ou qu'à Hadra, le collectif dans le Kuni. Et puis, les grands moyens, généralement, les centres d'influence. Soudouna Tassar Fedrims. Soudouna Tusna, Arthmousni, Massiad des liens dans le milieu politique. Massiad des liens dans le milieu financier. Un datismero. سميتها تسقبيض سميت غادي نار عرشيك اسقبيض ويلي قلنا ريفيك نا طون بارتي نا سميت لا ستركتور إذريمن ils sont essentiels ما نبغى سا دير اننا غنمنو غام قران مزيان هذا هو الجزائري il nous faut de grands moyens financiers mais sinon نكزرا عطاسي مع ناس
يا اليون دقوم كانيس تمدون دافوذ. دونك الميساج ما تبغى سادي ساكي لو بلوز امبورطون، لو ميساج لو بلوز امبورطون ماشي سي مغناس اللي ما سادي يسادي يوذن اللي يردي مغناس خاطر السبيب تاعكم في مغناسن اللي ياخذ من اللي هنا يفدن فيزيكمون اللي هنا يدفك انت دريمت اللي هنا اي ريسك اللي ما نسن في غير الافكار ساكي لا بلوز امبورطون لو ميساج لو بلوز امبورطون دواكي سي او نون ميليتون. تمول في القضايا نقارد بوتيتر جو ني با دو شيفر اكزاكت بوتيتر اون اي 12 مليون ديال وادي لاندي تمولت وادي لاندي برا كي نشوكو سورتو وادي لاندي برا ils ont plus de moyens هذا يعاوننا تمولت زعما هذا يعاون ما ندير نظام اون دور تاكي دي لي زافوكا جو لي ديجا سولفي اي كادر هضره في تسقل ديال بارابور جروب دو ترافاي دي ناسيونز يوني سور لا ديتونسيون اربيترير اساكي يعني كرا في السرتيف يقل لي تموت الجزائر لي كونداني امور ما الا بغان انسرس ادوسي نسن او نيفو de l'instance onusienne, نزمر في نسرس. Mais ça ne dépend pas de nous. Ça dépend des détenus eux-mêmes. Il y a eu 2 cas isna qui sont Zaïr. Il y a Mohamed Babanjar, il fera un verdict qui n'est pas exécutif, exécutoire, de son innocence. Donc, nous, quand nous sommes Zaïr, ce qu'on a réservé à Boumdan, Mohamed Babanjar, c'est qu'il y a il a 19 ans de prison. Mais il Walid Naqish, il a été violé, il a été torturé dans le حبس. Abrégé, s'il vous plaît, ça, on n'est pas dans une conférence de l'Anayan, abrégé, s'il vous plaît. De l'Anayan. Parce que c'est une question qui est dit à chaque fois, des réponses par rapport à... Ayam Dakol, si tu es un militant des droits de l'homme, si tu es politisé, en 2 minutes tu peux répondre. En 2-3 minutes tu peux répondre. Dès l'année, il y a des personnes qui veulent prendre la parole, qui veulent développer l'idée. Si tu n'es pas dans la capacité de développer ton idée en 2-3 minutes, fais autre chose. Sincèrement. Bon, je suis invité, j'essaie de répondre à ma connaissance. Je n'ai pas la science infuse et puis je ne suis pas un intellectuel. Je donne mon avis. L'invité d'honneur, ça veut dire il a qu'à نجد répondre, il a qu'à نجد يفهم, parce que c'est pas, on n'a pas cette chance à chaque fois. Ça veut dire essayer de نطف تاخذ مسار يفهم نتا et tout. Chaque question elle mérite يفهم parce que انت قلنا يربح سمحتي collectif là voilà, voilà, d'un c'est un invité d'honneur, d'un désolé, je savais pas, collectif de l'Albanais qui est désolé, je le savais pas. Désolé. Oui, désolé, je le savais pas. Et je le savais pas. Désolé, je savais pas qu'il était l'invité d'honneur. Désolé. Voilà, خاطر داجتني باسكي سمحك كان ولي زرارة ماشي دغولا il y a aucun problème, je ne prends rien. Il est compréhensif. Monsieur, désolé, je le savais pas, je suis désolé, j'ai aucune arrogance ni voilà, désolé, je présente mes excuses les plus plates, je savais pas qu'il était l'invité d'honneur, désolé. Merci. Ça va Voilà. Et voilà, donc je serai bref. Donc déjà auparavant, il y a pratiquement toutes les actions. Si au bois, ce qui veut dire en première position, c'est la locomotive et les autres détenus, je crois que c'est des wagons. Donc à ce cas, donc il n'a pas pris beaucoup de temps par rapport aux autres détenus. La locomotive née. On va dire que les autres détenus, أنا مسلاين فلاس، أم كاينين وين قاعد نتمسلاين فلاس بوالم سنصال تمسلاين فلاس دادا كيدس نتسيف غاد نكوني خاطي يتورا كومون كلاكسيون
va se poursuivre. تنميرت الأول. تنمرتك maintenant Boualem c'est un cas particulier. Adina, tant mieux pour lui. Ça, Smith, il s'azhar, donc bon, il a son parcours aussi. نكمل على فاس Boualem Sansal. Adina, malgré son aura, malgré Smith, son statut, Adana, il s'azhar parce que il سند mais وين أروين يجهدن دي ثمور ثقي Smith notamment les Français, parce que les Français ont une place, parce que c'est un citoyen français aussi. Donc, que sera dans le même camp, mais sera dans le même camp que nos détenus, grâce à la gravité des condamnations, le connaissent, mais grâce à mais son aura d'écrivain, d'intellectuel, et l'appui de la France officielle, qui, je pense, يرني سزر مي هو يون سي بور كونفيرماسيون ديال الناس قليل باللي يمذن ما يجي يسانا ينث سانتي تمقرن ما تدريم ثم تسرتيث السؤال يمكن باللي تخدم الصغار ديال الريف دونك سي بلوس لي بويسونس بوليتيك لي بويسونس فينونسيير يهضرن اي نون با لا فري جوستيس فوالا مي سينون مثلا افين كرفنا خاص ما يلي فغاد بوعلم سنصال ماشي باسكو نكون خديم راني منزمر. C'est juste parce qu'il a plus de moyens. Il est plus soutenu que Wiyad. Mais sinon, Arachna, il mérite aussi d'être fort. Donc, il n'est pas aussi dans la même situation que la prison de santé, où il y a des barwaguiya, et vu les conditions c'est pas facile de les comparer. C'est-à-dire, Donc, نعاود بنفس الصدر الغازي خضراء الغازي حمراء جي ميم écrit un long article في لاس 10 jours après مي توطف مي هذا هو الجزائري il ne le considère pas comme les autres détenus زران باللي c'est un gros poisson ديال الطف ils sont en train de marchandiser donc تفاينس ناخذ تفاينس هذا الحبس باش كيف امثله برشنا. Même si je le considère, bien sûr, c'est un détenu politique, d'opinion plutôt, et puis il mérite à ce qu'on le défend, etc. Donc, je suis dans le cas où on a كان في غادر اليمن dans الكلي وفي نحس في ننزل ميماننا باللي ونخدم على باسكو نسال تاكيس القضايا كوني تزعما تصيماننا وفي نحس فاسنيني ونخدم على اين الى قري ورشنا باش تفغن ما يلي فغاد بوالم صنا يفغاد ديال النظام فوالا. ورصري غير نوقف غير ندير كيفاش تقسيني غنا تنمير تاع نورمالمون ذني كيني معنا اسف كان نوفاينو يحسن فاكنس ديني يحسن مثلا نوردي رمي دقشيش لعلي يتوسن ذا معنا ساقفور مي اثنا غور ولا احسن كاش نوفا خاطي هذا يوم بريا زريض كينيا سمحتي كشب هذاك كيتسلمي كينيا وساغرا ما كاين يقارن مالونغ دو ما بوش دونك خاطي ورتعدي لزدتك موسنيا اي سمح نوردي نيكو زريغا كي تي لانفيتي دونور دونك ولا غارون يمكن اما تبضيد النوفا يا اوكان سوسي ذا شو وي يفن ان سو هكا دي انترفونسيون تي بو برك دايك كان تنمرت من تنقر تنمرتي كاحسن مثلا تنمرتي انا ساقط جرني الكل زهر ويجرنا ذي كمل هذه جري حتى تجمل داك الشم كان يدنك شم بيسك يابي مالا ولا شوالي كمل كمل تا ونسمع ساعه كمل تا ونسمع ساعه خاطي كملتين ايوا ناس كتزمغور استقرا حد هنو فلاك ذيني الهاني دني صافي ديال كمل وزرار يمكن لا شاخد مع غادي ديالو انا خاطر صغيره خلاص اسمع كذا كل جا هادشي ذا نستنى يعني كي شماط كان يمدو لي غولي على جا نحسن بيسكي لا با كومبري ولا شغلي فقرا كنا كذا كذا توخا مسافه في من فوالا دات واخا ما كويس صافي دير ذوك مثلا امريكان ما مش كسبه
ولا شو ودي وكانوا مسرية ماشي ما تقطع. ومريا ميكرونينك يغلق ما تهضر. أدر جمال هزر فلون أرزق الجزوار كدير أنا كرزق لنا ثلاثة كيتراجع ناس. فلون أركب الميكرو زور أرزق نسوي فيس كيمال دقيقة في رجل صور أرزق. سير جمال يعني ذيك الساعة خاص معليش تاع ديوال اختصر شويه الحس داك ما هاد الزيغه زواري تنحسن تنحسن يتراجعوا زواري داكور تنحسن. غا حسين خطي أبونا حناك أثنولا رورك أبونا حناك يكون يسال حناك تصور جستم جميل أبونا حناك ولاش ما بدا شد أسماك زرع ولاش تسبي ضش ما تجمع أتني ولا عرفت مسني روح أتا مسني دي العناية قصرت شطوح ولا شغلي فوني صح نوفا غادي مسلاي لكن اقلع كيف الكل داكيا دونك كيما ما الا كيما تنغو ماري اوريستو فرا ولا غورك كيما حسن عزام فوالا ومن بعد نجري مدي كفايه ولا نسى نرولي وايضني يعني ثمرت نونيه غد دماغيه مسلاي اديني هذا شو يتولي غادي تمثل تاكي. Alors les détenus politiques, c'est pas par manque d'humanisme ou de solidarité. قارنك ما ذكر ثمس ادن في كام ديان اقليك تزضض كيو تاك الحرام ذكر ثمس ذكو خاميش اكل تمس قخام نلجرنينيش يقلنا عرثمش ثوران كيني بغي غاد سقسي غمثان انت تمس ايسن سي تمزواروث اسك تمسني بخاميس نا تمسني الجاريس هي تمثال تاكيا اللي ديتونو ياكينا ام تمثال تاكيا نتمس نكيني اسحبي فرا افو خامي وضروح غا السنسيه اتصوبيا اقل بخامينو مزمرا غون بعد اضروح غا عاونا الجرنينو اتسنسيغ تيمسني اتخدمها الساكي مايلا on s'est concentré sur les détenus نكيني ساوال غاسن دي détenus politiques d'opinion kabyles au sens propre du terme تقبايلي تنسن إثني بوين ار الحبوساكي نذابو ياكي ام صفاطلي ما ديني غاكاكي سي با كو جي ان مونك دو سوليداريتي اكو ذي محبسني ويا ضبوين خاطي اذا شو إلاق انفرز تمثال ما إلا نبوض على تسواث بساكي اندان كيني فغيغ هذ كونسونطري غامي في محبساكي يقبايليين اخاطر عدنت فلا صرغنا وثنا نغانا بوينا غا الغربة يون ولد يحرك تضاد رشتيس الساقي إيه غدرهو ذات وخاميو أسماد سكسا غات وخاميو سير فاطلا سير فاطلا كي غابركان أسني غاد الزمراغ هاد قفلاغ أي نظن مي طونك ويا هاكي أثنان دير حفوس ساعدين في اللسن البطل كل يوم نزري غير هذا شو اللي طونطران دون ديوري ذكوينا ثاقي باسكو زريض ليماجيناسيون لا با دو ليميت اما ذي البيان ما ذي المال دونك le pouvoir agir on connaît son imagination dans le mal. C'est pour cela que on doit se concentrer impérativement sur la libération de tous les détenus d'opinion et politique kabyles et qu'on se doit de se donner tous les moyens, quels qu'ils soient ces moyens, juridiques, communicationnels, financiers, afin d'arriver à cela. Attends, 2 minutes 30 تحبسها. تنمرثن وين تمقرنت. ثنمرتيك أحسن ثنمرتيك وسقسيني كحد حنا فلاك كتعاش تقبايليت ولا شي حد حنا فلاك فرق لي شي ما ترصاك القهوة كتشرب شحال هاكي عبد الجمال دينا امر مي تبغيض الجو ثنا ولا رزق روح ثنا رزق ولا روح رزق حسن عزم واش تصور تقدر تصور حسن عزم
نساوك أجر قم كسيني غير فيها تقبيلي سنسامو أجر سنسامو تواش باسكو فيها صنوب تدي صنوب تهضر توربا أي غار رزقي ماشي ذا حسن ذي نفقا ثاني روحك ولا ذي نفقينا ثاني غير ترجع ذاك الصوت مثلا غنسى غنسنتل ساكي صحي كي دوال نسى غي نفكي غنخدم القدر يسلم القران هذاك دنفك صحي كي دوال ولكن نفك تسقط شد تمثال تنغس تفك تقسي نفكي بوستاكي ما سنوردين راه ما الا ولا شغيف بانكينا من قلتي بغا كاسنا يحسن بغا ديري خويا ماشي حسن رزقي ماشي سير فيها دقيقة يفتي مقر دقيقة واش احسن ارواح واث مثنيش حوايجك واث مثنيش وسكو ضمن غالا باقي غادينا فوالا اقلار ثمك يا مداكول اقلار ثمك ارتقل لي قريه كيما نيش اقلار ثمك يا مداكول اتنضح غاف تقبيلي ثاقي غير شغبن اقلار ثمك يا مداكول الصباح مدي يضحكوا شطها حصه يضحكوا شطها حصه في جماعتنا رزقاكي الا ذي ليكيب ناسيونال يخدم لي سبورت كومبا يلحق لا فينال الا فكر زدناني الجزائر في ذهرا وبعد والله جماعتنا رزقاكي يعرف الا جاي الا جامي اكسبتي دير في ذناني الجزائر اشوفونا ما كنسيش ما اجلس نسميلكو على كل حال تنميرتي كرزقي ما تصادش سقسي جماعتنا نور دينا ثندقي اوكي ساميكاو هاد الساعة دولو مريه قيمة رزقينا قبيلنا شخصي كان ميكروني او مرة ثاني وريكي دولا يما مري وي أزول جمال أزول كوث مثلا إلا نداقي تيستماثلنا ثنمرتي القديشة داير خاطر ذاني قرزن بون يمكن فرحة تصطاسي مدولة مثلا نور دينا رامي داقي دم داني سنا لغن داقشيش لا علي نحمل تصطاس لعب يرزنا مليح وين وسي قلان كوكابان لا يرسي ديزيك يقدر شحال هكذا مع ناس وسيدا عند زوج على في يوان ثنمرتي فينا ثاقي في القديشة كيف بغات تخمم هكا بون كيني كنت ولا فما كنت فهمت بلي كنت بغات تسنا ستادير دون ان اوتر اونغل اي جو بونس كو يمنو كلية فينا ثاقية في مثلنا خاصتي اللي تيكتي مخلفة ماشو مش قانا كني تيكتي وين تروحو نتو كريون مكان ذا شوث ذا صحفي على فراشاكي اي سورتو كنا ديك فوق البطل فلاسن في تواشولي نسن قانا كني وين بوين شرا مرحبا سيس اذا نشتاقين طلع فيني سيدار على شو تقليد نستفاد الور الهادي اللي انت تصتو وين او فن اللي انت شواطاس ماشي ذيك رايلين نزرع كني ثلاثه ليك دي دروات لهم كبير ثلاثه اون اورغانيزاسيون دي امريكان دان اي ديفونس في بالونطو واحد سكوسي كاو قداش داغن حتى توالي ما تصل قداش تنسر زدات اي اوسي داك مثلا كي نوردين كي قرا ثقي دان تساقين سني خمنا كاوي جارزنا تصل السير ما اوسي ادع اللغه تصل قداش خاطر مي شكون سلام غادي لينت هكا سواطا سالور ثاني مرتيك نوردين ما كاش تقسينو بيسكو امنو غادي يسدادوك ناثني جزائريين اسكو سام اون استراتيجي ستادير سو ساعات تصوضوا جوستومون في كثير كنا تصوضوك وياضني نحات ثمضاني مخان نيلنا الجزائر ناو واحد مثلا ديرو اللي ضانا ندينا نتسنمي مثلا عندي تزمران وسي تسدون وسي مع هاد المسلاين تسدونا كاغي قبايليين منو غاكين سميتو منو غاكي يزرفان بوغدان فوالا شو ذا سقسينو نوردين سينو ثاني مرتي القديشينك او فنك هذه اللي انت تصتدسي وين كاين عقلا ثماينك دوي قد قد شنو كلي خاطر هكا باش هاد السوكسي زرفان بمدان براشاكي خاطر الناس كي تيدار الحرس د مقرحان تيواشوا الانسان
با وي وين يزمر هاد ياوي شرا او وفان تنمرتيك تنمرت نوني القدش نونا هوسي تنمرت كما دونك هضر تعطي غير دارا نياض في تزوارا لي زوبجيكتيف دو الكوليكتيفنا فاشو يسمى سميت tout ça راينا غانا في سميتها في كذا في ديال الجزائر ونا با دي دي الجيريان باسكو كاين تقدر سميت ويدي يومن نستيمون تمورت القبائل دونك كاين الجزائر سي ان تيريتوار افيك بليزيور ناسيون دونك نياض c'est-à-dire ديون سي parmi les raisons يجان سرد سميت اماز دايقينا ذا نشتاقي سي كو نكونو نبغى راه تمورت القبايل إن كرا في تمورت القبايل هادو غار ندير ريف سميس نبغى خاطر نعرف دوك الناس دايودا باسكو بوتيتر لانويد ودري حقنا راه مثيد النيا لانويد ثني توالين باللي ما نهضر دافرش نسير ثم لانويد ثني توالين سيدي ديتوني دروا كومان كاين جي انتربيلي بوبليكمون dans les gars des droits de l'homme. J'ai interpellé à travers la Ligue algérienne de défense des droits de l'homme tous les militants ici قارن باللي ويجي خدمن des listes de détenus. Ça rentre tout les méchants des détails. Les détenus l'arbanais sont exclus parce que dans la mentalité boîte algérienne soit c'est des détenus de droit commun. Donc le climat هو ياك أمازدي يجي نخدميتي dans ce sens à ce qu'il y ait un consensus. يقيم دوافو ذا نفك نهضر زكيلنا في ذري من فاشو ساعات تزمرت إنسان كوني كي جي با دو غروند بريتونسيون نا دو غروس بروميس هاد فكاين مذاذن سيتادير نكوني نخدم تزمرتنا وكي سي اكستريمون امبورطون تزرني مذاذن دونك لو غرو دو ترافاي سي ان ترافاي دو كومونيكاسيون نزرع شحال سوا لا كومونيكاسيون سميتها على دي ريزو سوسيو. Donc, il est extrêmement important à ce que nos détenus ne soient pas isolés. Nous connaissons à ce que tout le monde, parce que من كان ذا مزاي أريد فانا في موت القبائل بون كاين يقولوا له الكراج نوان اي بي سي تو مي ميدنا باللي أننا في كرا في قلان ديال موت الجزائر c'est une façon aussi d'interpeller les autres associations X dans في زرفان بومدان ديال موت الجزائر أدلهون كراشنا. C'est une façon d'inviter les gens à les voir de façon égale. C'est une démarche pédagogique. Donc, mais sinon, pour les moyens, là, des choses où je mets publiquement, là, des choses où je donc, mais voyons, il le collectif là. À ce que Arachna soit reconnu, soit vu. C'est l'une des raisons principales. C'est pas la simple raison, mais c'est l'une des raisons. Nous sommes profondément convaincus que les détenus de la Kabylie ont tout à gagner. Malland de Gougraoum Koran, Inch'Allah. Là, il y a une tendance lourde de Mout al-Zayar qui veut les cantonner de Mout al-Qabaïl et qui veut leur enlever ce statut de détenu politique. Donc, à Fachni, on dit باللي كاين جو بونس تمغريو زعما هادشي والصحراء زعما ولا شي قرن اننا كنا فرشت مورت القبائل سي الحق يا اوكان بروبليم جو ريسبكت ميم علاش ثلاثه سي اون ريجيون مي كان بغينا يقدشن كاين جو لوي تير مون شابو زريغ سي كوا لو بوا دو ميليتونتيزم ايتترا مي كوني نختار افري ذاكي امذن يا قادر سي تو دونك كيلي هضر على القبائل تموت القبائل كرا صنع تموت القبائل الطاسي تسنع تموت القبائل خدمة دون توت لي ستركتور تموت القبائل دونك مي ريان نومبيش كو او فاد بلي ذا نشتاقي اعرضي في كنفوت اي بوي نعاود جو ريسبكت تيمورين بويا ثاني مرت الاول. غير كان نزيد فيك تقسي نور الدين ما الا السرفمية نور الدين c'est un discours ce que j'entends tu sais moi je suis quelqu'un de gauche je me suis jamais caché de cela donc je suis un pur humaniste au sens propre du terme qui est vraiment là pour vraiment défendre toute injustice d'où qu'elle émane. Je te pose juste une question à Nordin.
objectivement, s'il te plaît. De par tes connaissances de militant, surtout apparemment dans le secteur droite lomiste, donne-moi juste un argument, mais vraiment raisonnable, rationnel et objectif, qui puisse me convaincre que l'État algérien sera à l'écoute de ton combat qui veut réellement libérer l'ensemble de ces détenus et que tu puisses faire triompher cette justice dans un État qui est des plus iniques qui puissent exister. أسقسينو ذواقي كان نور الدين تنمرتي. Je n'ai aucune prétention à faire زويرة هذا راجل يبدا يمثل شخصيا دونك انا قاعد ديسكلين ديجا لكن je n'ai pas la prétention à m'adresser au régime algérien. Le régime algérien, je l'ai catégorisé, je l'ai qualifié de voyou. Je pense qu'on ne peut pas les qualifier de pire. C'est-à-dire, je ne m'adresse pas au régime algérien, parce que l'Algérie n'est pas un État. C'est un État au service, c'est un État au service il y a une vraie polémique parce que c'est une politique. Donc je ne voulais pas aller trop loin dans ce chemin. Mais je n'ai pas la prétention de m'adresser au régime algérien, de convaincre d'une démarche que je vois au niveau du territoire algérien. Oui, qui ce sont des otages politiques. Adfran avec les moyens de pression à la régime algérien. Je ne suis pas en train de quémander la bénédiction du régime algérien. De lui dire que dans le cadre algérien, c'est pas du tout la démarche. Donc je pense que nous sommes la vision. Nous connaissons باللي رشنا من فكيسنا سميس أزر سرثي qui n'est pas reconnu au Naqara, même Félix Naran في زرفان بومدان. Le régime algérien, je ne m'adresse même pas à lui. Ce n'est qu'un rapport de force qui va faire fléchir la position du régime algérien. On n'est pas en train de négocier qui on a dialogué qui Bon, on dialogue, on peut dire qu'on dialogue par les médias interposés, mais on n'est pas en train de supplier le régime algérien à quoi que ce soit. Tout ce qui va se faire, ça va se faire. C'est un rapport de force à la Yéline qui je suis conscient de ça. Donc, on n'est pas du tout sur la même longueur d'onde. Nous connaissons Nevra, Ansimor, Azer Bourachna. Asnef كان بالسف quelque part, c'est un objectif aussi. ويديك تسنغ في زرفان بومدان il fut un temps رشنا في رفن نعاود sur des plateaux TV algériens de démocrates catégorisés de voyous. C'est une animatrice, une militante connue des voyous. On leur a imposé un autre jargon. Je connais beaucoup de militants d'extrême gauche, je les combats les militants d'extrême gauche sur le plan politique, mais je reconnais leur combat. Les militants d'extrême gauche, ce sont des militants aliénistes par rapport à la cause kabyle. Donc, nous connaissons, on les combat. Je suis un aliéniste. Je suis un aliéniste du coup. Donc, je dis qu'il faut les militants par rapport à la cause kabyle, là, je le dis. Je les connais, je connais beaucoup de militants d'extrême gauche. Donc, il y a quand même plutôt Izarfan Boumdan, on leur impose notre calendrier. Je connais beaucoup de militants d'extrême gauche du PST qui ont nié le combat, le statut de détenu politique, procès injuste, de le discours. Je pense qu'on a gagné des pas et j'assume ma démarche. Je ne détiens pas la vérité absolue. C'est une démarche que nous estimons cohérente. Je ne voudrais pas convaincre tout le monde. C'est tout. Voilà. Il n'y a pas de souci à Nordin, mais dire que l'extrême gauche, on met tout le monde de l'extrême gauche dans le même panier à carabe, ça c'est un petit peu, ça relève d'une modernité intellectuelle et de deux. Tu as cité deux choses qui sont... Non, parce que tu as cité deux choses très importantes. Tu as cité que
tu ne reconnais pas cet État algérien, on dit, et donc tu combats contre qui? Il y a quelque chose quand même, il y a un ennemi face à toi. Si tu ne reconnais pas cet État algérien, quand tu vas au niveau des instances internationales pour porter cette revendication droit de l'homiste, tu dois citer quelque chose, tu dois citer quelqu'un. Et cet État algérien, il est là, il est criminel. Tu dis dans le langage tqbaylit Errechna. C'est qui Errechna? C'est qui Errechna? Il faut définir les choses. Il faut vraiment les définir. Amich? كذا قبايلي كيني. Donc Errechna est faillit تضعفها ذي قبايليين du coup. نو نيغ درشنا تمورت القبايل ابري لان إن كانت ندير مورت الجزائر je pourrais prétendre les défendre mais ouais être solidaire au moins c'est-à-dire ils sont au même pied d'égalité qu'il est pour moi ديال الحيره في التسرسيس نكوني اماز دايقنا سيت مس نخدم ديك سنكيلي جو سوي ميليتون زعما الناس خدمه تسرسيس هي كعدان اماز دايقنا نخدم ميتيد نتعرض نفاس قلنا لك التسرسيس donc je voudrais pas que vous nous drainez dans vers ce chemin. C'est-à-dire, personne te draine, je suis le premier. Non, du tout. Alors là, du tout. Ça tombe très bien. Moi, je suis de ceux. De morale. Non. essayé de me moi, je suis. Moi, je suis de ceux. Non. Moi, je suis de ceux. Je suis de ceux qui. On a des témoins Je suis de ceux qui disent. Vous avez deux opinions différentes du certif. Le but des microphones, c'est les otages. Exactement. Ça ne intéresse pas. فاش تجي بغا صدر غا جمال نكيني غيمدا كل فيت في اطفي الكرونومتر 1 minute Adjamal, moi je suis de ceux qui disent il y a des luttes, il n'y a pas une lutte. Et moi la lutte des détenus, elle doit être neutre parce que c'est une question de droit de l'homme et c'est pas une question de projet politique. Clair, net et précis. Moi j'ai toujours défendu cette position-là. Donc voilà, et les intentionnés, les préjugés, les doutes que tu as sur mes questions. Donc c'est clair, net et précis. ثنورا روك ايما مثلا زرا ثنورا روك انسو فيسكا ايما اكسب ميكروني قاعد خدم السوق ذا قاعد خدم اكسب ميكروني ايما زرا اثلس نجرجر بروفيل لقيت ثلس نجرجر أرى خطيها رقمة تمثل لي كومونتير خطيها مصيلية وخطيها مازال نزار زمرا من با 5 دقائق نمساوي أنا يتمثل القبائل Moi, je vais intervenir sur toi. C'est pas du tout mon objectif. قبل دوك اللي قلنا نميوس انا شحال سكواسيكي صدير ودوسي غير داكي بوليميك وصادر داك الفكره ادينا هذا شوف سميت وماز دايقينا هذا شنو نخدم نعاود تدي تزواره بلي تقدر هي اللي وانا نخدم اشو داغن دام غنا سيدير اي بوي وحمر غير يبدا اي درقمن دونك تبدا ترقمات كاين جا ريبوندو اي سا صارت لا صافو دير وين يبغى يقبش un ou menno d'un plan, je ne peux pas accepter, à mon âge, je ne peux pas accepter des leçons de morale, des leçons de militantisme, dans la phraséologie, c'est-à-dire, aussi, sous nous d'un plan, j'ai été invité, et puis, au fait des manuels wargama. Mais je suis j'ai accepté, mais Abdanani, ils renchérit. تحصل اون كونديسوندونس تحصل بلي مثلا هذو راك ربين كاين يصور شحال سنه يجي با
On n'a pas, ماشي هذا المكان بواش تجي وني بغا نخدم سيرتيف اون بو لو فير سور دوطر بلاطو مي سيدي قلا انا نهضر في سميتها في نكراف يكتاشين دي مومون دولورو ديفيسيل كاين سي مون اوبجيكتيف اساك دوسا خدمه البوليتيك فوالا اي بي سور في مايل الامريكان زكدا سولفا كتشيني غا مسنور دينامي سولفا تصطاس مي هكا يتسالي داك كوال غيني خاص نخلف نظام ديال نفوسي دمغي دونك قلا غير كل ولا قلا غنتسو ذاك قلا ذاكي لا دغا دي السري ذاكي غندا يقلا قاد اندوكل انجا كل غين يعني انا غي مخلفني مجال هذا الناس الطرف لا دي بريوريتي زوارن كوا كرا يلان سلفا تصطاس ثنميرتو كيودي مسلاين سلقدار ذم قراني دلي غاسكي جارنا نقدر كطاس نسمح ساكدا كني وثا نفهم الثغري نكي كني وثا نفهم دي خممني كدا غن مشي قارن نسموس كتاك اسموز كتلقاين لكن السنة كوا فين في لي فوغي تخمضي وكنا تفهمت تيكتيوين إناك تيكتيوين ومزدايا نكوني غيسوي لنا غير وكنا نزل تذوكلي غير مزداينا شو غرا لا هاد نجمعان وكنا ديفان صوتنا غادي ازدسلن جناس إمارة إغارة لا نغاها سنسي ولا دلالني مزداين النظام يجراونا كي غادي مغورن تميرتي كل السلام غدا سنين في قاون النظام هادي فكنت ثيموغلي وين النظام داغن عسلامة نسنير كل يوم الناس تكتي ناس نقدر يكون الكلية ذوقي غيدي سوي غنسري داكيا بوساكيا ثنميرتو كي ودي مسلاين وزغان ودي صح وال الجماعة هذا الفلوس رزقي لين تنض السلفة كرزقي لين نغارة نغارة دي مو انتيني وحميرها رزقي تفضل لو تجري الله والصاد دوري احسن سنا احسن رزقي وقبرتي السنة سنا الطريبية ثنا سل رزقي صناف غلطتي سل تسير ديال البريفي ماشي ذاك رزقي ذاك وريث كان نبغى نبروفيتي لوكازيون باش نسعى نفكي الحرمية كينا راه مينورتي غادي تفهم تمثل النغاسيكي كوبي اميكرو غاكما عزيز كوبي اميكرو مو ديرونج با تي خاصك كاين كيف ديرونجي غادي تنميرتي كوبي اميكرو اون تو ريسبكت فريمون تنميرتي كاكما عزيز فالكنا يدنيني هذا نور دين سولفا مليح وني فريمون دا شو يقلنا كاكينيا اتاشور يفهمنا راه تمثل هات نكوني ودي يفهمنا راه نكوني دا شو نبغى انسوم غار الكوليكتيف الاربعه نثيرة نبغى فريمون اتصل عفاز نبغى تنبوسيه الدرنون غورنا دعيونا محبسنا ماشي حاشا كان الاربعه نثيرة كربوا لنا كندير ضاكني لا محبوس كربوا ندي فغان كربوا كويسي سعدان المحاين على جل نتقبيليك نغ على جل نتمر تقبيليك نلا داكي باش كأندكل ماشي باش كأنتمرازا وذيا رزوا شوفا مليح سنميرتي صداغني حسن كنيك بغوي لي ان ريسبكتي دان البوين دو في العفاز النظامي الصواد غروي تنمرت ثموغلي تنمرت تصطس يشميني غادي جيرين اومو مشي قارن تجرد ديكني وثا ساقي تنمرتي مطاس زغالا ما إلا مثلا غمالي غيساع شاديني نغاسنا على وليتي غير تماسيفا وزغالا ما إلا غمالي مثلا داكي غير ثنون بوز وزغالا ما قلا جمالا نسادي غا وليتي غير تماسيفا ماذا نتا تدير صح زول المصيبة زول من حنا كنسو في السم الزول في اللوان الزول سي لا بروميير فوا
Bah oui, c'est la première, j'espère que ce ne sera pas la dernière. Non, ça sera pas. J'espère qu'il y aura d'autres aussi qui va le. كل الخميس يا الخميس اقرا هذاك يا الخميس اقرا هذاك 20 اقرا هذاك. Sorry, j'ai Guinéen, oui, bien sûr. Je suis le collectif. Ça fait longtemps que je suis le collectif. Mais c'est les rares, j'interviens pas. C'est rare. Est-ce que c'est possible de le présenter? مثلا نور الدين رامي ثنا elle va te le présenter ثم وسني. الحقيقة كي تركيد الحقيقة ما عندهاش. ولا الشغل في مسافة ما تصير جميع دي كي وحريشة جيا وسقاد شوك ذا إنفجينا بوسيجيا مسلول دينا مي فيونو مغنا سيكتي ديال دي ثمورت كندا إلا فقرو ذا قال ومزداي الكوليكتيف يوسح فيفير افلا لا ديفونس اكو لا سوليداريتي دي ديتونو دوبينيون اكو لي ديتونو نتسرتيل سومثا كيف ديالنا انا ما الا كي غيتساعدوا استقسي هذا ستيد فكاض نظنين يعني انا مزدايقي تنغور ما ولدنا ذيني دهن ما يقدش باش ادياوي الحق كويكيا يقرنا كان البوفوار الجيريان ذي البطل مثلنا دايت مثلنا 38 ديتونو يسير الجزائرني derrière la mort de جمال بن اسماعيل نسرم ادياوي ندهن ايا بغي غزرغ depuis quand vous avez commencé à prendre l'initiative guinéenne باش se défendre في الرشاقية ودشو عندي الصوت فوالا تاي باغي غادي ندير تنبرس تنمرتي موسقسين مثلا مثلا بدي ريبوندي لو كنا نعرف تقولين صافا سكوسيا براتيكمون 11 موا براسكو سكوسيا دنا الناس سود منصيب دونك نعرف تقولين اوسي لا تشرت في جوان نخدم ثنت نوتامون دي دومين دا كومونيكاسيون دونك فين انا ينشرف تسرفيف تكفى يقدر يتموس الجزائر اي بي لا تجاوين نخدم عندها وجميع تدينا داكي نعرف بو دي ريزون سيكوريتي وغير الضروري غير مثلا اللي قدر يتموس سورتو بارابور ا نوز اكسيون مي سينو انت هاكي في جاوين نظام تواليم دونك وغير على تسمي مايلا ورادي دبلوت ورادي دليت مي مايلا كرا ديالان بلوتو سي سور كرا ديالين وزالي الفوار دونك وغير على ادخل مع ان في دانونس خاطر انا توجور قالت شي وين مايلا تيجاو وتسوا خدمه ديك وري ورا تلي بول مابو دونك اي بي اون اكتيف مودستمون كنا عند نعرف ميم سير تي 5 اسمي ديالو الكوليكتيف ديالنا نخدم تدويل تي 5 جي اكسبليكي نعرف بلي تايتي دنارنا يوين لان اي اون ا اوكين بريتونسيون اني فويا ما ادنا ثيريويا ما كوك سوا تايت كان نبغى دنارلو فوالا تنمرتي كي سيري رينا كاع افودي جالس انا كما داك ميز ربي تنمرتي تنميرت نوين وزغالا ماذا غورو دي صحوة ولا كما جمال فاليديد ماذا غورو دي صحوة ولا سي تو بلي وإذا غورو نشوف اش غورونا azul flawen azul جمال azul كوليكتيف وسيني azul انقران يمس رامي azul فوالا دونك فراد زرام كوليكتيف كي نهار نثيرة سكو سميت لاباج كي طفارات سدا كي سد مودو لي غير القس اللي وكسر ودينا كاين فراسي تسدي اتكاو مسليكم بعد تسقسي ادينا بتي مو بعد تسقسي يمس نور الدين فوالا نيتا انت كل خص تروح انا طاس في غير تماسيفا و مثلا ديجا لا كونفيرمي جوست لا كونفيرمي دايش كي دي فوا لي ريزو سوسيو تروح دون جي فوا اوتر فوا كو لو كومبا
Parce que Sekin Weda, c'est l'homme qui est dans l'action. Il est dans l'action. C'est ce genre d'homme qu'on doit vraiment encourager et aller avec eux à l'avant. خاطر ما ندور كان قلنا لي روزو بعد انت نسد ديماج دوطر بيرسون بالك وسانرك قبنو اركز كي توالى سيزك يعني الا ما غناش ديجا الا ما غناش تسرت شحال هي يجرد فودي سمنو يبحث سكيف كدا فودي يبحث سكيف وسينا ثاني ميرتيك فوالا لو جور كي سي ان غران ريسبي اسمو دو اركز كي الا دي سيرتي لي شوفروني سي ان شيفروني دي سيرتي هاك مثلا نوردين ان سوفيسي السقسي وكان ايدينا خاطر في المستقبل في سمسلتك محبس كلي مي وكا كي كونداني موراك فاني سنتا كلي c'est que c'est quelqu'un qui est loin de l'indépendantisme, loin d'autres politiques, loin. C'est tout cas ثمورثينا ياكل خاطر نكادوكسينا نسى دي اسبور ديال بوليتيك ولا نسى لكن دي بيرسبكتيف على ليبوك كلها الساكين خاطر تمثلتك حزايا مزيانه كل القماض على كل اسكي الساكين من تولي لي بوليتيسيان اللي وصغار كاس السميه لي كوفر كي يتوسن هكا يشبه ربي مايل دا تسقسيكين تمغليو وسني جيارة تمثلتك كي الاربع ادنين الكملين قوم شوار تسارفيت خاطر تمثلتك حبسيت نورمالمون اللي زا دينوتي تمثلتك بوناس يسمس اساكيف نتولي تروح ناردينا لكندا تروح نخدم دي كونفيرونس هنا مي تمثلتك وتشي تسالسنا راه الطابله وتهضر لا راه خاطر كاس نيكسن هو الوسك يعني مازال فسارتي ديالنا ارسي مذنا مي كذاك ما هي اللي تمثلتك وزمانا ما تهضر في الناس هو اللي وغير ذاك سورتي جيسبر فهمتي دا السقسيين ولكن نسلم فهمها كذا كما كاينين نعاود نخدم مع تسرتي جاسوم سدير جو با لير سي ديبوندون 19 ans puis ماشي دا تسرتي تساكي مي ما تبغى ما جمالة دارها في السقسيه كاع دارها سي كوم فو فولي خاطر فيغار جي با انفي دو كري دي طونسيون فيغار نغير انا باسكو il كان كاين شي اوفير مي فيغار وني لا دوغور par rapport au thème. Manor du moment support pour préjudice le collectif, je m'en vais dans répondre à Yemeno, Choulif. Qui ne sait pas l'article dans tous les sens. Ça veut dire, j'estime, c'est à Razal Fadina, c'est à Château Termith de Goumeno. Et puis, une Termithagi, vraiment, Syrie Smith d'avril et oui de Mzien, c'est-à-dire modestement, j'ai pas de prétention à Rabbi de Nanas en quoi que ce soit, mais c'est de mon devoir, car je n'attends rien de la vie. Je n'ai pas de projet politique, rien du tout, mais Nas Maïl ça ne fera que faire du bien. Donc, il y a 27, il y a le sujet, il y a à peu près une année, il était que 5, un peu moins. Donc, effectivement, il y a par rapport à le constat de la seule politique qui est de façon générale. خاصة كنت سموت القبيلة راه حل بلوس نقراتيد بون هاد فغاشيطوار سي لومانيتير كذا ها سيرفيس دي سيرفيس نكنياتي بوبليكمون داك بيدي ne devrait plus se battre pour l'Algérie وكنياتي au moins 2 ou 3 fois publiquement et je l'assume. Je ne vais pas m'étaler les causes parce que encore une fois. Mais sinon, il y a un qui est dans le Qabaïl. Maintenant, dans les partis politiques traditionnels. Il a وين يخدم بين يلعب. ما فكرت comme exemple عثمان معزوز يهضر في les détenus politiques نثيرة. C'est le seul parti politique qui est dans le cadre algérien il يهضر في الاسم. C'est le seul. Il y a قاتل دنيني. ويلي قداني تموت القبائل c'est sûr le MAC c'est le premier لانه ويا دوك يهضرون mais
Willy qui s'inscrivent dans l'Algérie unie et indivisible, c'est le seul qui a assumé publiquement son soutien aux détenus الثلاثة. وقيل donc كاين تجميلت. يقيم le contexte de lutte des partis politiques de Mouet el-Qbaïl, Mouet el-Djaïr Soumata, c'est un contexte extrêmement difficile. Encore une fois, c'est difficile مثلا كتخدم تسرثيث في مولت الجزائر. غتخدم تسرثيث مثلا اكل دابو الجزائري راك حذرا مثلا مجال دابو الجزائري tu risques la prison. Le MDS la partie يقول اللي غارك اللي هذا الار سي دي زي لا نولي قلنا نتصل قبيل le MDS لا نويا الساقي يمجل il est dissous. Karim Tabou, السؤال ماذا شو يضران. Je partage pas grand chose de ça مع الناس السرثيث et puis il y a beaucoup de choses de مقالات كيدس mais c'est un détenu d'opinion ولا نسى ثاني اللي sous contrôle judiciaire etc. mais كاين يحس فاش تاقي quel que soit سميت le différent اللي رانا مثلا مي الى قد اسن النفد ما يلي نسوا حرس يقاس النفد دير فاتر يكشم الحبس كريم طابو et puis دير فاتر يقلا ساقي sous contrôle judiciaire. Donc c'est pour vous dire que نكوفي راس نسمي بعثاكم ثم قرنت يكثر السرثيث الدينين اسكي لا قادرين او تسجيل رساكي نكين الدينين الى قادرين. Encore une fois, je n'essaie pas d'opposer les partis algérianistes par rapport aux partis kabylistes, c'est un territoire qui on a vécu dans nos différences pendant des décennies. Multipartisme, qui ne sert à rien. إلا قتيدنا بزاف وين لا يرين أكل ذا الجزائري أدنيني بلي أكل ذا الجزائري أدنيني بلي نسرمد أسندي تيخار أنفلو ثقمات ميكيني je suis pas du genre à taper sur la tête des gens sincères des militants sincères كسناغن avec leurs moyens خاطر وندينا une chose مثلا أزالي مغنسن il ne dépasse pas 5% dans toutes les sociétés du monde مغنسن ماشي ذا باس c'est une donnée précieuse et rare. Ça fait mais il y a là dans le semicha. Et je leur dis nous le lire des manas. Donc même si les adini كري قرمزيله دغونا تقرب هذا ليدنا هذا الولنا حتى سوى انسنا غيرنا. Donc c'est dans ce sens que je voudrais vous répondre. Mais sinon نزمر دنيني اين يلهان وين ندير par rapport au parti politique. إلا وين سال leur passé إلا وين خسران le RCDS مليار كي خسر la participation au gouvernement Bouteflika c'est une grave erreur. Je l'ai dit الوقت اللي je l'ai dit après mais c'est une erreur j'ai assumé. Donc خسر كيف مثلا on n'est pas dans une erreur mais وين خسر ديني خسر وين يخدمني لهاد ديني خدمني لهاد. Donc ouvrir راس نخدم الطابل راس سورتو ديني كان ديون بوفري ديك الرقم. يفرد انا كلي يسوفوا يقفنا في la sincérité في l'honnêteté نكينيش les encourage. Voilà, vous avez ce que j'ai répondu là, on devrait faire face à le domaine politique parce que c'est un domaine passionnant et puis j'ai pas envie d'ouvrir le hatastis. Voilà. Merci beaucoup pour la réponse, c'est vraiment c'est très clair. شوف ما أصدر ريبون دايونا خاطر يون تشجع ناس كومونتي يوفاكي سور في كنا أدا جمال s'il vous plaît خاطرش بغينا نخشش من دون زي نوتر سوجي جوستومون إلا شو أصدر ريبون دا سور دينا وبعدين كاين كيواني ليك بقري سود مواك سمسايا روح مقرش نقريحة مقر تبون توسكي سوسون داني سا ديروج با نكي كي ديروجي روح تقرش ضم الشمال رقازنا في les otages au lieu de venir le commentaire les commentaires à deux balles j'ai laissé tous tes commentaires exprès راه مقاش نقراها هاني واوتي كنت اللي تخسي وين وديو زارن سون تديو فيك انت اللي واقيلا رب بثكينا شوفتي كتخا نكتم سارك لي ديطاي كي خاطرش ديجا نكون شغل كي نقرا كنيا ان فو كونت سور ديني فيك سي ستيلو ستي خرطس دي تابوتي وسامي لي سيسم الزول يانيس الزول كلشي يكفى إلا سي زابوني الكل إلا سي زابوني الكوليكتيف ديش قال كذا بارموين يجينا الدرابو بايدين هاكما في محباس إلا قالت هادي الباب كيقال ديال الجزائر شيني ديجا زارون كي كيديسولين شتو كوني زارون كي كيديسولين لا بين دو كون كلشي خايط ترقين
انا كايرانين وتسالي ثاني وكذا اللي موز كان كيرانين وين كي كان سمحسا خاطرش يا ربي وقيس يعني اكستريميست دين سم ليكس وزرار كتسلم جمال كيجوج عبد الجمال اخا جمال تمثيرك لي ديتاي حاول تسمع تمثيرك لي ديتاي سي بون ايا رزقي زي نكوبيغا ميكرو غنوغال ازل كلشي كفا كوبا ميكرو كوبا كوبا ميكرو كلشي كفا باين نكتو ترى تخرمس يولي هضرت تخرمس كلشي كفا اكو ميكرو يمكن ديفيت كان عزلة وثلاثة عزيز بغي غادي نروبوزي كلشي كفا ديا وتيخدم الناس فروغي شبحنا مليح مليح في تمسي قدران كلا كابيلي جمري بيا اختي داويت يانا نستعفو كشطح نبدل لي زيد هكا شويه انو غنبدا جمال هادي كمل لا جيستيون الناس هكا صاحبي تصوت غير كيف بغا ما تيلارجي مثلا كيف بغا ما تيلارجي ما قلت لا ميزون تنمرتي كا قبيلي كان تنمرتي كيجمعنا Avant le petit poème qui كان juste un petit mot كان سكيرا بونك مثلا ولا سكيرا بونك يفدنا كنت مرثق بعيري تسنيني حد حونو في اللون حونو الاسبوار لا كابيل en tant que simple citoyen واش كلش زعما خمار دونك تا واحد كان لوهي سوالا نتاجو كل ما هذا ديالي كي شطو حكا غادي كان الاسبوار دونك vous pouvez imaginer les famines les otages مشي تخميمه دونك اسفرويغي يعني ماشي ذايلو مي يتوشي مليح سي بور دي كوبي en quelque sorte تدينا ما فاصون جيسبيرون ياجو الناس البضنا ذاي نورث اللي يذرر في ديالي يريج المثزية تسم كل ثما اي حدثنا ثيانية دكي غبي يرني يزمرين ذا حجاجو يزلف المال ذا قدينين ذا فرخ يمحوغني بغانا تسنيقرنا قبيلي الصرغنا أرنا أغل الحبوس أسمنا منطقة إرهابية يوثو متشيم ذو نفذو سيتي زيارو كفاذو أين في جارسة الصرا الكراثة ذوك ليا نفذو أبريد النفي ذم ذيلي لصليو يا شدو يا الواذا شد يتمدو نزمريا الثواغيث اسم بقبيلي ذا منو ثمورتي سادتي يفنو ندها يا لا اساس تايما تنحرب في اللاس ما تخضايا ضا انكفو ورتكثي وهذا وثايوت اي الرشة ولاس نتكل في اللون ذكون ويض لاصول خاص قدنا خسو سافو كوكالي سون دكوكالي يكسبن تيساس يسون سيدا من ندالو الناس يا الخيرات دينو الفوق رشدو على نسخام أزكى ثمورت تغالي مولانيس أكن يبغو يضولو مشوار هادي يفلالي واس أنا مرثنون un message d'espoir à tous les détenus. فيلم 6 في فوسفرويكي زعر ذاك نادي حاز سوفتي كان أدا جمال ذا قلت لي تنمرتي ما أوتما زين تصب خاطرش ثنو مارس تغمطاس قليلايف نفورسي حتى شويه في ميدولي تنمرتي ما أوتما تاسيس هكا دا جمال أسوا ضغور كمل لا جيستيونيني ثنمرتي ما ولت ما يدقناش فراقي نحن فيلم وصغارو السيناريو مثلا الجمال ديال جبري لو ريسك سولاتي ولا كشمع البروفيل ديال شويه الزوج ليك كيما الجمال الزول في الأول صباح Ouais, désolé, Jamal, ça fait plaisir. On était ensemble la dernière fois, 14 juin, on a fait la marche ensemble. الله فويني كتنور راك تشوف فيا خاطر Ouais, ça m'intéresse là. يعجبني الحال اللي كدينا وقتاش كنا on parle de l'humanisme quoi. أين موزب رانا question de l'humanisme. تو في اللعبة هذاك يكشفنا على الحبس
pourquoi pas, on va faire une petite cagnotte. Bah, pour aider déjà leur famille, c'est un geste. Parce qu'il y a des gens qui sont, ça va pas. Deuxièmement, Zrablik, pouvoir algérien, il a déclaré la guerre contre les Kabyles. إلا كان خلاص منا المقلش نخدم وخلاص. On va prendre des précautions parce que tout le monde il est ciblé. Il y a personne. بس اللي دا قبايلي on ne parle pas de Mac, Naraka, mais خاص اللي دا قبايلي tu ciblé. إلا كان نخدم الحاجة لا شي كيف غادي. ميرسي. تدميتي يا جماعة زعما اللي غادي مثلا علاش ما نفراو سقسيك ساعة والياس غازولك ما جنباله أزولك في الأول. نشوف يسكا حد حلو في اللك بعد وغالا ثليس وغالا صباح تلميرتك يا جماعة ولا هاك صباح سلا غادي وسرايين. وي إفيكتيمون إلها شو دناما إلاقا فوالا إلها بارابور لي زاسوسياسيون إلها بارابور راعون انتو شو ليني محبس. مي البروبليم ماشي دايقينا يمكن بور موا اباز هذه قيمة الراي نو ناسيتينو يمكن ماشي دايقينا لي بليزيور جو سايقينا إلا قد فاني محبس كوت كي كوت محبس سايقينا ولاش دا شو خدمن باش هذي لينا كونداني امور نا باش هذي لي يون 10 ans de prison, na yona yelian 15 ans de prison, na 5 ans, na 3 ans, est-ce qu'ils veulent? Parce que خاطر ويجينا ولاش دا شو خدمان باش غادا فني ما نسنا ساكيني إذا خدمت نا الحبس انت مرتا مهرسانت الجزائر. ذا شو اكزوانا كون شتاكيني ادفغن يمحبس باش ادفغن يمحبس نكيني ça reste mon point de vue. طونك ثمور تقباليت ودكيرارا اتخم دي غريف هضرات بين في ثمورتا خاطر لا دياسبورا ناضي ليترونجي هذا فوايا مهرسانا بوفوار كي كريمينا الجيريان ثني دوكارا دونك الساكينيا إلاق ثمور تقباليت اسمو بويليزيا أذكر ناكو ماشي كان ان ريجيون ان دايره ان كارتيي راه ديكرن يقد كراك ثمور تقبالي بروميي طون الخدمه نقرايض كلشي هذه غياق سبيسيال بور لي بريزوني سبيسيال محبس كيني قلان اكتوالمون ديال الحبس. ensuite الخدمه دي مارش sans casser, sans être violent, ماشي باش هذا رزان نا باش بروفوكينا هذا فوايا مهرسان نو une marche totale spéciale et محبس اسما راه يضروا واش تاكينيا دي مرتق فايليت croyez-moi en 24 heures non en 48 heures محبس كينيا هذي لين برا طونك ودي ضرارة واش تاكينيا محبس كينيا جو سوي فريمون ديزولي يتواشولين كاين يسمنيا كاين ديوان اكسيلين ذي الغرفة اسكا لو كانت تسوي ثمور تقبالي تكتينيا وإذا كاين ذي الغرفة أدروحم أنخمث on va être immobilisé ثمور تقبالي je suis le premier راه يروحن يا aucun problème زمر غات جاراوي وضروحها يا با دو سوسي مي طونك ثمور تقبالي ودوكيرا ودكيرنا راه الخدمان دي مارش دي غريف دي ثمور تقبالي
محبس أجيني ويومي غارا أدفون خاطر ويجيني ذا ذا وانتو ذات ويجيني وساعة نرى الكور ils ont pas un cœur ils ont pas un cœur خاطر لو كان فريمون حنينيت ويا ونسن ساعة نرى ونسن autant que بيرن كينيا وقبل غارا مي هذي لي الحبس البطل il faut imaginer tout ça إلا قتيلي humain إلا قتا مرتا قبيلي تسيلي humain خاطر الساكيني تا مرتا قبيلي بوض القاع il faut dire la vérité بوض القاع نكينيا طونك تا قبيلي j'ai la haine contre ce pouvoir criminel لو كان ذنكينيا أذو ثافو قروي وسينا مي quand même وزمير غير هذا وايي ونكيني ديال البطل وزمير غاس خمار المالي ون ساعة غراوي أزكى إسكن كينا القبلاغ مي هذي تعدي فلاس يون قبل غارا دونك يقع القبايل يلاقى أتستظفر من لا لوجيك دي شوز يلاقى القبايل سي لو مومون أو جامي يلاقى تكرم باش تفاني محبسة غينيا دونك ثمور تقبايلي تذكرارا محبسة غينيا ils sont encore en souffrance أولي ورد كينا سورثينا عنان وما كوشو كي ضغطا خاطر هضرات سولي نكوايا سي لا سول سوليسيون محبسة كينا يقتا مرتقوا عليه أذكر اون جينيرال أولي ورد كي تنمرنون ميرسي كلاش فاهمة وريف سوري في الدمشق فاهمة كي ديما ميرسي لك الانترفونسيون انت ستويرا مثلا جمالين فينا تذكي كيرانا سنت لساكي الدواره كي غافو مازداي اكي دي سنو الفاغن تاع ذا قال نتود ساياكي هات ملا كي سقسيني سانوث مثلنا انا كي نتمسالي بغانا تسقال شنو كويدس هذا جمال الزول هي مازا أمر رزقياش دي بوجي الكيستيون أنا رزقي بوجي أصلا كيستيون رزقي بوجي أصلا كيستيون خاطر كي نسبوز على كيستيون كيما نسبوز على كيستيون انكي سي تو في داكور انا كدينا لياس خاطر انا كي خاف لنا غتفقني ثمو في القبيله انا ان بوبل كابيل ونسايا مقر ونسايا بوبل كابيل سان بوبل أتفغن فهم أتفغن ما إلا قنصب بس ناك تدير لأخي نهضر لي البريفي ناك مي نصب وقال كذا شوالي تمشالي البريفي رزق المشالي البريفي مي ذاك وانت رجل يرق هذا كيف يتمضي ذقيني زي صار خاصنا شوف كي خاصن صبر على الحديث إن كان سي لو بروميير صبا كي سي بخي صبا تي خاصنا غاكين مسكين خثيمنا فينا اللي بن ثيروين اسخا تاع فلوس بن ثمثنا تي خاص مينوسي طيب عرفت واش خدمنا يرجم غير يون اش قران كيني كي ذا قبايلي حمراء يما ثربي قبايلي يما يدير من ثربي حمراء يما الذا يما ذا ونرجم شنو نخدم لكم شنو كاين نخدم هكاك مي انا قتحسم شي طاقه نصيفط مالنا كومام يلقي قلنا شطاقي مالنا كان نهضر كان يمكن سانسيرمون لو كومباسيون تيان سانسيرمون ماشي مقال ماشي لي غيزو زعما نهضر افيراثان mais qu'est-ce que son papier qu'est-ce sont son papier أثيرثن محبسة كاع كوني كنا هوا أنطفال نافوكا أنطفال كوني هوا فهمنا غانا كسقرا مقرص ماشي كتصبر في مثل إنسان سواور خاطر في مثل إنسان في لاغينو في قبايلي في نوان كيما قبايلي في لاغي مساكي روح نبيربيتوي مساكي قرا ذاكي اما تنهضر فيك نخدم لي اللايف اللي جروبا فيها ودي خاطي سير تيغا ارواح
نقول نبغى نكشم ذي التراني اللي راه طبعا انا نكشم سوزر ماشي ذي البيت شارشي لا وكان خدمت تسارتيت لان وكان ثاني جمعتنا نوردين ثاني كيما اللي كنتسقسم يفي بارتي ثان دي ديفونسور دي ديتوني ما اللي كنتسقسم اثان زدات ما لا تشي كاع كاين كلنا أصدرنا زعما اش دارنا وليدي جوستومون بيان سور اكسل روح اكسل بارك ربك ما باسكو ولاد جوستومون بارابور لانترفونسيون مثلا ماكا اكزيتيرا لا دي ان تروك تري امبورطون. Et oui, le combat se divise actuellement en deux parce que la Kabylie n'est pas et l'Europe n'a dit le Canada n'a dit la Kabylie, c'est la Kabylie. Donc il y a un combat intérieur et un combat extérieur. Sans mettre les gens en péril, en danger, ce n'est pas le but. Mais est-ce qu'on ne doit pas justement, parce qu'il y a un truc très important, c'est que le début on peut aussi l'agrandir. Est-ce qu'il n'y a pas aussi d'appeler maintenant les gens, c'est très important au moins de faire les premières révoltes à la nationale, ماشي à l'international, donc à la nation kabyle, qu'est-ce qu'on doit justement faire pour ne pas mettre les gens en danger, mais une date, etc. فورا ميسفهمن ذي الكيران يخدم لي كراف انا تخدم لي كراف ولاش لا تيك توك لا فيسبوك لا ريديو تو دونك هو اللي تصوض. اسكو en matière de détermination vous sentez que le peuple kabyle il est actuellement prêt pour prendre des initiatives et à son degré les initiatives est-ce que par rapport est-ce que نزبر commencer par rapport par justement ما كدينا كيما ثنايا on va tout fermer pendant toute la journée, la Kabylie va tout fermer. Après, on est sûr que personne ne va parler de ça. Donc, ils vont faire sourde oreille en matière de médiatisation. Et il est inexistant. Nous créons de manière nationale et internationale. On peut faire encore plus. Quelles sont toutes les alternatives qu'on peut rapporter en matière donc l'international? Tout ce qu'on peut rapporter, et en matière aussi la nation kabyle, le peuple kabyle, qu'est-ce qu'on peut faire في ثمورتنا اني ورنزمر نشوف ثغري ادنيني الى قاني دي شولاكي et voilà après à chaque attaque contre-attaque mais on doit essayer de canaliser le combat et d'arriver au bout de la revendication. وري ورده ورور تنمرت في الشخصيش يكون كيني نياد زقلين كان نياد كوا اين يجرا خدم مساكي اين نزمر سنيني مثلا يقلان زمرنا تخدم اذبدن ارتواش وليني محبس وكي سي اسونسيال اذبدن روصل سرق الدنسل هذا بدنا غرسن سميس استدري مثلسن نعاود حوايج لي ديبلاسمون نسن حوايج نتقضون اطاس انسان سميس اطاس بوين حوايجن تستحيل دينين ما الا بدني مثلا روسنا فاش تاكي هذا بدنا نسرق الدنسن سين تشوكو الثراق هذا ياكل ناون ما الا بدنا روسن اثناء النص استدري مثل قاتل دينيني لا نويد يخصنا ساكي يمكن نشوكو هذا زاد مقرن يقيمد قلنا ومنو قلنا الكوفريد نكيني وزبي غالا ديني غاسبي غالا زرفا ديني غاساكي اسنسيو غايد يمدانن ادفغن يثمرت القبايل مع الخدم اللي قراب اتسيتيرا اتفهم غافاشو اللي غادي الموفمون سيتويان لي زاني 2001 ابري المساكر اللي خدم الجزء العربيا اين كتقارن نخدم ميثون ديزان داكسيون لي مارش نخدم لي قراب اتسيتيرا. La conclusion relève Néafi dit Tazouara limite d'Adra. Le régime algérien, il va nous avoir par l'usure. Qui nous met là une leçon que j'ai retenue de ça. Il y a un مثلا arrive à l'aql انسي مورث الشوال surtout ما إلى les répercussions qui مقرنين les répercussions de الشوث أدنى النوث محبس ويا الحبس أدنى النوث إذا ما حد النوث الموثى أدنى النوث يقول النظام. Qui je pense si je résume ma pensée فشو نزمر ناول نساكي سيجي وندنيا تمزوروث ويدي قلنا دي ثمورث نعم ويدي قلنا دي برا ماشي ما ناس كان يبدا ناك المل هذاك كنت هذا ريمث
أثبت نسي نتقول ثلا يتواشي محبس ما محبس يديفغنا وندنا ويك تياشين ديال الميزانية ساك تيسنف أمنو إلا دي برا نزمر أنا نقدرش دي برا قرب ثرماك قرب ثلث وين النظام كوليكتيف ضربانة ثلاثا ويدي قلنا كيفغانا نقاش ندور الكادر الجاية قارفن ما لا ليغا جاية ندرو دلوم ما دي ميليتون دي فرنسا قرب ثرورسن نغند النظام كيني جو بونس كو هكاكي نزمر ناول مي نكيني شكو غادي سوات الجويد اللي ساكي ونزمير على اسنسيوليو مثلا غاية ثمورث أطفال on va juste empirer la situation هذا بو الجزائري يفضل ليف et puis il va pas se gêner باش يدير نويض الحبس باش هذه ينغ ميم ما يفاكنا ينغ دينا ثرى il a essayé de provoquer l'affaire ني دحدو هني دي شمن سي مارسي زعما يبود السلاح c'est des gens qui sont prêts à faire le pire il faut voir les choses qui arrivent maintenant donc فاش ندير نكملوا la vulgarisation du combat la vulgarisation des injustices que les régime algérien devrait se passer en dehors des frontières algériennes. الجزائر c'est une immense prison. Donc ما إلا نكوني نسيولي مثلا ثمور تقدشن نكيني c'est une façon de les exposer aux pires situations. Et que je pense que ما إلا كان يجينا ثمور يجي من برا je pense c'est comme ça que تقدشن تنمير تنسن وين زمانه ديال نوافذ ما إلا وحاسي قلنا غيني با أورغانيزي ما كون الناس ما دايرين السدريمت زعما غادي يستيليفو يسيولهم داك الناس ما يسن يوني فاتسي الحبس ناشي بان كاسيني قريب كيما كان حوايج داك التفكير اثي صبار خرصهم ما إلا يون دا بسيكولوجي زعما اللي قرر اثمطوط ومحبوس نهار يماس اتياون سي سو جور دو شوز كون بو فير تلقى زعما تنخدم هضره دوسي واكي يعني ماشي البوليتيك شريف ملال وحمرات سيتي اسمون بارابور ديتوني شريف ملال تيدس كان كيوتي جاوثي يورانا اون اكسيون يورا زعما نسخدم القبايل شريف ملال مسكين ها نحكي من الناس الرئيس جلس الحبس لو كان قبايلي الحبس الشمال الستاد ثاقي سي غراتوي يا بيرسون كي فات كوندان لو كان قبايلي حبس الشمال الستاد ادوين جيسكا ça peut être une bonne action qui va aider شريف ملال تاكي سي كاون كون بو فير غراتويتمون ما تقرضي ثمورث تاكي جو بونس اتيخدمو مزال اي بوي سي با ريسكي مي اين كا يرني مزال دي الحرصنا اسنديرلو سميتو غورن نكشكو اون دوفري لي زيفيتي هذا القالوا كي رايو فوالا تنمي فطاسي ثريريتيك مس نور الدين نسلم كان داك نوثاي ضرا وثاي ضرا هكا هات قمي دي فدا هكا وحال شقي ويسين مازال ماشي نقول با بروبليم مازال تكمل داك الشطاح كيدنا وزاري غير نودي ما يصح دوال يمثنا غيو كستار جمال ذا قزمة غداراغ ما ولا شغلي في السيرة الصواضينيك تمسلا ديما ملي كلا السير وستقسيان تتفكرين في كينا جام وكان دينا كدينا كالصح نزمر نخم لا كابيليزم نخم لا غراب سي بوسيبل مي ان بوين اخم لي مارش يشبه ربي سي ils vont s'exposer pour le danger parce que l'État algérien qui connaît le Coran ils vont faire quelque chose pour attaquer provoquer le rachis après c'est une catastrophe. Il vaut mieux la sensibilisation ici des Varans sur le pouvoir algérien par tous les moyens. Tous les moyens pour le déstabiliser, faire des trucs, les marches ici. كل يوم يزبط يخدم الحاجة هادشي كيف غادي باسكو بور اكسبوزي لي اخمن لي مارش نخدم كل مارش ديال الجزائر مكايناش هاد داكسي داش هادينا j'ai vécu pas mal de choses باش نخمن لي مارش vraiment c'est pour moi c'est un suicide parce que هنا ils sont prêts à faire tout باش تكي قران تبروفوكي القبايل تبروفوكي نو ماكسيموم باش هاد جين ابرا هنا نخمنا بياج سي سا
La grève, d'accord. La grève, ils peuvent arrêter la grève 2 jours, 3 jours. C'est comme ça, c'est juste pour que أصدقسن شوية l'État algérien, c'est القبائل كنت دوقسن ils sont tous contre فاشتكي parce que la grève l'État زميرة تبروفوكي الغاشي. Mais la marche, ils vont s'exposer directement au danger. نساعدد لي بال نتا لي بال نتا ولاش توا هادشي هذه. Moi j'étais parmi les marches, j'étais depuis X temps, je sais qu'est-ce qui se passe. À Tchigan, les commandants, ils vont faire leur truc. C'est pas bien pour la Kabylie, pour les jeunes. Après, ce sera une catastrophe. Ça y est, Zrachi déjà 2001, Zratou à chaque fois les marches à Tchigan, à Tchigan. Après, ils vont faire Chorlensen. Après, Ben Rali ou Nassin, la marche, les attaquer, après, tu vois, c'est une catastrophe comme 2001. Les achetés qui sont c'est la guerre. Alors, la guerre, il ne faut pas le provoquer. Il faut combattre tout ça intelligemment avec les têtes. C'est l'intelligence. Parce que les c'est de la mafia, c'est des voleurs. Ben, ils n'ont aucun niveau. Je ne sais pas comment on arrive, nous, à Mchekayani. C'est juste une mafia qui dirige avec l'argent. Ils achètent tout le monde, les KDS, les cabines de service, tout ça. Ils manipulent tout le monde avec leur argent. Mais question d'intellectuel, de capacité, où c'est un là, il faut les attaquer ici avec tous les moyens qu'il faut. Sensibiliser l'opinion internationale par tous les moyens. Parce que sans l'État algérien, sans l'opinion internationale, il ne peut pas bouger cet achat-là. Cet achat casse l'importation. Ça achète ce produit Mortis. Ça veut dire qu'il faut sensibiliser les pour que la grève des Mours, parce que la grève, les commerçants, le transport et tout ça, ils peuvent arrêter une journée, là, 2 jours pour ça. Ça veut dire ça, la grève déjà c'est grand, la grève ça va bloquer. On va pas payer les impôts, on va arrêter ça. Mais elle ne peut pas provoquer les gens comme ça. Mais faire la marche, c'est très dangereux. Merci à vous. تنمرت ولا تكتش أيما تنمرت كويتي وانا جيت تفكر يولي ديماتنا ثورا كان ميسنجر جا وزغر واقيلا يصوب وزغر غير كيرسين غير لي بتيدو ياكيا وتسلا يغور تصب كوني با ما إلا يبغى غادي يعاود يخدم لا دوموند ديالي سلامة ينس ديماتنا عما كابيليا ومن بعد نوغال ديماتنا مثلا يغال ديماتنا ميسنجر جا سوفتيات مثلا سنراوال من بعد نوغال غورول الزول في الأول الزول في الأول مس الخار في الأول الزول ما هذه أنا هضر في لمانيا راه كاين لا كاريف ما هذه وين باغ اكزومبل تيتمول باش هادي يخدم لا كاريف ديجا بنادم مني ما هذه يخدم لا كاريف دي تمورت في الكوميرس في الترونسبور وني ذا ماشيس انا ما يخدم كاين لا كاريف نادي فرحي مانيس بلي هذا الشو يتساوال افلي ديال لانديبوندونس خاطر انا نشتكي كذا نزمر من بعد استدعى ربنا اللي هو ولا شيت لا سوسيتي كابل دي تمورت ما لا يخدم لا كاريفه او فان الى قد يري ان اوبجي الحاجه السينيه كي سوا خدمه كا صمانيه ماشي نقعد سوا في الحمدان انجا باغ اكزومبل تاي توشي لاكيس تمورتينا تمهارسه لازم تدعو صوني كازا كيني تخلصم تيليسيتي سنتيني مكوارا لغاشيني غتقبرن ومن بعدين ودي سفانا راه كوميرسوني يخدم لكن لاكاريف اثان دو كوفريد كونتار الحاجه يعني ديجا الشاب لغاشيني تدارتيس غادي فرحي ماني ساعورسن خاطر كوني مادي انت شي دي تدار دي تمور هكا ثقبايليت انا خامان سامبل الجيست غاد نفان
ومن بعد ما عاد نفاني اختاريات ما من بعد تسجل فلانا نكون عاد نقول قاعد نقول ومن بعد كنت تسجل فلانا نكيني ذراف اتسيا شاك والسيني هذا نكذي الحبس اصامانيار هكا ازا سالي دياكي وما جيت دارو تفهميت ترونكيل كلش يوني روح ضرباني لا ربعنا ثيرة سميت عرا يوني كشم من بعد يفود من بعد دارنت من بعد ما لا يون دي تمورت لقى الشهر ما ذي خاملة قربن قاد يفان الخسارة في اللانا الخسارة في اللون أول واردة ثنمير نمون بس خصيدة ميكرو مولو شغل تلميرتي كيما تلميرتي كتصطاس مشاكس فوالا مثلا سقسينك توثمثلا تلميرت نسن تمثل نعم كابيلي نا اكسل وزاري غير نودي صح هو والدي هون شو كرا كيني شو كيزوار يد ما ناور غورسم بعد الدرنا ماشي ضروري تلميرتك ما كابيلي صح هكذا هو ما تستفاض فازي هما ما فاس هذا فازي با سوسي اول غوري اول غور كي مثلا اكسل داكور يا با بروبليم ان كيني ثلاثة انت تكتينو كان اي مثلا سا سابيل لا ريفولوسيون ما شفت باقت بورومين تنا نافاشو دي مثلا قلنا ان كيني يغار يتقرا لو سوجي كي تري تري امبورطون يغار لو سوجي كي تري تري امبورطون لي arriver à libérer nos détenus c'est quelque part c'est la Kabylie qui a gagné avant l'indépendance de la Kabylie. Faire ce geste, avoir les moyens de libérer nos détenus, c'est quelque part on a gagné, c'est quelque part on a réellement démontré qu'on est fort, qu'on est réellement capable de, on a les moyens de notre politique. Donc, le collectif il est très important dans le combat de l'indépendance de la Kabylie. C'est-à-dire, entre la théorie et la pratique, attachée à la scène. Qui m'a coupé le micro? Il y a quelqu'un qui m'a لا روح عاد نسلايا ومن بعد يكون ولاش لو كوليكتيف النثيرة ولاش تسرتيث ونتمسلايا راه في تسرتي تتنج هاث دي سريدات النظام ديك مكان النظام لكن تمسلايا كان في محبسه هاث الزيداره مع الشغل كيا ميرسي بور تا كومبريونسيون كيما لا ولي كيما داك لا ساتي كثير غاتي تكمل ناقص تقسي كيما مثلا مس رامي نور ديني قلنا نسقي غير نعرف كي نعرف تصبكو الميرتي ساتاس لاتونسيون داغون اي سكونسونطر فريمون سور تو سكون دي سلام غولاد نتا ديال فكتي سكا ما تكفوض كان مثلا ما ولاش غير في J'ai compris. سرتي تقوم كان نظن كما ما ولاش غير J'ai compris, voilà, il n'y a pas de problème, je vais essayer de faire court justement. Donc réellement, ce Bossagui, la Kabylie, donc l'Algérie ne peut pas contenir tous les Kabyles en prison. Elle a pris 38, elle a pris le chiffre qu'elle veut, elle ne peut pas contenir toute la Kabylie. Nous, on n'appelle pas à mettre tous les Kabyles en prison, jamais de la vie. Mais réellement, est-ce qu'on est tous dans le bain? Mais les vioniques, c'est pas le chiffre qui compte, c'est l'action qui est glendagi. Donc, donc 38 n'a tout le monde, toute la Kabylie en prison. C'est un projet que peut-être l'État algérien, elle peut investir dans ça. Actuellement, ça ne peut pas tous nous contenir. Donc, quelque part, il y a quoi? Il y a la peur, il y a le doute, il y a l'Iqdashnagi ou Davouegi qui sont réellement indéterminés, ils sont toujours cachés, ils sont dans l'obscurité, ils sont donc il y a réellement à ce question, on veut réellement porter un plus. C'est quoi? Voilà réellement Belik. C'est une pensée que je porte au profond de moi-même.
attaquer un seul Kabyle, c'est attaquer toute la Kabylie. Attaquer un seul Kabyle, mais là, c'est attaquer toute la Kabylie. Donc, on n'en parle plus, peut-être qu'on va en parler, c'est pas encore urgent, mais on a encore des gens qui sont en vie, on n'arrive même pas à leur rapporter du soutien. Il y a actuellement tous les doutes, on ne sait même pas c'est quoi le chemin qui va nous amener à la solution. Et par rapport à Arthdoukli, il y a un problème kabyle qui réellement qui se pose. Le problème est kabyle, est-ce que réellement on va tous adhérer, ou il y en a des gens qui vont adhérer. Moi aussi je suis là, je veux juste libérer mon frère. Nous on veut libérer nos frères, c'est très important. Et on veut libérer la Kabylie, c'est encore plus important. Donc, les deux sont liés. Ils sont liés. Pourquoi? Parce que si on arrive à libérer nos détenus, on a libéré quelque part la Kabylie. Donc, on ne peut pas me dire actuellement qu'ils ne sont pas liés les deux points. Si on arrive, si on a les moyens, pour libérer les 38 agui, national, faire la grève. La grève. Donc, la grève, ils vont le ficher. Bien sûr, on peut en parler de ça. Est-ce que réellement toute activité à l'intérieur, elle est exclue par peur? C'est quoi la peur? Mais c'est quoi le combat? Parce que c'est quoi la peur? Est-ce que le combat, on doit l'exclure? Même pas avec la parole. Donc, je ne pense pas comme ça. Je pense comme Kouloua, bien vraiment في إيمانيس إذا مزوارو سكرا بمزال إغارنا داخل الحبس ضوايض تابور تقفير كيريك خسرن دونك انا كحبس هوارنا جماد كان تيكتيويني ولكن Parfait. Donc, je vais d'accord, il n'y a pas de problème, je vais aller direct. Même dans le combat direct, même dans le combat dans le national, dans la Kabylie, il a Kadiri, mais on doit essayer de réfléchir à une manière intérieure et extérieure. Le combat, il est dans la Kabylie et on ne va pas aussi essayer d'une manière ou d'une autre de dire au Kabyle qui est en Kabylie ne fait rien. Ne fait rien, وكي دي الصحراء ووال نقرا نقدش نوقد نقرا راش تخدموا باسكو بوتيتر يزمر لا ماشي لا كراف بالك ذاين نظن دونك الى قد نفكتي باسكو ميم دو مانيير ناسيونال الى قد يفهموا ذا ويجيب لك لي كابيل ils peuvent s'unir d'une manière ou d'une autre sans porter préjudice. ها وري ورده sans porter préjudice. تنمير تطاس يما نفهمي كي داكني وثا اشو ما ولا شو غير نسوزالي اد نخدم تاك زولي تيكتي وين لنا ونغرق ثلا غطاس كدي دي حريشنا كي مخلفن ايوا كنا نفكزر في وثمثنو كد مسلايا ساعه نبدي الا قاس نخدم القدا في مسلايا وند دي باسيون اسلا ديال تيكتي يدفكام ثاني زريغ ذاكني يفهم الدوك تيكتي وين نوانس نفكو لا نتسا نتا غادي نفكي غاس نفكو لا نتسا غادي مسلايا ماشي ما فايني ولا قينا كدنا نوك وثمثننا نفهم ذاكني سي اون فا كونسنسويل ذايني دي سفهم كاسيس قال لنا ما الا كرا غيسا في ديني ولا غورس سير كان صواضينك امس نور دينا راه ميتخيلك كاين اللي عاود زقلين صدير ثم جوروث اي قرات ثغري باش نمسكي قرات ثغري غريب نبدا ملن ني كرا قد بدن ما يلي كرا ياونن دو فاسون اوستونتاتوار صدير اين يبانن يعني زعما نخدمن ما دوي اللي قلنا دي ثمورث كيني
ابروسكرير ماشي بروسكرير ني ويني نو تقرا غير يمدن اش راه خدمن باسكو ني قدام ني زعما ناخذ من شي ناخذ دونك جمي غير سنيني سي كاسينا يمدن نخدم داك ناخذ داك سي غير زرفاكي بار كونتر ولي قلنا ندير كي شوكو مكون دنيا زداو ذاك نداود و زمرنا داونن دو بليزيور فاسون مي دي تمورث اونكور اون فوا نعثيت لو بلوز امبورطون ساكي سي لي مون كي قلنا لي تمورث لو سوتيان بسيكولوجيك زمرنا وي يتواشولين يسمس يعني كذا فاك هكا ولي دي فان اوسي لي ديتوني قلنا دي فارا ساكي سمس تيقول ثير وارنت il faut se rapprocher وكي زعما تخدمني مثلا شوكو سا با بريجوديسيال وكي خاصني اذكر غوصن لو ميم ابل هذه aussi يغرب ناو دونك اون فوا جو مادرس با جوست او ميليتون ميم وذين ديال دي مانسن يا ديون تزبرتيس مي l'expérience de 2001 داش تقعدنا سي كو بارفوا لا دي زاكسيون انا نخدم يمكن هذا اداويت فينالمون المضره داويت. Donc, en résumé, l'action politique, l'action, les répliques qui se mettent je crois qu'elle est varasek. Ce que ça m'a dit, les nègres qui disent de façon spontanée, ils viennent gounder sarti, gounder ils arrivent à faire boumedan, je crois règle pour le moment. Voilà. كيفاش تكتيوينك امس نور الدين نغ مازال نغ الا كلاس il n'y a pas eu de question franche donc c'est un commentaire mais oui par rapport là l'un des appels aux actions des mots qui ne suis pas partisan او نفتكر كان امذيه وين يدي دران il y a pas longtemps راشنا ثيرا في الخدمه دي غريف غرق نتاعو الناس etc كزرا dès le départ زرا بلي ça peut pas aller زمير شي تواخدم نجرب في 2001 تاكي لا لوسون سي كو نعاود le régime algérien il va يوث avec l'usure tout ce qui se fait avec répétition toujours يونا يروح يونا خاطر يدير بالسيف وين غادي يحبس ديال الديبار يونا وذيك مول قرا في الحيف باسكو تقبيلي سمي صاب بوكو دو سونس في الحيفه طفن شي طوحه بعد السرحان ادكوير واث النيف اثروين هذا النيف وذاك هيتش الحبس وذاك يروي الحيف ايتترا دونك انت شبير بيت مثلا اما ناس اللي قدام دي ثمورث اثن حذر او لو بلوس بوسيبل السكاد نلهو اقرا اوني اون تران دو بونسي نو بليسيور اد نلهو كيما ناسن يساعدن الحبس ويدي نحاف ناس وسنا لا خديم الراونسن ويدي لا قنمقل سا كوت ça vaut le prix d'or. إذا كانوا تقرا ساكي يمكن بور موا هو كذا جاروجين ساعة ساكي. أمنو غسرثان أمنو غزرفان بومدان أثل رفضن نكوني قلنا ندي برا خاطر نكوني وزمعنا راه طفن تسكي تقبيلي تكي تلا تهضر تاع تاع اللي باش هذا مكنان كي مدانا ça ne marchera pas on dit donc on verra où tout le monde qui sera soumis votre espoir mais ça ne marchera pas si on dit نخدم اللي قراي ونخدم اللي مارش ça ne marchera pas شنو ثغريتي بي عاد تستحينا وكي راح كيما قالت توال مكاكي اي بي كي سي رزرف جي اوكان دروا سينا يوم ذلك دي تمورت جي الدروا دانتربيلي ولي قدنا من كدي فارا باسكو اين تيدير زعما تيدير مي كاسينا يولو حس خدمه كرا تيدير تمورت اسكر تفهم شي خدمه با Donc j'ai pas le droit de donner des conseils ou des grandes études dans une prison et il faut être réaliste. Il faut être réaliste. Il a quand même حذر قالنا. نكون كاين ميساج ينو نقالو. Il a quand même حذر قالنا le plus possible. ماشي de la démagogie. تيلاوث. Là on a vécu beaucoup de situations et puis les situations qui il a غير تسير يوزكا. ونشكاري مثلا ساق مش لفا ام بعد نقار العراء فينالمون كنا خرج كثر. Donc, j'insiste sur ça. Mais c'est parce que nous, mais je ne peux pas être responsable des malheurs des autres. Donc, فاشني ودنيا كيف مثلا نسالم وكي يحكم دابا في الجزائر هذا وين بلي غلط كنا نسوي على خير كل اسم نسالم هذا وين بلي غلط نسوي بلا دغونا الفير نسالم بلا الظن بلي دور نتا مول في الجزائر كي دغس الحيفي كذا نفلاس
تموت القبائل سورتو كارهنس يانا ضرونس نسالم يباس هاد ديال ساكاكي شغلاكي مي بور المومون تيلاوث ماشي كي درنا ماشي كي تلا ساكي يا سيدي قال سيدي تقول لي حرصنت نكون الا قاني نحرش اين راه نخدم ذلي مارش ذا نكزا كلي لا سطونطات ولا سقران كاين الا دي في كدنا كلي الا تيخدموا مدان طون زون طون باش دي في بلي لا مي لو بلو غرو طرافاي تيخدم واحد ومدان يالاس او نتفكر مزيان ما الا ما نخدم 100 مارش نكون يوثي باري يوثي تولوز يوث بيناث اين كنا تخدم 5 سنه تخدم ذاك لا مارش لا شي بان كيني تلهاش تخدم يباس هذا كنوض بلي تو بو سي فري مي فو با كو سوا اون روتين كيف دي دريم اسكو القرار اللي بدا الناس تسلم اللي بدا الناس تسلم غادي ناس تسلم الجيران ناس بتات هو هذيك حوايج دونك ليو دو تابسونتي تخدم مارش تطبط جمع دري منك يثنويض تخدم دارا خديميك جمع اين كنا تخدم تفرس خدم مارش شي با كيني تميثني في كيف وين حوايج هذا في ريزو تاون وين حوايج كيلي سو سون مي ونقرا ذريه ولا قيم توجور ذريه وبي زعما الغلطه مي كان ذاك بوث مسلم فوالا تنمرتي كاطاس مس نور الدين فريمون سي بيان السلام هذاك نيا نسفايدين داك ويدي دي تفان سري ذاكيا ثلميثين تين غزيفن ساعة مزروي كان غردفير ماشي بوسيكيا نو ثلميثين بوسيكي داغن لا دغا لقدشي انك غيانا ساكي دي السري داكي لقدشي انك داكو مزدايا كيا تخدم داكا يوسحبي فيرا اف وكذا كيا كان يسالنا كدي زوبينيون لي ديتونيو كيا محبسه كيا طفن افلي لي زوبينيون نسن نتسرثي تو تنمرتين كطاس نسمح سك داكني وثا سلام ثغرين تبضا عندها قلاقه تصاوض شارديني تنمرتين كيف صفارين كداغن صفار داطاس كوميم كويدنا سور فارما ذاك لا الا كاين الاختصاصي ديال دي ستري داكيا سور فارما ذاك لا الا دان ديباسمون نا غاين ولا داكا دايني كيقلقنا ماشما سور فارا تاسطاس نسرم دو غلط دي ثوناثين النظام اي غرا لا سيكيا هذا تاسو كي السنه راه صوضن سننك ولا انت كثي ويني كان دا يصوضت ولا انت مسني وينيك لا دغا كدني غسر ميثينك ذو حريش نتسرتيث داغن مقرث غزيفث وزري على ماذا قلنا دونشيني ضاد في كذا وليك انت كرا كان اماس نوردين راه مياد غادي نزوير ديك كي وال انت كرا هو كنا كنسال حتى تروحض سولفا في العضي لاكي غير نعطل هاث نعطل فلاكي طاس تنمرتي كي الصفر كي الصفر داك ويدنا دونك وليك انت كرا تخيلك تنمرتي سيزطي دايد وني تخيما يدون ماشي ولا شوك تجميل صدير مكون الدنيا كذا ما غنسي ليا بيو كي جلاسيوم خاصة كنساعدكم في واشول تساعدكم في لنا مام دي تزمار تيتيرا مي سميس ولاش تستجميل تخاطرك شكو ويدي قلنا ندير حبس الساكيم ولا مقارن ديك ندير معنا السن ونسال زرفة النتشو دونك ونسال زرف ونتبدا لا غرسن تقبيل ثلاثي ذكي بي ثالثة وسي ثلاثي ليومانيتي كتوالي ليومانيتي كلا قاسيلي افوذ روايض بي يمدن يولا قرار اتشون ويدي تاتيفنا في اللسن باسكو ويدي كشمنا الحبس مكون تقرا مورا مقارن ديما ناس عزدا ويدي يروح ندير غلط مي مورا مقارن سي دي جون كسان دي زوبينيون سي دي جون كسان منو اوسي كي يجي بوكو دو ريسبي يلا مذلك يخدم من اين الان اي بي ماشي تاعكم تي اللي اصلا ديال كيني نعم واش تحسفوا الا شي طوح سميتو ميراد يرا راكم داك اللي هضر ناس قليل ممكن نسولف في ما الا واش الناس قصح صاري فوكيستان لايف اي بي لي لايف دي فوا سي لي كي شتو مسكروش كيني دو بون غريد كيما نسمع اسم ماشي ذوك ديال جينيرالمون ما ناس اون ا توندونس بلوس نتبيو تافي حسفين كيني ولاش تحسيف c'est-à-dire ادنيني لي كاترفيليتي بي اون باس اوتر شوز خاطر كما غناش جو لا ريسبكت دون تو لي كا لكن السوا ديالي دونك كيني سون روكول غا وندينا بارابور
البتيت انسيدون قلنا زقلين. Et puis ماشي دول صارف سنتيمات aussi في الدنيا. Il y a absolument rien par rapport à ça. Il faut تنميرتي يقرز نصي. تنميرتي كاطاس نسال ماشي تيكل تنقارو تاع زدغورنا غداويض تيكثيوين النظام ديال هنا دكوسان دي تدون دكوكون دي تدون هذا غد حكوضان دي يصوض القديشات عندي تصوض ديال القديشين نون نسلم ديالي وشدو ديال نوساغن يا الكوليكتيف كيان قلنا كادي ثمور في كندا الكوليكتيف نثيرثن لي كوليكتيف النظام نسلم ديال لنا هاتويه نسلم دي مغورنا كيراونا كيا دي مغورنا ايمز دايناكيا تخدم الناس غنيا راساني وكنا تصاوب طارينا ندا قلاق اثبت لنا هات اسنف كوا اكوال انت قال هذا مسني مش ولي في تشوف وكيستان ديتاي امبورطون. Le collectif ماشي كي ديكاري c'est un groupe de militants وكي وفيغا حتى الناس قاعدين يتخدموا دايره واحد يخدم واش جو توني à le préciser. Et puis, ça rend là, donc j'espère qu'il y aura du nouveau et puis tout. تنمرتي كاطاس مدار زدغورنا افوذي كارزنا طاس القديشات دي الدون الكوراج القدار ذا مقرانيه المغناسيك سحفي فيرن في زلفان بومذان في ذي تواضل المن في ذي سوق قهران في ذي توحقران في ذي ينطران ثمورت القبايل تحواجنا قلا ذاكي غير ثماس كل يوم ديفكايني ميزمر وكذا راونا وكذا ثمثلنا من سوسمي البطل شكرا وري لاقارا اولا ذي يغال اساس مثلنا غاول نتا كارام كل يوم سيسميس مشيد الميزوار ويولد دار بحورس نفكارا اول مثل مية مثلا نفكا والو ولاد نتا يسعى زرفه دي مسلاي الزلف لك الدرجة حتى مرتي مدلت كارانا صيغة الصواضينك ما ولا شغيليف وسلفة لا غطاس خاطر بدارتي كارا داخل السلفاض الكوليكتيف انك دنينا والنتا مي مسلاي تيكتي وينك الدرجة الزلف الاول الناس لما نقول اكل شكرا مليح باسكو ناس يوط الجرح رياس ثلاثة قبيلي ثاقيا غيستوكلن تا قبيليتنا غيجمعن ضخام نبنو سلا بلاتفورم يصحان باش نزدغا كوخا كيني ونكوني دايت مثلا لازم تيلي تدوكلي لازم تيلي الحنانة لازم تنجمع ثيمات ناس نيقو بريد سداو بريد القرار سدا بريد ثورا نكوني سيكزيك نتسو فريدي ثمورثني نزرا بلي نتوحقر نزرا بلي نتوعزل نزرا بلي صروغاينا ثوذرين الشاكاني نزرا بلي جبار مهنا غايني يفياندرا لو جور تيخلص مليح الا مام حسين بولحيا اللي ثانيه نساء يخدم او كذ جبار مهنا وكي مقارنه كا لوبيراسيون زيرو كابيل الور دونك ملالن مستغالم في 12 كيلومتر مسفهمن افلا كابيلي باش اغسل نقرن دونك هيا يتما ونتسيارة الجروحاكي ونتسيارة رصاصاكي ونتسيارة غيدري مناكي الناس اذا مناكي زوزرناكا كثبرت القبايل مام ذي الجي 2001 ثورا السلام غا القبايل كذا سعوا الكوراج باسكو بايلا وين ثعنا في قبايليتيس يتحارب في الجدوديس يتحارب في زورانيس لازم الديفيد باسكو تاقي تسويحت نصح ثورا مكيسينا وين يوشو ثورا لومباسادا ديال فرنسا أكد المينيست دو لا كولتور الجزائر بتسيليغ لا مارش دي باري تساوين دلي خدمن دلي كالا خدمن الغنى باش تسون اني قطرون يفخ يعني يقلان لا كابيلي ثورا غايا يثمان لازم تفيقم باللي ليطا الجيريان الشواطن دونك كل حاجه تسافناز
يعني يونواس سمي يخدم قلقالة ذي باري ان ناس من قبيله ميغنيو ميشطحوا ما صرا لهم والو ما تحرقوا ما يعني باش تفكر ليماجيني سنه انترناسيونال ثورة ميزران باللي غاثا نسعى يعني دي دوسي واشنطن نيويورك جنيف بارلمان اوروبيان كندا مام لونجلتير تعدى لافير لا جوستيس يعني هضرن في الماكاكير هضرن في لا كريميناليتي قطرونا كايني لا كابيلي ثورة تسويح ثقي الوقت ثقي بدات هذاك فنون ديال الكازيرنات لا كابيلي باسكو زران باللي اثر تسدود لا غير الريال باسكو ثورة اثر تفحرس لالجيري او يعني لي فوازاير يقلنا كاغاس ليبيا النيجر مالي باسكو مام النيجر مالي غاثان في كايس الرصاص في كايس السلاح معور بوتين باش يعاون النيجر او مالي مام الترك تدور في الجزائر اتسدي ليبيا الور مام الروس اتسدي ليبيا دونك اتسدو طويله لا غير اتديكلوشي اون الجيري ثورة اكتويال فرنسا تهضرت ثورة كان ان ناس بلي لازم انحسب كويس ويكير يكسروا لنا كان دي مليار يا ناس انتردي باش تسعوا الفيزا مام ويكي يكسعنا كان لي باس ديبلومات انتردي باش تكشف من فرنسا ثورة اكتويال من السفر ثورة الساقير صالح غوجيل كير دوبي 62 نسا البريزيدون دو بارلمون اوريسينا ديغار اوريسينا ديكتو الور ثورة تستخرنت الساقيني دونك اثن اوسان كيني سافا با لي جينيرو كاراسن واغي تحصيلي تقوا واكيسين كتشكش من بوعلا بصلصار وسيقار كتشكش من اثن بون ناس يوكي غير مقارنة كاين نصر الجن لازم اتسفوت با سوفرنت الور دونك غا سوفرنت فرنسا اثن تدو تخدم الحراس مليح في لي جينيرو غايني مام لي زاميريكان لي زونغلي مسفاهمين في الجيري اول غروب تنميرتي الدرجة حتى تنميرتي فاينة كان نغاك كيا سلامينك السري داكيا السلام بوسان ديت الدونات تيري داكيا كويدنا تفقد سيار ذا ادفكضوا لك تشاوليك كنت تكتوينيك سلامينك ميالتي كلمة تنميرتي التصميم درجة ضغونا الساقيا ساعة دعنك والتا قران سادي غيوث مثلنا كل يوم سيسميس زارا يمثلنا جمال ماذا قلا إلا ذاكيا ما إلا ولا شو غيليف أتقي مع أفكا والتا قران يوث مثلنا تصي قلاني ونيثن يمثلنا نور الدين يونيثني شبحاني ونيثني قارزنا تص وكلالني وكن كبناد مثني ديني غيون ريون مي تصي يفوتني وساون دعا كان كامي هوايا كان قالوا ياكيا مسا رامي نور الدين برافو بور فوتر لوت بروبر ديني اي هومان تو مي ريسبي عطاسي وليت العالي قلان الشو هات من وليت اساون اثنف تنميرت نسلوكي وثمثلنا غادي يكتبني وليت ناكي غيساوى ليت كيما تذكليا ايوين يلهان تنميرت نسناطاس وزري غنودي صح هكا ثورة ووال مكابيلي نصوطي سقلينا غي سولف اثني يروحو بوز يمثلنا ميسنجر جار ما هوايا كتفكر ولكن انت كالا ولا كتشينا خاطر نبدل تا كالا نسريت تنميرت ما ولت ما تنميرت نون هي مثلا كان لا يكون كذا كنا دينا ولي غد دنكارو سري غد السوجينا كني لا قريب ومن بعد ولي غد كاين تتفاصيل شام دينا تنميرتي مع فرق ديشيم تنميرتي وكا يكون قيمنا كي ندير لايف هكيا وكا يسمح سنه كلي تنميرت نسن بون سواري بون ويا تنميرت نون اولي والد صحيتو تنميرت ولا ديك تشاطاس كيما سلامات تغالض تاكد ولا ديك تشوالي كتكتي وين كارسري داكيا مكتم مثلا غير كليا ما كابيلي نصوتك سقل لنا سولفانا صحي كي النوفا ومن بعد ود مسلا يضارا والدا كالا ما الا ولا شو غيليف ولا شو غيليف تما يا كان بروبليم سي فريمون دوماج كو سيري ذاكي وين يقرزن
c'est vraiment parce que qu'est-ce que je veux dire, c'est la solution et محبس parce que كان يقدر au jour d'aujourd'hui يمرتق عليت malheureusement سحسفا باسكو خاطر ساقيتا مرتق عليت ولاش شو خدمن محبس كينيا باش ادفغن خاطر ثي واش ولي نسن ذا نسوالي بلي يسوفخ طونك دفير نرى انكي بور موا تمرتق عليت الى غيان في certes il a Moussou Franiman, devant les instances internationales, oui, il n'y a pas de souci. Il a dernier par rapport à la diaspora, psychologiquement, ماشي ذاكي حواجن مثل سن ناغيليث سن ادفع ذي الحبس سيد واقي كان لوبجيكتيف انت مرتقبه في قلاد بليزيور جون او جور دaujourd'hui دونك اكيد الناس قالت داودا اتاشي كينا ذاكي ذي شري ذاكينيا وي نضخم الله قرايب اخدم مسكين تشينا ذويني ذا ماشيس سيرت ذويني ذا ماشيس ماشي بو اون جورني ماشي اون جورني كومام اون جورني تخمم le vendredi تخمم grève le vendredi non je sais pas تخمم le jeudi pour une journée je suis désolé il a مرتقبليت il va être solidaire مرتقبليت اسدوكل il a قضيه القديش كوليكتيف il a مرتقبليت اكو اون جينيرال هذه لي سوليدير الخدمه دي غريف سون اكنتي الناس قال لي اتداوى هذولا سون ياتر فيولون باسكو خاطر هذا فوايا مارسان تمورت الجزائر نا البوفوار كي كريمينال الجيريان ايزاتون كو سا تقليفن تمورت قبيليت ادكار اي فا اتر فيولون باش اسمحق تمورت قبيليت ماشي سي با سا لا سوليسيون لا سوليسيون او جور دaujourd'hui c'est ton droit à تخمم une grève ساعة تحانو تستلقاو ساعة الخدمة تروحوا على الخدمة ماشي اي جورني باش تستخران اكسيتيرا. Il y a beaucoup de choses. Les marches à Guinée, attachez qui n'a même masse Rami Nordine, il n'est c'est pas une solution. Bli askham la marche. نكوني ذاين نوالا بلي les marches de 2001 rien qu'empêche خدمن دي مارش certes لانو ذاك يموتن oui باسكو خاطر هذا هو جماعة عرسان دا قتال هذا هو جماعة عرسان تمرت الجزائر سي دي كريمينال سي نورمال لانو ذاك يموتن ديك السن مي زمرات كومام اسخمضين مارش اما انا نسوالي الساكينيا لو 87 بيس يغلق اقموش ناغي يسرسد الرهفه في المستقبليت نكيني ديوان جو سوي ريفولتي بارابور ا سا نكيني اشتاق قبل غالا ايماني ودي جو قبل غالا دونك سي بور سا يقلق المستقبليت الا كان كساكو اشتاقينيا يقدر يشوكس ل 87 بيس الا قيم محبسات فرون الا قتا المستقبليت ادكار طونكو دكيرات المستقبليت محبسه كينيا القيمه رضا ذي الحبس محبسه كينيا كي سوفر ذي ماويا نسن نوثني ذي غنيا خاطر نكون قير ذي لي ساعه ساكينيا وني ذي قير ذي لي ساعه درا فين كينا في مانيو اخي ذي لي ساعه وي مي كومام il faut penser quand même محبسه كينيا ذا شوك ساعه داير في اللسن اما نسوالي يا مام دي فيول ذي الحبس ذا شو دي قيمان جو فوا با بوركوا ام كدينين بلي ويلا قرا هذه لي ديمارش il faut كهذه لي ديمارش il faut que ta مرتقبليت يسوا موبيليزي ta مرتقبليت ادكار لكن وين يقد سونك ونيف يقد سونيف خاطر ساكينيا النهنيا اسكاد نكونيا اي نوبلي با سورتو نوبلي با بلي اني تسدون دات واش ولي نون اسكا اسم راح يكون وين كيف غا كونداني ا مور دونك il faut c'est le moment ou jamais يقدر مرتقبليت يسوا موبيليزي اسمين ولا الحراك تو لي فوندرودي سكارند خدم دي مارش
Et ben, écoutez, on va faire la même chose. On va faire des marches tous les vendredis. Le vendredi, c'est le jour de repos. Et ben, tous les vendredis, c'est la seule solution, c'est le seul moyen. Oui, voilà, qui sur fiat, suq tagaway, agrachto parce qu'à de liou et du chouchen. الميرنوان اثنين يا محبس السلامة الكوراج يتواشولين اي محبس الكل الميرنوان لان ميرثي كارطاس مثلا ما كابيلين زراد تمسد الحرارة دي سمسلين تقوليه ثان ميرثي كي ويني دنيا تيكتي وينا كيا تفكي ضاكيا اطاس نتكتي ويني ديال انا ساكيا سي تزوارا نسري داكيا ماشي وث نتكتي نغسنات لا تيدي دوكلا لا تيدي يمياردن. Pour le moment, on est en train de faire un petit une observation de ce collectif يعني قلقنا أثناء نوتي أثنوالي ماشي داكي يقلق المسلاين غنسق هذا الشيء كل شغالاكي إلا وندا إلا تكاد دي سيتوياسيون امباراسونت بنادم هذه اللي اخير نوتر غادي يسوسم يوكن هذه الدون السري داكي غازدات هذه الدون كيني واثا الحال السلام كانت مثلا فهم نشتاكيا هاس نظلف كنا داغ سورفن يولد مثلا ياسين دريسيا اسماينك محبايسك مثلا ياسين ولا ثنا غورك سي غاسواضينك الا دين فكيا نا السكيدين في الزريضه ماس نور دينا راميه اولا غورك ملي كلا غتبغي تسقاطش لاك مثلا ياسين azul Jamal azul نور الدين نجمة وندينا نور الدين سنخت ذاكي ما كدفع كي سي ثمورث يسنا سلا يس ميس سي زهر سمي يتسنفك تونيت هضر بليزيور فوا يدس دايدس قدرها مليح نور الدين ماشي من ولا سورفتي غالمي تورا إزمر غادا لي سويفي دير كولي لايف كي بون 80% سويفي خديد مي توري تسنفك تونيت كي ندا لي بغي غادي لا يدوني يعجبني وين تمسلايم دونك سي جوست كان بغي كان ادفكا تموالي افين دولا كي سي لمبيد وفي هاد ايمانسون يعني سانوك الحراره سانوك لي دي سوليسيون يليون ام كي تتولي نور الدين ذمدان يخدم من الكوليكتيف كي وكذا وات مثلا سيم دوكاليس لاني مع ناس النظام يعني ايثي شوفان يروح عود اكن سنفكيس تقسيين في ابري لي ميليطون تيدت مرد الفغيو دي تقسيين انفك الا شان تقرض شي كارابيدمون مي سيكيم ثلا ماذا قلت بغا ان بلوس زعما كونتاكتي لي ميليطون زعما كونتاكتي ديال البريفي لازم نديك بلوس دي ديتاي تطر لا دي شوز اللي راه تديني سيري زرام يعني ثلا كي دار لنا نوني هذا الخدمه نسن تاع سان توالي لان شغال يزمر دي هضره كي بليكومون الور اي مغناسن هو اللي وي مغناسن زمرنا تكونتاكتي هذا هضرني يدس ذاكي ابري داني وذاك يسان تيموغلي وين النظام ذين يقرز إما نسن زمرن أخدمن دي كوليكتيف كني مرتفع ناخذ قراثي توجور مرتفع يعني شاك ريجيون دينا دي لا كابيلي سون ان كوليكتيف فوالا يعني من بعد هات نسفهم مثلا رزدت انطر كوليكتيف كي خاطر ثمرت القبعي لا سكيو ولاش يعني لا ريجيون ساعه محبوس نخدم محبوس ثاني او كتمثالت ترى هو فن يعني البوليتيك سي فري البوليتيك اللي نسرت لي بوليتيسيان هكا ابار نور دينا دي هضره في اليومانيزم اشتكي سي المينيموم يزمر خاطر نبغي ثلاثه لا ريال الا قنوليت لا رياليتي اون فاسيت مثلا ابار ما تو عرفتين اللي بغيو كاينين نقل بغيو 2021 ثرو ماند بونار
كانت شغال عفتين الفغي او كذا كي نبغى تيلي غتفرد 2021 وتوارد 2025. مي مالوريزمون السواليم تسوات حرشاوت ثاني كنا قلا غادي فوالا تيزت قلا غادي لي تاع نزمر نهضر هكاكيا اسما ساكي ماشي دير كازني كيف انا تيلاوني كيف ندير لاكابيلي لان مي لي كونديسيون كوي تيجين باش نشوف كاين الحال تهضرن ناض خدمن كيركولي نكوني ثورة فهمات مثلا ناض يهضر نكسل الغياض تهضر سي فري باسكو افريد دقسي كي كون ميم سي 2021 مي ادنو على الماء لا رياليتي ني ذا شو قلنا ندير مثلا ثورة الكونية اكيد الناس قلنا نور الدين او فان يعني ونبغى نرنو ويا دار الحبس ديجا وذاك كي الدقس يخبوي وكوين دارن داني ماشي دروس ماشي شويه ماشي يعني 2021 زرا من كل ماشي دينا ونملا اين داران فرامون قسيح الطاس قوالن واش تكي ماشي داين تزرا ماشي دينا دار فلاس الو راهي مثلا وذاك يفغان ولان ذاكن ثيكتينسن التفراث زمرن اذ خدمن سي الجهانسن اجتويا ضد خدمن او فن يعني القبائل الكلية يليون الديكر والديكر سليمانيزم وهذه خمس البوليتيك وهذه خمس بالونس وهذه خمس لا كولتور وهذه خمس باسكو ناوت الحاجة زريف القبائل زران اوك لكن دلباط مي يليون على حسب تزمرتيس يليون ندثي هو الحال يليون وزمير راه ناكوزي سنيني غيغرثو كاذا من ثوك ذيكي الا وين يوثنو كوين يتوثني كزران من المينيموم نزمرت تنخدمت ارشكي اركزن تلاونا كي غير ندير الحبس ديال البطل ادفون الا تفغينا ادفون اي لا كذي ندير لا دياسبورا مثلا نكون كلا ندير ليتا نخدم اوك اني لاقن يوكلني نصوت عريسن واذا كي ندي ثمورت واذا خاصيون يعجبي مليح مدي ناس قال لي النور تغرينس ان في بليزيور فوا ماشي لي ميليتون اللي كان فنن اللي جانا كي نورمال خضان البوليتيك مي زران ديك انت البطل شتكي زرانت لو مينيموم الا قام كومباني في واش ولي تورا توثد الحمله يلي وندا تطف وثبوث على الحبس وثنفاثيد وثنغاث وثصرغيث و يلي ونا مكي يستضرع من كوني ثورة المينيموم زمرت نخدم ثلاث مثلا طموان در دي شوزا محبوس ماذا قال لي زرات واش ولتيس سالا باي كان راوس ذوان 50% نا 80% ونث بروبليم سيفر داخل الحبس نتسي زرا يوكو كذي لان داخل الحبس زرا داك انت البطل ومننا دفغان خاطر ولا شي شو خدمن مي بوندون لا بيريود اللي البطل اللي يتعدين فلاس نكوني سي المينيموم ما نفدس واش ولي نسن ابرا نشتكي ولا شويه الزمرض يسقسيها في ميس تدارتيك يسقسيها في الجاره يسقسيها في داكوليك تزرع مكذا الباطل واش زمرن اكي يحبس واش تسال صدر خما على خير ماشي ديال البوليتيكا لا خدمن فوالا كذا شتي كان يبغى او ندينيو داين دوماج يعني يتوصل غير يمكن بارتيسيبا شي طوح لي اللايف هكا مثال مرث مقرات كويدي يهضرون سيرتو كشا نور الدين تلمرث اجمع تلمرث مقرات تلميذ يسال كذا تلميذ وشي تنميرت ما ياسين ولا كتشيني غير ما خاصك كنود الحق لا راسي لا زويره واش غادي نبض شو كثر على ثقاله نسري داكيا السلام ما لا كلا شوفوا وليت يتبغي تساعدي واش ولينا غادي سوالين لو انا كيا مثلا نور الدين دغا تيماثين يوم يتحرق تسا في ثروان ست تيماثين كسو مثلا يكسا داكيا وذي كيتوحبسن دي الحباس فرايا كينسن تسرتيت ديال البطال اي تو سعدي ثغرين كما هوايك نو ثنتي ما ولانو كي محبس كسو مثلا ما هوايك مثلا نوردي
نكاسني اقرا يدسن ثمزوروث راونسن ديال الباطري يثني بين الحبس وكي داير النزره نولي هني إلا قال استحليسن ما كدير ياسين زقلين دير ثرقيث يدعدل دير ثرقيث نسترمد اد نفاسيس اي بي نكوني غنخدم يلي منزبر يلي يونس الجهاز ما يلا كرا سميس يوراني ثني زمان في دينين ناثي شوتي كو سانك تيك نتاع اوسي اتقرب نرونا دينين يخص واش تاكينا زعما ما تخممش تاكي نبغى تخممش تاكي مي سينون ils ont toute notre solidarité فايتنا وكرورسن اي بي نخدم مع ورسن يالاس نزرا ماشي اللي ساهلين اي بي نتويا لا فوالا دونك كيفاش ندير بلي خاصة ما نهضر فلاس نكون شي مغانا سنساكي نكاد ثغري ثم قرنتساكي يويذو قلينا راه دي مغانسن لاباج كي ضربانا ثيراثن ينكرف سرسيس تيكتري تموت الجزائر سماثا يورا قالت نتسيا درواين نغ حملناكم دنا فرحان هذا زهون اكسيتيرا مي نسا تاعكم تنسى الجرح يرا قويكي يكسوا دورن il a قد نبدا العرس donc c'est le même appel à خدمه et puis ما نبدا العرس شو كوا on attend droit de fin parce que vous dites oui effectivement je suis d'accord avec واش نادي قام يسوي مقارن تشوفها وفقا je suis d'accord mais on attend droit de fin ما كدير ياسين الا وين حوايج اما كون الدنيا le moindre qu'on peut faire le moindre des choses la moindre des choses qu'on peut faire نبدا العرس انا في دراوسنا كدوين باللي ازرن باللي خاطر هذه نوي حس فينا سنين الناس تيكتنا ثلاث يمات سنين وضرب غير مين هذه القاعده من البوليتيك انا القرا يا بوكو دو شوز راه يضرون نكوني بالك راهو سي نيجليجابل مي سي با نيجليجابل ما يفدي ما يفكت تدريم ما يفميني السوق راهي ما ويجي كل سي دي شوز كي فون جوست عادي فكنا فايت فوالا نكوني اذا جدي مساواه فوالا تنمر تاس مسنور دينا في غريكي تيما تيجي تغرينا ميال مدينه اللي غاسري داكي ايوا كنا دوك اللي غالن ثيتر ثيت ايوا كنا ناونث ثيواشو ليناكيا ناونث محفساكيا بكل يوم ناينيز مرات يخدم ما سوا ولا ما استدريم اما استيا وين كي دنا نوث مثلا كي دنا دولا ديك تشيني غطس تيا وين قلان ورزالي غالا يسوثريد الكوليكتيف دفدرا لاباج دفدرا غيسين يمزداي ناكيا الا ومزداي الكوليكتيف نثيراثن وكيا يعني ثيواشو لي كونداني امور تمثلت نانت ديانت لافا نثيراثن ماذ نوردين رامي ديال الناس كيا يدنا غادي سري داكيا الا ذا عقال ناغ مومبر فونداتور ما غلطا كوريجي دامس نوردين ومزدا يوسف حبيب راه في محبس نتكثي وين نتسرثيث ناغ لو كوليكتيف لا سوليداريتي اي لا ديفونس دي ديتنوي بوليتيك اي دوبينيون انكارسيري ان الجيري سي سا مي لا غلطا كوريجي هذا هي اسم نسلمت دوك اللي نوكي غالن ثيتا كدني يوكن اني ليث انا عاونت يمحفس ساكينا فوالا ثها شون غاديني غتسوض تيغري تيغري دايوغ تيغري كي تيغري تيغري الكوليكتيف تيغري نسريده ثقي غير نخدم يالاس تنمير ثيك نظن سولفا غطاس مس نوردين ميلا كيرا ثلاث وشدان غالي كيرا بويني زادنا يخصن تنمير ثيك طاس في الصفار دا كنا غير ميتاكرا غنسري داكيا تنمير ثيك القديشاتين هي يخدم وسان الكوليكتيف دي لنا كادي تموت لكندا نسلم دي لينا طاس وشدو ينا طاس بوسا غنا كدوت كوليكتيف نسلم د للويا تيجي غارينا سياكيا وزري غالا الكوليكتيف هات نبض دار ثقرا نسريد هذا الغصوض الكوليكتيف هاتي لا واشون يكسا غاتي دي ساكيا واش عارف فغام ديز باوال الكوليكتيف نا ماشي دي كندا كلا الا بارتو ستادير كون نخدم لن ديسي كيرنيس لن ميم دي فرنسا لن دي امريكان دونك ماشي كان دي كندا كصح داك تيديرها الا لن ناود تسجيلي تزوال لن ما غنسني لن تيدير ندير كي دي فرنسا
فوالا الا ذي قطاسي مثقان ندونيث الكوليكتيف يظل بدد لاباج الفيسبوك نومز ذا ياكي وزغالها ثلاث سيغمون اون باج فيسبوك يكون يعنان ما تيجي يلون اسم كوليكتيف سوليداريتي دو توني ولا لا فوتو يتخدم سينا لا فوتو كي اسم كوليكتيف سوليداريتي دو توني. داكور دونك لا فوتو ياكي قلنا كاذي ذي لا اوت. اي بي سميس لا باج نا فيسبوك سي كوليكتيف سوليداريتي دو توني كي سميس. تنميت نسالم إلا كي راه غيدير لنا نبوض سيسوي نسري داكيا نبوض هكا غاين نبغى نغاينين منا ذاك ندير نوساغن يا لو كوليكتيف كي يدير لنا كا مزدا ياكي وصحابي فراكي وكي قال كا يتكير كتشينيا ذويا ظنين لا دغا وكين الكوليكتيف نثيراتنا شغل لا ايوا كانت هذه يجهد تسمى غادي يجهد الشغل غادي يجهد القضيشه كيا واني زعما نخدم ثياوين ثم قرانينا غالا لا فوالا وكي دي سوي سيسري وكي دي سوي الناخ وزري غالا الكوليكتيف ماذا قلا ثوالا ذاك الصوت دار ثقرا هاد سعدي ضميلي كرا كن النوم نسل داكا غي تزلاتين ايوا كاين هاد نسالي اما شما المورال اي ويدي غدي يسلن اذا كان توجور نكفوتي استغري هكا وسيرم سوين يلهان زغير الكوليكتيف ماذا قلا يوجد توجد تزليته د سعدي نغا شويق نغا سفرو اون كلوتور ثنمرت نونسو مثلا ثنمرت الكوليكتيف ثنمرت مس نوردين ثنمرت كاطاس ولا كتشينيا ثورا غاديك فوس السريد ما تبغي تصبض مولاش نتا ثورا هذا الكوليكتيف بيتو ثورا غادي يغلق السريد هكا ثنمرت نونسو مثلا ثنمرت نظام كاس نظام كاس كان في ماس 5 في مية فيكسن ذكرى إلا قبيلي كل فلاس يغلي لما ينقر فيني دولة عناية وجدرني كاسكيط يوم سندي ثمن مسدورة ريت السرسم خدمنا الفيلم كثيرات انتي تولين دير برفا تيكين بيكسي مسجرنا وذيف كان فايتي يمشو من الحباس ذا القبيل تشورن بالسينما هي وتفرج ثالو في مقرث تاشتو فرقو وينسي مقلن نادي الزاقرو نغثان مولاشي ستسجلو شو كان يلا الشيخ لولو يالفيك الفكير دي فتو ارسانك هما نشفو نقار كان نبوي دعوسو نغوي موت نربس يعفو انوا كان سي جوج دورو يكسر غني قبيليا اي ركانك يزلق يمرو نايم لان كان دي قبيليا الجوج يحكم فثيرة الراوس دي الحبس رمثا 38 ذي المصير وكل السيادة سوا وريد سيلي ودي نضغط صغلين درهبة في يمثلا سيتو كتي خاضن يماون قوق منو لا تثمثا يوغال يدم التليفون يسد لا مرة كنا دفرون يغان سدرار درزون ثواشو ثو محبوس الفلون
يد السورار مزبون انا سمي مدعكون الى قادت فهم المعون ذي يخضوني وذي يتسرقون ويني وكينا زقلو في ريم ويلي بغنثو ذر في الليل راسي ستارس مسمي الحبس ذاك يخفي سيكوني أفكار كان تحيا لنجري لشنو شكرا أنا عن سيدي يثمر فيك غاش تقلب دين الكي أحمد ربي هياكي هيا راكا غاسي جوج دورو وتحكي مرا فيك اسكيرو هيا راكا ليك يزرقي منو نايمور اللي ندق ميليا باقي مازال يكفى غاست الرئاسة الموسيقى الوزارة الثقافة اللي هكا في مغربي يون الجرح مازال يحلى ويضير ولد الغرفة ينفى يون ماشي داو في السوايا وريش اللي عضك من الطين وشولي ويدس كفر النور نيت تسدر زوس مطفيني كارن وحذر ارجو ويض في الاسنة تزقر اتعدي 300 زركر سحمو ذاك ما تسوب النيا استغرثينا وطارسكر الفولكلور يسكت اليفر لحكم ماضي الطس إلي سار يباس كان الفيلم هذيك فوق غارتو درين في ذات تدرسو استفري وينا مفرطو عافيا لا جدجي قاس شنو عافيا الثيرين فيا الاسكلو غافل حيوضني قلنا تارو غارتا مكيطي جد جفو وينديلو للناس يشفو وينديلو للناس يشفو وينديلو للناس يشفو وينديلو للناس يشفو وينديلو للناس يشفو